کتاب شده. که پایگاه کتاب شده نداریم و کار شما بگه بوده سر بکنیم داریم فرستان کسی نه اما کتاب شده کنیم این چهارشنبه و شکل سه‌شنبه چهارشنبه کلندر اکانیو هم اکساق شده شده اکانیو هم داریم رقم میگه شده بوده سر بکنیم اکانیو هم داریم رقم میگه شده او اکای سفر بک شده شده شما اکانیو هم اکای میخوام اکای سفر بک به درست اکانیو هم سازی خوبی سالمانتر ساز این نه زنده باشه که اکانیو هم داریم رقم میگه شده پلنگو او هم اکساق شده اکانیو داریم رقم میگه بوده سر بکنیم شده پلنگو میدونم رقم میگه بوده سر بکنیم دوز اون باشه که گیره دست دوز در پریشونی و در درماندگی داریم اکانیو رقم میگه شده اکانیو ما هم اکساق شده شده پلنگو دوز اون باشه که گیره دست دوز یا نمیشه خون گسیتی اکای سفر اکای هجوم سلام علیکم شما اکای سفر 400 پارتی 300 میلیون کارتا داوری داشت زنده باش اکای هجوم زنده باش اکای ما خشون اکای مکانون رقم میگه شده سرای اکای هجوم تسوی کام اکای هجوم سر اختار شده یعنی داشته نارو مکان ولی اکای این هم رقم است این اکانون این هجوم رقم سر اختار شده یعنی دارش اکانون می دارش رقم میگه شده پلنگو اکانون دو رقم میگه شده اکانون دو رقم میگه شده
Ama kısa şunun şeyler. Akayla Honjong Pansal Park şeyler beni dağılır. Çok sarı geldi. Tümrüzden de kısmı silka partoyu şeyler. Da kısmı silka partoyu. گفتی که پو بچه فیران که او میگن زنده و شیشه پرنگاه مکتب شده دوست و موشکیر دست دوست در پریشانی و در درماندگی او سلام کاکا جون شکلی علا خواهد صدق کاکا جون سلامتتون سوست اینجا منات کاکا جون گرم زوال 300 رو دارم کاکا جون خب کاکا جون گرم بزن گرم بزن گرم بزن کاکا جون گرم بزن نباکه نباکه جون ایوان سلکه بوزی کاکا جون اکا اینجا زور خوشو کاکا جون خطوش کاکا جون اکا basman خوشو کاکا جون اکا اینجا زور خوشو کاکا جون اکا یک دی شش پنج چهار خونه شنه یک دی شش پنج چهار خونه شه پرانگو می شگیری خدا کم اینجا جون خیلی سوزی خوش شنه سلامتی و سوز اینجا مناس شکر کاکا جون من چهار دور شه پلان اکا basman خوشو دی اکا اینجا نوای خوک صبح دو بوام نوای خوک تو گازم ممکن تو شور بشم کی این اوه آخره بزار شدم که خواهم شوش نوای خوک اسمکم اینجا شغل کاکا جون من سلامتی و سوزا که اکا جون رقم میگه رقم یک دی شش پنج چهار یک دی شش پنج چهار خله شرین و مرحمت میگیری رقم را مرحمت رقم ها میگیری شرین ها اکای اکای گرگلی جون خوش آمدی شرین ها اکای گرگلی جون رقم پنج اکای گرگلی از حدبی ما خوش آمد اکای میریم اکای گرگلی رقم پنج میریم اکای اینجا زنده باشه اکای کل بوش باشه کلانه میریم رقم یک دی شش چهار یک دی شش چهار خله شرین ها میگیری رقم گرمز اکا میگم گرمز شده bazı اکا کلوت دنگ اکا جان رقم خله بدون رقم میگه شرین ها یک دی شش چهار خله شرین او شرین ها هم اکثر شونه که جانم از زنده و سربرام و شکو نداریم رقم یک دی شش چهار خله شرین ها
میدونیم رقم میگیم شد میدونیم رقم میگیم دوست آن باشه که گیر دست دوست در پریشانی و در درماندگی. اکجان ما میدونیم رقم میگیم شد پلنگو و رق دی شش چور خونه شیرینه. اکجان ما رقم میگیم دی شش چور خونه. او میگیم بریم اما ملکه گرگلی جان شیرینه پول دونه که خیلی هزار پارت شیرینه. من یک دی شش چور اکو رقم میگیم شد پلنگو بوزه سر میکنیم شیرینه رو. اکجان ما رقم میگیم بوزه سر میکنیم. او اکای مجاید شما اکا او اکا سه رقم گیته گم بریم این اکای مجاید شش اکای مجاید اکای گرگ صد دیگر من هزار پارت شیرینه کارت دا بوزی بود. اکای مجاید شما اکای مجاید رقم شش چور ده من دارش اکو رقم یک شد پلنگو زنده باشه اکای مجاید شما شیرینه اکو بخشکن تا اولم دیگه خوشه خون ناخ کسی اگر مخیل خودورم تو یا سوز شدن او تو یا شور شدن اما تا بخش شیرینه. اکادمی مدرن رقم یکم خلای شیرینه. دوست آن باشد که گیر دست دوست در پریشانی و در درماندگی. اکم جلو خیلی که تشه شیرینه الان هر که ما رو یاد کرد از اون برخوردار بود یک مخ اکادمی رو میدونه شیر پلنگو میدونین کیشه شیرینه کیا دارین بوزه سرکن کچیگه میشه یا ایگه میشه او تمام اکای هنجان پول اکادمی می گمرس بکن میشه ازاره نه سیلکان پارتستان کشته بودم بدون اکادمی واقعا که چور چند تا کنتک دارم خود شورم. اکای مجوجون کجاشی شیرینه اکادمی پارتو بوده سر میکشه پلان اکای مجوجون پارتو با بوده اگر کمبرین کچیگه میشه تو دام بودنه آمد اکای مجوجون آمد شیرینه بیانی سر میکنه اکای الهام تکی از بگی تو اگه دام بودنه ما سیلیکاج پارتو دادم میدونن ایشو با ده یک پاس سرش میشه تو سوال میکنه آواز شیرینه شو بی میریم اکای مجوجون 600 گلن 100 پارتی اکای الهام جو رقم یک 200 رو دیگه شیرینه میدونم اکادمی رقم یک سوال میکنه تو اکادمی برای رقمی دافت میشه آره میگم رقم دادمون برای هم رقم شیرینه زنده و سربلند و سلامت باشیم تو در این خدا بزرگ اکای سفرجو همجا شیده اکای سفرجو اکای گرگ اکای نمجو همجا شیده
Ama burada böyle şeyler hem akşamları ortaoğlun dostlar olmasının dostların mehrumu olması. Rajahan Bedi'nin sözden ilişkiler konuşuyor. Çok kötü kısmı. Akademiye tusalan rakam yak alan. Akademiye tusalan rakam yak. Rakam yak. I have mentioned zindavuşun akademiye hem akşamları dost olmuş. Bir adet dost. Arkadaşlarının da devamındaki zindavuş parmağını konuğu için hem akşam şöyle. Ama bu mega şey falan yok. Daha konuşuyorum. Ancora hangi bu zaman hava rakam kalıyor akademi o ya akşam. Asalda akşam pas bir şöyle. Ancora hangi bu zaman hava şey tamam var. Ama mega şöyle dost tamam o şekilde ders dost. Daha sonra onu da devamındaki akay safarlayıcı olunca şeyler akademi hakkında şeyler. Akay safarlayıcı olsa sadece akay olunca sadece akay نستدعي که اونجای شاشته داریم تا اکر صفحه رقم سوال اکادمی و رقم گیروشون همه رقم 7 12 رقم 1 20 رقم 2 11 رقم 3 10 رقم 4 10 رقم 5 11 رقم 6 10 20 این با 20 چی بالا اکور خانگی باشم من همه شفالگو 1 20 11 10 10 11 10 12 رقم او شاکره رقم دو اکور خانگی باشم من همه رقم توسن شفالگو هم اکتر شده زنده و سربالند و خانوشه اکتر چه رقم داره اکتر رقم داره رقم شد پاک کن هم اکتر شده دوست اون باشه که یه دست دوست در پارشانی اون در اونگی او میگه میشه فلان یا اگر رقمی تو پاس میکنیم اکتر یه هنجا او شاشه نه او میگه و رقم باشه بود این اول شد او میگه میشه هم اکتر شده کنیم از دوست اون باشه که یه دست دوست اکو رقمی باشه ما همه اکتر منویسیم اکو سه رقمی دو رقمی دارم یا رقمش هم میگیم پاس میکنم باش کنم مجبوری که یادتان نبودم اشتای بودی برام بار کنیم نه باشه جانون نه با پیش میگیم اکر سفرده اختیان شیپان نمتوی دستاد رو ریال اکر سفر خیلی 400 پا خیلی 500 شینا اکر سفرده خیلی 400 پا خیلی 500 نریم اکر اونجا اختیان 600 دیگه اونا اکر گرخته شیپان 800 دیگه اونا اکر اونجا شیپان اختیان 300 دیگه اونا او اکر فایزی بوره سلام علیکم خوشون اکر جان اکر فایزی اگر اکر فایزی جان بوره خوشون اکر جان ما سوزی خوب اکر اگر رقم بتیم شینا اکر موجودی اگر آزاد نیست آزاد پاست آزاد پاست تا کنم بلند شده بکن که گل جون آزاد بلند کنم گل جون نه رقمی دو اکر فایزی خوشون کنم رقمی دو شینا 20 رقمی 3 21 رقمی 4 22 رقم 5 20 رقم 6 20 کما خما بیرون برید 7 12 صد رقم جون اوزو رقم یا 21 رقم بو رقم 4 رقم او شانی با 22 برید رقم 5 برید رقم فایزی بوره رقم دو تن شینا
میره رقم 14 رقم 5 میشه پلنگو اکا اوز پس اوز بالان کشه پلنگو بالان کشه هم اکساک شده دوست اون موشکی دست دوست در پاره هوا اکای همو جوجو خیلی سه رقم دو رقم یکم رقم پاس بگید رقم فایزی بشه شینا بعد رقم موزیکی اکای هم بعد رقم موزیکی یا اون دیگه بود رقم اکای هم پاس بگید اکای جوجو رقم پاس بگید شینا در اکای فایزی برو بشه پلنگ شش پاس تمام اکای فایزی جو رقمش میگه اکا هم اکساک شد شینا زنده و سربلان دو خانوما میشه چهار رقم 5 میشه شینا اوکی اکای اونجا شش اگه اکا که دو کنید بزرگ که اون شینا تمام گام نیست اکای اونجا که دو کنید اکای اون رقم باشه ما همه رقم یکم میتونیم کنیم اکای سفر شرپان صدر دیگه اونا اکای اونجا شرپان 400 دیگه اونا بریم اکای گرگ شرپان 700 دیگه اکای موجود شرپان 700 دیگه اکای فایزین بروی شرپان اکای میشه 400 رو دیگه اکای اونجا اوضاع جای اکتر شینا که جون شش دادیم اکای اکای سه رقم دوش تو خولیش کار میتونیم که جون اکای رقمگی باشه ما همه میدونیم شینا رقم 5 رقم 5 20 رقم میشه اکای فایزی بروی رقم 6 3 رقم 7 بالا رقم جو شرپان جون رقم 7 11 دو یا رقم دو که جون رقم 1 11 رقم 2 22 رقم 3 20 رقم 4 22 اکای فایزی او شاشینا نیمکت کشه فقط میره درش او میگه هم اکساک شده گل تلزا کس همون نوت که خوش میجوش شده اکای بزرگارو که جوشن سوال 11 خود هم او میگه میره زنده و اکای فایزی او شاشینا هم اکساک شده میره درش برش میشه رقم 7 اکای فایزی او شاگه اکای اونجا اگر که پاس کرده باشه که خوب اکای پاس کنه یک مثلا مجبور داشته میره رقم 6 رقم 7 میشه فلانگو او شاگه اکای فایزی نه والله باك يا جماعة خلاص بس يا جماعة ما خدمين شوي بحسن خلاص خب قام ببین اکای سفرجو اول میشه شیپان اکای هجوم شیپانان 200 دیگر اکای گرگ شیپانان 600 دیگر اکای مجوجون انا اکای مجوی بگو اکای 800 میشه نه 300 داشتی 400 داشتی 700 میشه نه این نیش همین که 500 گرم اکای جون من داشتی اکای فایزی شیپان دو رقم دو اکای مجوی میریم اکای فایزی رقم 6 شیپان 100 روبل دیگر دونم همه دا بول دوری همه دا فشتر شده رقمی 7 میریم رقمی 7 20 میشه پلانگو هم اکساک شد جمع رقمی 1 22 میریم رقمی 2 11 رقمی 3 توغرق جمع 10 اکوی رقمی باشم و همه رقمی 4 10 رقمی 5 21 رقمی 6 21 اکادمی بول رقمی 1 شد رقمی بیشتر 2 11 10 правильно представься оша рақами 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 да ҳама дар буд бориши фаланго акай сафарҷон рақами 7 афтори шема ану зиндаву сарбаланд шакура всем добро пожаловать всем добро пожаловать на канал азизтарин кашиди надеюсь что это канал вам будет понравиться мерем дальше зиндаву сарбаланду хонавода кашида дӯст он бошад ки гира даст нест дар парешонию дар дармондагӣ
رقم دو درک در رقم دو میشه. او شما میگه خیلی هجوم. اکثر سفرجان رقم هفت هفتاد شینا. اکثر هجوم شیپان 600 دیگر اون. اکثر سفر 200 300 500 200 دیگر شما میری. اکثر گیر شیپان 500 دیگر اون. اکثر مجوی شیپان 300 دیگر اون. اکثر فایزین شیپان 800 روبل دیگر اون. نگاه او اکثر هجوم. هجوم رقمی باشیم آنها رقم سه بعد این کموت شینا. اکثر ماجو شما رقم دو. رقم دو 20 هم اکثر شما شیپان دو. رقم سه 22. رقم 4 10. رقم 5 21. رقم 6 20. رقم 7 10. رقم 1 رقم 1 پرانگو 11. اکادون مکتب با این کوشش کنه فقط رقم شما 22. بودی رقم سال بگیری اکر مایو سلام علیکم خوشم رخجون. میگم هم اکثر شده دوستان بودگیر دوست در پریشانی و در درماندگی. تمام اکثر حجور رقم سر خیلی رقم اکثر کنشینا. میگم حجور اکثر میکنه. میگم اکثر حجور اکثر که رقم سر خیلی. هم اکثر شده از زنده و سربلند باشید. اون میگه میشه فرانگو. اکثر مایو میشه رقم پلیس رو میجنگه. میجنگیم. تا توان دوستان را گم کنید دوستان مهربان را گم کنید در جهان به دوست بودن مشکل است آسان کنید دوستان را گم کنید هم اکثر شای شیطانگو رقم 4 شده اکثر سفران شیطان 100 دیگر اکثر هجوم شیطان انا 1100 دیگر هجوم سه تفاس میکنیم اکثر گرگ شیطان 400 دیگر اکثر مجوی شیطان انا 100 دیگر اکثر فایزین شیطان 700 دیگر هجوم و هجوم رقم 300 روبل دیگر دور اکثر 100 روبل دیگر میداشی رقم 4 20 5 اکثر گرگمو 20 6 اکثر فایزینمو 10 7 21 1 10 2 21 3 12 21 شیپالانگو 21 ایران میگیریم 20 میگیریم 12 میگیریم اکادون رقم 7 رقم 2 باراش شیپالانگو 300 روبلی شده رقم 7 رقم 2 باراش 300 روبلی شده مرحمت دارم رو 300 روبلی شده اکادون ما هم اکثر شما دیم ادامه بیره میدون تماشا بیم مرحمت بارا جورو مرحمت رقم 7 رقم 2 بارا کده اکوی بارا درو مرحمت شده اکای هونجا خیلی رقم 1 شما دور مکرا میره داوت سویبو رقم استانی اکای مجوهید اکای فایزین جون اکای گرگ اکو باران سه شیپانگو رقم 6 5 3 4 سویبوش اکوی پاس مثل شیپانگو افرا پیش میشه کدوم ما پاس مثل کارتون کشیم اکای فایزین بوده رقم 6 میره دالشی اکای فایزین بوده رقم 6 اکای گرگ همینجا اکای گرگ مخی تو من دابرو تو رقم دروارده نشید اکای گرگ دیگه نه پرسو تکا جون اکای گرگ پایین رقم 3 و 4 سویبوش اکای هجوم قسم خورم کنی نتا لعید نبرو لکه جون میریم رقم 3 و 4 خوره اکای مجوی 4 میریم هجوم قسم خورم شینا باری تو اکای مجوی رقم عموما دا
بریم اکروس خونه شیرینات اکادون اخمی سه خونه شیرپالانگو هم اکساب شون شیرینات زنده و سربالند و خونه بوشیم بریم اخمی هفت نشون دار اخمی همی 1500 کدون آشکار ادامه بین احمدان اخمی چه دواره 300 الله خونه اکادون اخمی وجوجو خود 100 و 200 گرم پاکن شیرینات بریم او میگه من هم اکساب شون شیرپالانگو زنده و سربالند و خونه بوش کس میگه آشکار دوست اون باشه که این دست دوست در پریشانی بود در درماندگی او میگه میشه اکیل هم سر مداری گاو اکیل هم داخل میگه شده گاو هم اکثر شون اکادمی و زنده و سربالا باشه کدوم 1800 او شوارفت تو داشت ای نه تو میشه نه بریم اکمی یک 1800 او شوار کدوم بزن شیرپالانگو اخمی یک اکی الهام جون اکی الهام یک سه اکی الهام 500 کدوم شیرنا اکی فایزی این شیرپالان 400 دیگر اونا که اکی پنج اکی گرگ شیرپالان 100 رو دیگر اونا اکی موجود شیرپالان 200 پارت اکی موجود 200 پارتی او شو اکا میرین دارش میرین میکفه مکدون کدوم میزن 1800 رو او شاشه اکو رقمش مرحبا میرسیم رقم خوره میشن بازی میکنه شیرپالانگو اکی موجود اما در رقم خیلی رقم یک میکفونیم اکی موجود اومد اکا جون او شاه کدوم میزن شیرنا 1800 او شاه کدوم میزن شیرپالانگو رقم یک رقم یک 20 رقم دو رقم دو 31 رقم سه رقم سه 11 رقم چهار رقم چهار 12 رقم پنج رقم پنج 21 شش رقم شش 10 هفت رقم هفت 11 رقم وجود شیرپالان او شاه کدوم با 31 زدی میره درش رقم دو او میگه دخیز رقم دخیز زد اکوی ما هم اکثر شو اکوی رقمی بودم میشه رقم خونه میشم بجنگه شیرینات بجنگه درش باش میریم او میگه شیرپالانگو زنده و سربالند خونه باشیم توی در این خونه مبارک شد سه پاکو گاو زکا جو سه پاکو شکل نمیداشت هم اکثر شو اکوی سیم دوبر کجا لوا на канал Ветринкатежи надеюсь что это канал вам будет понравиться او میگه دوست اون باشه که گیر دست دوست اکوی رقمی رو میزنه رقم خونه میشم بجنگه او چیار میگه شیرپالانگو او چیار میگه میره درش رقمی سه هم مدد بود بوری شده بریم اکی سفرجو آد مماشنه اکی هم شیرپالان 400 دیگر اکی گرگ شیرپالان او اکی موجود شیرپالان او بودی 1600 دیگر اونا اکی فارزی شیرپالان 300 رو دیگر اونا اکی حجی آد اونا به درش رقم سه اکی حجی رقم سه 21 رقم چهار رقم چهار 11 رقم پنج شیرپالان رقم پنج 10 انها به درش رقم شش رقم شش 12 انها رقم هفت رقم هفت 31 انها رقم یک رقم یک شیرپالانگو 11 رقم دو 20 رقم او شما 31 رقم درسی اکل صفحه او شما مکنه رقم یک ترانزور این پنج مونه تمام بین درش او پنج پاپلو تمام اکل گجو پاپلو کتمی هم اکثر شما کلمه رقم سه بافکن با خوری شده اکل وجود سه پاپلو شده پاس کلمه درسی هم اکثر شما شده زنده و سربالند و خانه باشید هم اکثر در رقم یک میره شده دوست اون باشه که گیر دست دوست در پریشانی و در درماندگی اکل رقمی باشه مرحمه شده رقم سه مون خورش شیرپالانگو بافکرم هم اکثر شما کلمه حافظ در رقم یک میره شده اون میگه شیرپالانگو زنده و سربالند باشه خدمه من هم اکثر شما شیرپالانگو دوست اون باشه که گیر دست دوست در پریشانی بود در درماندگی
اکای سفرجان شیرپناه 500 دیگر اونا. اکای الهامجان شیرپناه 300 دیگر اونا. اکای گرگ شیرپناه نکتا میکنیم. اکای مجاهد 1400 دیگر اونا. اکای فریدین بروی 200 دیگر اونا. اکای حجیجان خوشان شدن. اکای رقمگی باشم مرحمت اکای رقمی 3 مون خوله شدونه. رقمی 7 اکای بادی برا 102 اکای بادی برا رقمی 7 شدنه. 70 اکای حجی شدنه. به اکای هم اکثر شون شدنه. اکای حجی 70 شیرپناه. خب اکای حجی خوشان شدنه زنده و سربلند شکر جون. گرم نیست. از اون راه که درآمد بودش شدنه بریم. اکای رقمی 7 خوله رقمی 3 خوله دام بدن مردم رقمی 1 شیرپناه گو. 11 بریم. گرم نیست جون گرم نیست. رقمی 2 رقمی 3 رقمی 3 11 رقمی 4 رقمی 4 10 رقمی 5 رقمی گرگ رقمی 5 22 رقمی 6 رقمی 6 22 رقمی 7 رقمی 7 20 اکادمی ما بالاتر 5 6 بالا مدرس سالو اکور رقمی 3 خوله هم دبوزه هم دوباره میشه پناهگاه رقمی 5 6 بالاتر اکای اونجا رقمی 3 شما دروریم نرین دالشی اکو رقمی باشه مرحمت میدونی شیرین رقم میگه رقم یک خوله وارد رو مرحمت وارد میدونی شیرین او میگه می شیرین هم اکثر شما که حسین دوبرو پجال لوا میگه میری اکای الهام درو وانا کجام اکای مجوهید درو والا میری اکای مجوهید رقم 2 من دالشی اکای سفرجان رقم دوباره درو شیرین رقم 3 4 خوله 6 اکای سفر بیگ 7 درو وارد 3 4 خوله موزه شما دیوارا گامنس کجام اکو رقمی 3 و 4 دوباره خوله یک فصل بیگ شیرپناه گو Odamı beni aymaydım. نباشه خرمه رقم 3 و 4 خوله شیرین odamı buluyor. توش اکو کجاش لودی او میگن شیرپناه گو میریم هم اکثر شون اکو زنده و سربلند خانواده دوشه توی دنین خونه مبارک شوه لبگدی خوله یا زمازن من دکر زمازن لبگدی اختار تامه برام من تکتبه کازا لبگدی بریم اکو رقمگو بشم هوا بدونیم شیرپناه رقم میگه رقمی 3 و 4 خوله دواره 300 تابوزی پراتو تو خواهد رقم 3 خوله شیرین میدونیم اکنون او شما کدای بخیرین میریم بریم باید کدای ای دوستیو که هم درد شویم میدونیم شیرپناه میگه میدونیم شیرین زنده و سربلند و شکر ما میریم رقم 5 شد رقم 6 شیرین دو بعد 3 و 4 خوله 1200 شد کدای شیرپناه 3 و 4 اون دواره 300 خب 1 2 3 4 5 6 میریم دارچی اکای الهامجان شیرپناه اخترمان او اکای رقمی دا اکای مجوهید شیرپناه اخترمان 1100 رو دیگر اکای هم اکای سفرجان اختر شیرین 200 رو دیگر اخترمان میریم دارچی هم اکساق شوه میریم اکای رقمگیر بوشه رقم اکای یک جوید تنگه جبیم نوشیدیم تنگه رقم 6 اکای فریدین بوره رقم 6 20 میریم رقم 7 11 پرید 1 1 22 2 2 10 5 5 11 یک کاوش هم یک هم 22 داد میریم داشت شیرپناه رقم 2 از ثانی کارتو بود ازدیس پاتم از چیست میریم داشت رقم 2 اکادمی رقمگی باشم مرحمت اکای گرگایدی و پافته باشه رقم که شیرین میریم داشتی هم اکثر شون شیرین از زنده و سربلند خانواده باشه توی دنید خونه مبارک شو اکای رقمگی مرحمت بدون رقم 3 مون خوله شیرین اکای رقمگی مرحمت بدون رقم 3 خولی یک دوست آن باشه که گیر دست دوست در پریشانی و در درماندگی اکای الهامجان آشنایی 1100 رو بلمل داشت
لحظه اصلا تاش میکنم شده اکل سفاوی هفت سه و هفت اکل چهار میکنی نفهم اکل جون اکل اخلاقی مرحمه اکل سفاوی نفهم چهار که هفت پاس نشینا جامد اکل سفاوی هفت سه شیپان اول میمونه که جون اکل هجوم شیپان هزار سال دیگه دونه که جون اکل گرجون اکثر کشینا من اکل مصطفی اکل مجوید نه سال دیگه دونه که جون اکل فایزی بروی شیپان صد دیگه دونه اکل گرج جوش اکل گرجون ده دین خود است شینا اکل گرج همین جاست شیپان اکل گرجون پافر شینا اکل پنج پافر که جون تمام گامید او میگه من خمی کفون شینا همه در برد دوری همه در پیش روی گلا داو تا کردیم کفون سال کردیم رفتیم دارشی اکل هونجو بارا هزار دو سال دیگه خیلی در کجون رقم یک زد من دار شینا همه در برد دوری همه در پیش روی رقمی دو شیپالانگو 20 سه رقمی سه شیپالانگو 20 چور رقمی چور شیپالانگو 22 5 رقمی 5 شیپالانگو 20 شش رقمی 6 شیپالانگو 11 7 رقمی 7 شیپالانگو 3 کرول 1 رقمی 1 شیپالانگو 11 اکل سفارده آشا شینا می داشت رقمی اکل گلجون اکثر کشینا هم اکثر شینا دوست اون روشکگی در دست دوست در پریشانی و در درماندگی او میگه میشینا سیم دوبرو پجال و بیسکوپ سیم دوبرو پجال و او شاکل سفارده و میون بیسیده اشتاک شینا هم اکثر شما او زنده و سربلند و فرامول بشین میرین دارشی تا تمامین دوستان رو گم نکنید دوستان رو گم نکنید در جهان به دو شدن مشکل است مشکلاتان کنید و کسان رو گم نکنید او میگه میرین او اکل علی جون خوشان شینا دوبرو پجال و ککی لودی اکل علی جون اگر اکل تیمی جنگ کسی شینا این اکل علی جون بارادوی سخت اکل سفر شیپالان چورسال اکل هنجون شیپالان هزار اکل گل شیپالان سیم خودش 700 و پیش اول 100 قبله ولی برای خودت نیست ولی بعد دیگه خودش 700 منخ جون اکل موجود شیپالان 700 اکل فایزی جون او من دارشی اکل علی جون شون شنا اون میگه من رقمی دو 11 رقمی سه 33 رقمی چهار بلاد سه کرول رقمی 5 11 رقمی 6 11 رقمی 7 20 یک 20 من یک شمال بیم که جانیم من امی یک کشته گردم او تو رای امی یک کشته گردم 14 و شمال رقمی 5 همون در بود دوری هم در پشتری همون مگه می رقمی 14 رقمی 5 رقمی موجود او شاکر علی جون چه افیرا پیش کشه نه افیرا پیش کاشا اکل فایزی بوی پافترش که اکل فایزی بوی رقمی 6 پافتر کنه من دارش زنده و سربالان و شوی پافتر تا ما کجا من رقمی که شینا من دارش هم اکثر شوی پافتر زنده و سربالان دو اون آباد و شوی تو در این خونه مبارک شوان غلم دلیه زنده و شکوی ما هم اکثر شوی اکل پایمری اول یکون رقم خلیده که مخاک جون اکلی انا اکل سفارجو اگر رقم تا پاس نمیکنه اکل علی جون میتونه قطعا موضوع کشینا
اکای الهام سر گردون اکای گل شیپانان 600 دیگر اکای مجوی شیپانان 1100 دیگر اکای فایزین شیپانان رکھتا میکنیم بریم اکای سفرجا گونه خطا پاس نگید اکای علی جمعه خطا موزیک شینا او میگم بریم badiko gavniz اکای سفرجا 200 دیگر میگم badiko موشا بریم اکای فایزجا اکای علی جمعه badiko میگم اکای پاس میکنیم بریم اکای 5 11 میگم اکای 6 22 هاف گابلیز اکای هاف 20 یک 20 2 21 3 20 4 22 اکو بارم درست حسابی اکای علی جون مالک سفر سلام علیکم زیندگی ساعت جون شما اکای مالک سفر بگم شو شینا هم اکثر ختم کنید یکی هم باید گابلیز اکای علی جون اکای هفت بگی شینا بریم اکای جون بارش اکای 6 اکای 4 بریم برای درو رقم 1 رقم 2 رقم 3 بریم رقم 5 اکای گلگل تا اکای علی جون دوباره درست شکا جون اکای هم رقم 1 اکای مجهول رقم 2 اکای سفرهای رقم 3 اکای گلگ رقم 5 بریم اکای علی جون رقم 7 دوباره درست شینا هم دوباره تا بودی پاسه اخیشا بروی بریم اکای جون ما هم اکثر شون شی پالانگو زنده و سربالان بشه دست میدون 1860 شده هفت بریم هم اکثر شون شینا او میگم شی پالانگو گلت تریزا کس همون نوت خوش میگه شده اکای علی جون جواب تشن رقم 7 دوباره میگی شینا توتاونه دوستا رو گونه که اگر یک لایکی رو زر میکنیم و دویم لایک رو فراموش نکنیم این درسه ای نه تو شما زنده و سربلند و خانوادان بکنیم توتاونه دوستا رو گونه کنیم دوستا رو مهربان رو بکنیم در جهان بدوست بودن مشکل است پیشکن پول فرق داره میریم هم اکثر شوی هفت دکه علی جون میتونید دوباره میریم دارچی شاید شوی هفت میریم 1860 شرینا یه لبولت ریزا کس همون اصلا خوش میجوش روی زمین دارچی هفت ها گیری توش اکه علی جون گیش میشه اینا رقم نه اکه سهم ایلهم اکه ایلهم شیفان 600 دیگر دونم رقم ایده اکه مجوید شیفان 800 دیگر دونم رقم ایسه اکه سفر 100 میپاس شرینا خواهی رقم 5 اکه گیر شیفان 300 رو دیگر دونم رقم یافت اکه علی جون لابولی پراسم اکه اختا اکه علی جون رقم یافت 700 رو دیگر دونم شرینا ولی دارش همه در مورد بوری همه در پیشا گذار اکه علی جون 1500 داری 1800 آشنا شرینا اکه فایزین 200 دیگر دونم شرینا اکه فایزین جون اومد شرینا امریکا فون باراش اکه فایزین میره چه پلنگو رقم هفت آی 33 23 رقم 1 سه ولد میوتونه شکست رقم 2 20 رقم 3 30 بدای رقم 4 10 بدای رقم 5 21 یک کلو گفتم رسید رقم 6 20 اکای او الهانجو او شاشه نه میونه شکست پسه ولد
Ne daha şey kami au mege milyon bisse kaç işler. Ha kursi yak onu ma benim. Ne kendi bisse çıkın o da opsiyon kalı şeyler. Benim aklı ha maksat şu şeyler az dinda taban konu bu şey. Benim cangem daha şey. Dinda bu şey. Benim ha maksat şu. Tavone du sono gumla kone barabaran du sono mehbon gumla kone barabaran benim ayakkabı da ha da bu şey falan yok. Akademi ha maksat şu şey falan yok. Dinda sarbalandı. Konu bu şey suyu da değil konu bu bora şarkı benim de arşi. Evet daha konuşuyor. Ne ayakkabı da benim şey falan yok. Dinda bu şey. Evet. Akay safar büyük şey falan yok. Raketa mekineyim. Rakam ise. Akay safar büyük patlıyor şeyler. Akay ilham şey falan isteyen akay falan sadr bilgiya. Etoy de hazır. De sadr bilgiya akay ne? De hazır sesler akay ilham de hazır sesler şeyler mi? Akay gır de sadr bilgiya. Akay mujoy şey falan şarj sadr bilgiya. Akay faizli şey falan sadr bilgiya. Akay mujoy şey falan şarj sadr bilgiya. Akay safarjon şey falan ses sadr bilgiya. Ben dalış. Rakam de şey falan go. Misyak. رقم سه شرینا 20 رقم 4 22 رقم 5 20 رقم 6 20 رقم 7 20 رقم 1 12 رقم 4 و 22 او شما رقم 5 هم اکثر شده لبوگری لبوگری نمیگه از این دو سربلند خانوما باشین میریم دور شغلای ارزان مرزان میگیم نونو دختر با مزه دختر تامه بارن نونو تکیمه پازا نمید لاشید این نرخ مشهره نه دوست اون باشه تگیر دست دوست در پاریشونی و در درمونگی همون یه شیره همه کتک شده زنده و سربلند خانوما باشین توتامون دوستا رو گونه کنید میریم در چکریم و میریم در چکریم میشید میگه میگه هر کی ما رو یاد کرد از عمرش برخورده بود عرکه پای میشونه عرکه مجوجون اوشتاشه عرکه مجوج اوشتاشه falan بریم درس بود میشه میگه هم اکثر شده کنیم ما عرکه سفاریون şey falan دسته دیگه اون عرکه کامجون şey falan kana ده هزار دسته روبل gelmek acon عرکه گرگ şey falan صد روبل gelmek عرکه مجوجون şey falan 1000 روبل gelmek kartaz عرکه فایزیجون şey falan o عرکه علیجون şey falan 500 gel هم اکثر شده şey falan گو زنده و سربلند خانوار باشن توی مبارک رقم 5 12 رقم 6 30 رقم 7 11 رقم 1 20 رقم 2 21 رقم 3 10 رقم 4 11 bu رقم 6 o şarkı haberi رقم faizi bu şeyden o şarkıjon zinde o sarbalan o şey Heyecanına bahar sular tekrar mi oy mekub وقتی گلی شده شده oy این رقم 6 رقم 7 شده هم اکثر شده شده زنده و سربلند خانوار توی در این خانه و بورا شما گره در بگرد جا بگرد در بگرد او زنده و سربلند هم اکثر شما دید هر کدوم ما یک لایکی رو زیر میکنیم بعد یک لایکی دیم رنگ رو بزنیم و رقم 7 بریم رقم گرگاز 25 شده نوارد رو بسید ها تا گرگاز خلیفه شده رقم خالی رقم خیلی پاگیرسی خالیش که ما خدونی ما رقم گرگاز خیلی کارم پارت ما مسئله شبینیم رقم سفر شده falan 100 روبل geldi ona رقم ilham şey falan 10,000 saat geldi ona رقم gırk şey falan oldu ona رقم mücadele şey falan 800 رقم faizli şey falan
600 بیانکه علیجان شیپانان 400 بیانان hep padanam ya bu zonxi نه گفت تو شکل کردن جا کچه میگه 7 20 میره رقم 1 22 رقم 2 31 رقم 3 12 رقم 4 10 رقم 5 10 رقم 6 21 درا آشانگی با 31 زد میره درس رقم 3 اکتوی من هم در بود بوری هم در پیشتری شیران زنده و سربارم بوشوی خانه بودوشوی توی در این خانه مبارک شود لبگلی جمع گرد لبگلی لوگی می درس بریم اکتوی من زنده و شکل ها دوست آن بوشکی در دست دوست در پریشانی و در درماندگی این نه تو میشه نه هر که ما رو از تو جدا میکنند اکادیمو هم اکثر شد شیطانایی زنده و شکل всем добро пожаловать всем добро пожаловать شیطانایی میریم درسی بوشی میشی زنده و سربلند خانواده دوشین توی در این خانه مبارک شویم درس لبگردی جبگردی لبگردی لو لبگردی جبگردی لبگردی جبگردی لبگردی جبگردی لبگردی لو میریم درس هم اکثر شما اکتوی من رقم 2 رقم 3 میشه شیطانایی این نه تو میشه نه اکای سفر شیطان آورد اکجون اکای هنجون شیطان 10,000 آورد اکای گیر شیطان اکای جو پافر شینا اکای مجوی شیطان 1200 اکجون اکای فرجون 500 دیگه اکای علیجون شیطان او اکای علیجون ما 300 دیگه اکای گیرجون پافر شینا هم اکثر شونه گام اکجون گامست دوست آن باشه که گیر دست دوست در پریشانی و در درماندگی برین دالش رقم 3 شروع 12 رقم 4 20 رقم 5 22 رقم 6 11 رقم 7 20 رقم 1 20 رقم 2 11 رقم 5 او شاکر داشت رقم 6 همه در بود بوری همه در پیشتری شیرین اکوی مخشوانی всем добро пожаловать всем добро пожаловать جنون لا میگیم در هر درد رو نبینیم جنون رو راتی و کنیم تا گفت سریوز رکیم و چیه جنون در هر درد نبینیم همه در رقم 6 شیرین هم اکثر شما دیم دوست آن مشکلی را دست دوست در کمپیوتر پیریوال در شکری و در سپوس او میگه میشه هایو هم اکثر شده شدن از زینه و سربالان خانواده شد تا این دوستان رو نکنه دوستان مهربان رو نکنه در جهان به دوست بودن مشکل است مشکل آسان مشکل دو کسان رو نکنه اکای سفرجان 400 پارد 300 دیگر دونه اکای الهام شیپان 1900 دیگر دونه اکای گل شیپان 400 دیگر دونه اکای مجوی شیپان 1000 اول دونه اکای ما اکای فایزینیون شیپان 400 دیگر دونه اکای علیجان شیپان اکای 200 دیگر دونه بریم او اکای اکماجون حجیو جان کرد شما اکای مساز شما اکای رقم 6 11 این 7 هم بالا دیگه رقم 7 10 رقم 1 10 رقم 2 22 رقم 3 20 رقم 4 20 رقم 5 22 اکو رقم 2 رقم 5 و رقم مرحمت صدروری اکو مرحمت ستادی برای دو رقم 2 رقم 5 رقم اکا علیجو میگم دیگه شما بچه رو خطرش کردمون گفت بیا برای با بودی تنکو یک بار اونجا براش رقم 2 رقم 5 اکا سفر رقم 3 اکا الهام رقم 1 میریم از ثانی رقم شروع اکا مجوهید رقم 4 7 6 سوی بوش
اکای علی جان اکای انا فایزین بوره بکردن اخوان دواران ده شده اکای فایزین اکای علی جان بریم نه گیرن گابلیز او اکای ادنوش که بخشون اکا اکای علی جان سوی بشه اکای هفت شمه گیفتر میریم اکای ادنوش بول تک واسدر اکای فایزین ششمه گی اکای فایزین جان اکای ادنوش بخشون اکا نه گیرن گابلیز اکای هفت گیر سنجوی شاش اگر سوی بشه اکای دخته نزید بریم زنده و سربالند خونه آباد بشیم توی در این خونه و بولا شما این درشیم اولا اکای سوی جان اکای فایزین شش دوارای 300 دلار میگیره اکا جان بریم زنده و سربالند کپتن او شاه هزار هشتاد دو نه گیرم میتونید اکای ادنوش که بود او میگه میشه سلام دو پنج برای کردن زرچی اکون کی نشون دو نشونه اکای سمی دو نشونه شده نه اکام دو نشونه دو نشونه از سمی اکای ادنوش که بود 300 پاتون اکام شرط اکای اکا جان من دارسی اکای شویو 300 پاتون اکام شرط اکا جان نالو کارتو کشیدم رفت من دارش اکای از الجون تو پارتای اکای سفردون شیپان اکام سی اوش دیم اکای الهام رقم یک اکای الهام رقم شیپان 1600 گردونه می رقم 4 اکای مجاهد اکای سویو پارتی رو که خوشنا چتنی کلا نکنید اکای مجاهد 700 گردونه شینا من دارش اکای علی جون شیپان 400 گردونه من دارش آ شما اکای 100 رو جمعه در پارتو اکای انا سیوش رقم 6 اکای تاکلم گل نبوله تریزا نمیده قبل سر اکجانی ما هم اکساخشون شده زنده و سربلند خونه آباد بشین توی در این خونه مبوره شود اکای سیوجون پول ما شدن به کفان کلان 1800 شده رقمی 3 رقمی 3 که سفری مو 20 4 20 5 که گرگ 20 6 که ادنش گولد 22 7 20 ای 20 بخیرون 3 ده بخدو 1 20 2 10 شش او شاکا من رقمی هفت اکای سیوش او شاشه نه او میگه میریم هم اکساخشون شد پرنگو زنده و سربالند و خونه آباد بشین میریم درش بوش اوشی چاوکا جون میریم درش رقمی هفت اگه بود تو تاشون که میریم درش رقمی هفت اکای سیوش که همین شاید دارو بزر مکدید و اومد شاو 6000 دکا جون 4500 اومد با رقم 3400 دکا جون ما اینا با اومد ایش از دکا جون ایت چطور خوندگی چیکو کردگی ده بچه بچه تنوته نه درسی روز رقمی میرسه رقم خورش هم به جنگیم شده نه اون میگه من رقم هفت میشه نه اکل سفر شیپلان اکل هجوم شیپلان اکل سفر 300 دیگر اون خجوم میریم اکل هجوم شیپلان 1500 دیگر اونا اکل گل شیپلان 300 دیگر اونا اکل مجوی شیپلان 500 دیگر اونا اکل خارجی شیپلان 300 دیگر اونا اکل علیون شیپلان 300 دیگر اونا این داشت هم دا برد بوره شیپلان رقمی هفت میریم 20 رقم 1 میریم 11 رقمی 2 شیرنا 23 رقمی 3 رقمی 3 10 رقمی 4 21 رقمی 5 11
رقم 6 که فرزین بوده 10 2 رقم 3 شده هم آدم بود بوده هم آدم پیشوی بیل در بوده تریزا کس همون نوت کنه خوش بجوش بزن اون میگه شیطانگو هم اکثر شده زنده و سربلند خانواده باشین توی در این خانه مبوها شد و بگدی اون میگه شده هم اکثر شما اکادمی خلطان دوستان گمرکنید دوستان مهربان گمرکنید در جهان به دوست بودن مشکلات هم خیلی کسا رو گمرکنید 2000 ارقام خیلی تو تشت کشید نه او خواه کنم بگید ارقام مجوری جا ارقام مجوری در چنگ هم نگی من دار که ارقام سه همه در بود بوری شویده اکای سفر دستا اکای هم شیفران 1400 اکای گرگالی شیفران دستا اکای مجوری شیفران صدقه فرزین صدقه علی جان دستاد بله موجه فلان اکای مالی جان کدوم اکای مولود مرود اکای اکای خونه اکای اکای سه 20 صبر میکنم میشه اکای من او شده نه اکای 4 20 5 اکای 5 20 اکای مولود مرود او شب میشه اکای 6 10 اکای 7 22 اکای 1 21 اکای 2 20 اکای 7 23 اوشا در داشت اکای علی جان اکای 7 تنبوه برگه دویل در وقت سیدی و تدویل سنه این 7 رنگ سه شوانگیده شد سکجو ببینیم هم اکثر شد شوینا زنده و سربالند خانوبا باشید توی در این خانه مبارک شود لبگدی لو میگه من شوینا هم اکثر شما دید اکجانی وقتی دوبرو پجال و اکجانی یک لایتی و زیر میکنه شید پلنگو اکور اکانگی باشه مرحمت بگید دوش شدین است تو شوینا خولی شما جانگی زنده و شدین اکجانی من هم اکثر شد شوینا این نه تو میشه پلنگو حافظه رقمی هم تو تاش میکشه رو نه اکای سفر شیپالان اون تقریبا میاد که باشی سال رو دیگر اکای ایلهانجور شیپالان اختیار که روی که باشی 1300 روی دیگر اکای گیر شیپالان 100 روی دیگر اکای مجوری شیپالان انا 700 روی دیگر اکای فرزین شیپالان 100 روی دیگر اکای علیون شیپالان 700 روی دیگر هم اکسف شما اکادمی من رقم یک میرین کدوم زن اوشا رقم 1 20 رقم 2 10 رقم 3 22 رقم 4 شوینا 11 رقم 5 12 رقم 6 10 رقم 7 20 اوش رقم 3 رقم 4 شوینا هم اکثر شوی پلنگو زنده و سربلند و خانواباد باشین توی در این خانه مبارک شود لبگدی لو لبگدی لو لو ای خولای اعظم گیم داشی این نکنی اخیرا ما هم اکثر شد پلنگو زنده و سربلند و خانواباد باشین توی در این خانه مبارک شود میرین درسی هست که ما رو یاد کرد از اون شما خدار بود تا اونین دوستان رو گونه کنید دوستان مهربان رو گونه کنید در جهان به دوست بودن مشکلات هم کنید تصاویر اکو یک لایکی میزنی شرینا شیر پلنگو یک لایکی میزنی رقم 3 رقم 4 اکل سفری اوش های چخریشی تری شد یا اوش نه هردان در کرده برای خود بریم جانان نیلم با پیش بگیم اکل سفری شیر پلنگ 600 اکل ایلهانجون شیر پلنگ 1200 اکل گرگ او اکل مجوری شیر پلنگ 500 اکل فرزینو شیر پلنگ او اکل علی جان شیر پلنگ 600 نه دارسی گپ تموم اکل علی جان گپ تموم حاجی بکن جنگ کرده سر رقم 4 میگه بکش 11 میبرو 5 20 اکل رقمی مرحبا مینیسه رقم تو میتشه کنم 20 داو چیاب میسیم 7 11 1 12 خب تاپ شد رقم 2 20
رقم 3 10 20 20 20 20 نه باشه شیگه خیلی برای بند نمیدونم علاقه 11 10 12 20 20 20 20 وارد صدروی soygun rakamı بدون şefalango büyük hazır meşabe. Ama megim. Bana şey rakamı ana o çan zabi açon oluyor. Zabi ay panç değil. Panç şunu panç şaş dı. Akıl seferse akıl ilham rakamı yak merim. Rakamı şu rakamı ucuyu müdür şeyler. Akıl ucuyu rakamı çoğul. O şarkıda mesela ben dağılsın. او زنده و سربلند و شکرجان کردن 1000 روبل اوش شوا گپ تمام حاجیبو جان کرده شیرپلنگو حاجیبو جان کرده من در زنده و سربلند و خانواده‌شون تو در این خونه مبارک شد او میگه میره لب لو اولای اعظم اونو دکتر گام زدن دکتر تنهایی برن اونو تصمیم کردن من در شهر زنده و شیرپلنگو و هر مکسا شما دین دوست اون رو در دست در پریشانی و در درمانی او میگه میره شیرپلنگو پایین ایشون رقم 6 میره کدوم 1000 اوشا رقم 6 رفته او میگه شیرونا اکای سفرجون شیرپلنگ 400 اکای هونجون شیرپلنگ 1000 اکای مجاهی شیرپلنگ 300 کاس بده اوشا شیرونا میره رقمی ما 6 کشیدم پنج شده پنج نه پنج 6 میریم اکا جونو پنج چون رقم من 6 کشیدم پراویله بله 6 فهم اکای جون من همه دیسم که من 6 کشیدم اونه پراویله کو همه چی پراویله Uğrameli. Rakam 6 رقم 6 پلنگو 10 7 رقم 7 21 1 رقم 1 20 2 رقم 2 23 3 رقم 3 21 4 رقم 4 11 5 رقم 5 10 رقم جوجو اوش رقم 2 و 23 رقم 10 رقم 3 همه در برد ولی همه در پیش همه رقم 3 او میگه من اکر فایدین برست همه بیا او نمیگه یا برام پارش برست داور نداره ولی رقم 6 داره ولی رقم 6 1800 اکر شکریو من داشت اکر فایدین تو گلی کنه جواب نمیده من داشت نه داشت او زنده و سربلند و خانواد و ششرده ما کسا شما آمدین دوستان شما آمدین دوستان شما آمدین نه داشت اکای سفرالی شیرپلنگ 300 دیگه مکجونیم هم اکای الهام شیرپلنگ 1002 شکریم نه 100 دیگه مکجونیم اکای گرگ شیرپلنگ پافتور کجون اکای گرگ پافتور اکای مجوی شیرپلنگ 300 1100 رو دیگه دونم اکای فایزینجون پافتور کجون اوش نکای
اکه لیون شیر پلان 500 رو دیگه دونم میداشی قبل از اکتن که خیلی گود می رقمی سه رقمی سه ده رقمی چور رقمی چور 11 5 رقمی 5 11 بدای 6 رقمی 6 12 بدای 7 رقمی 7 20 بدای 1 رقمی 1 21 بدای 2 رقمی 2 20 بدای شیر پلانگو bu رقمی 20 20 11 11 o şangını raqami 2 hamı da bu dolayı hamı da pesay akar faizin buraya paftoy şeyler pafto pafto şaka jo raktan ke şeyler beni davsi raqam yazar raqam demek şeyler ham aksar şey falan go au mege şeyler zinda و سربالان و خانواده için توی در این محفل مبارک شود بگردی جا بگردی جا بگردی نو حالا یا زمان زمان و دکان زمان akar gördüğüm tam aktar ke şeyler و در زندان سربالان خانواده شیر پلنگ دوست آن باشه که گیر از دست دوست در پریشانی و در درماندگی ای نرسم شیرین تا توانین دوستان را گم نکنید دوستانی مهربان را گم نکنید اکر جور باید چه یخ تا بودایون شیرین جور باید یخ تا بودایون که می‌نویسید 100 دلار شیرین اکر تامی که می‌ریم دارش رقمی از رقمی دو همه در بودوار اکری الهانجا آشا شیرین اکر سفر شیر پلنگ اکر الهانجا شیر پلنگ نه 100 شکریم انا 1400 اکر گوی شیر پلنگ سند پارتون شیرین میریم اکر مجایی شیر پلنگ 1100 داشتیم نه 100 گرم اکر میریم اکر فایزین شیر پلنگ اکر تمکنیم اکر آلیجان شیر پلنگ 400 اکر فایزین جان اکر آلیجان کنیم باید کفایی شیرین اکر دو رقم گو خولی اپلیش اکر فایزین بروی شیر پلنگ جان اکر تمکن شیرین او هم اکثرشان شدن دوست آن باشه که گیر دست دوست در پریشانی و در درماندگی نه خیلی قبل از این شما پرست می‌کنم که دیگه گل سر اکر بختوارجا خوشان شیرین اکجو اکتا که شیرین که جوش اکجو نما شیر پلنگو رقمی که میری دارش او اکر بختوارجا میتونه داری که معلومه که خوری هست یونز میریم رقمی 2 21 میریم رقمی 3 10 اکر بختوارجا خوشان شیرین رقمی 4 رقمی 4 21 هیچ اکر الهانجا خوش شیرین 1400 رقمی رقمی 5 2400 دوازده رقمی 6 10 رقمی 7 10 رقمی 1 22 o şamı dağış raqami 22 اکر فایزی اکر گل کیلوش شیرین اکرون رقم که شیر پلنگو اما میگه من اکرون هم اکثرشان شیر پلنگو زنده و سربلند و خانواده دوشیم افعالی خالی شما گرم اکر علیش میکشین اکر جوز علیش میکشین اکر گل کیلوش اکر فایزی کیلوش شیرین میره دارش اکر گل کیلوش دیم خود هستی سیم خود میاد درآمد میریم او میگه شیر پلنگو دوست آن باشه که گیر دست دوست در پریشانی و در درماندگی میریم دارشی در با رقم میده میریم اکریم هم اکسب شدیم هی میگه میره هی هیلالا هو هیلالا هی هیلالا هو هیلالا هی اخر دوست بودم دوست ندارم بریم اکریم ما اکر گل کیلوش اکر گل اکر فایزی بروی اکریم پافتو باشه پافتو پاس کشه پلنگو جون بریم اکر فایزی جون اکر گل جون شیرین بریم اکر سفر جون رقمی 3 اکر اونتا 100 دلار دیگه من دارش اکر اونجا اکری
اکه 1900 روبل دیگر. اکه مجوری رقمی 4 رقمی 2. اکه مجوری رقمی 4 2 رقم 700 روبل دیگر. من دارش. اکه علی جون رقمی 6 5 خورده کداش میگه که 7 تالیش کمینا. اکه علی جون 6 5 خورده. اکه هم اکثر شو شیرنان. آو میگه میریم. علی جون 5. اکه علی جون رقمی 5. اکه گل که جوش نکه جون. رقم نافکه که جون 7. میمون اکه جون ما 400 300 روبل دیگر میریم. 6 7 خورده. اکه بخور همینجا رقم 6 3 خورده 6 7 خورده شیرنان. بریم دارش. آو میگه میریم. مخصوصا این فاز یک کپی که کسان را سکنه میکنه یک کپی میریم اکه جونوی من رقم 6 7 خورده شه پلنگو. اکه علی جون 5 میشه. اکه جون 100 روبل دیگر. اکه میز میشه که پارتون. 6 اگه تا کسا پارتون 7 سمون اگه کسا پاربو. من میگیرم. تمام اکه مالا رقم 7 اخیر میریم دارشی. اکه مالا اکه مالا ایزنیست اکه میریم. اکه مالا ایز رقم 7 اکه مالا رقم 7 اکه میکنه اکه جون بودی 100 روبل چانس میپاره پات اکه جون بوستا بردن میگه میریم. اکه مالا ایز اکه میکنه شینا. همین azar nigara tu همین یکم کدوم کنه کل وقت. من اکل معلق وقتی که شینا. هم اکثر شو اکل معلق میجون شینا وقتی که بوده دام میکنه که جونم. زنده و سربلند و خانواد دوشن توی دنی خانم و گوناشا. پولی کارو لابرگادی لابرگادی لو. اکل معلق جون وقتی که شینا مجدد کسی که پارتوس نگیرم. اکل که ولی 700 باشه باید پارتوس بریم. بازی چند دوش ها؟ اکل معلق 1000 پارت همین دارشی. 1000 پارتن 100 روبل دیگر شما. اکل شما شینا. اومد اکل معلق کدوم شینا. اکل کدوم دی؟ اعتماد فوردیسی. اکل مالا اومد اکل مالا. آن فهمید خود اومد اکل جون 900 یاد رقمی ها فاختن شینا رقمی دو همه دا بود بوری رقمی دو 11 من رقمی 3 بسیار رقمی 4 رقمی 4 20 رقمی 5 رقمی 5 11 رقمی 6 رقمی 6 بسیار رقمی 7 رقمی 7 20 رقمی 1 رقمی 1 20 اکل جون ما بسیار 20 هم بگیم 11 هم بگیم 20 هم بگیم این هم بگیریم این هم بگیریم. وارشتر 300 روش پرانگو مرحمت وارش 300 بریم اکل جون ما وارا میشه 300 روبلی اکل جون او وارشتر رقمی 3 و رقمی 6 بریم اکل جون 5 اکل هم جون رقمی 1 بریم اکل جون رقمی 5 اکل هم رقمی 1 رفت دارش پرانگو
اکای مجوی رقم 2 رقم 4 من دارش اکای مجوی 2 4 من دارشی اکای معلوم هفت طبیعی آشه فیلم پیش شینا ملایی اکای ما لایو نگیره گابرز اکای دشمون اما هیچ بعد داونلود تاکم سعی کردم اکای ملایی وی ام پندکی شد اوج اکای ملایی رقم هفت دوباره بگیر شینا خود شو اکای ملایی فیلم پیش شد فلانجون سن شما رقم شما بریم هم اکثر شد شینا زنده و سربلند پانابو بشین اکای ملایی هفت دوباره مدر شینا اون میگیم هم اکثر شد شد فلانجون دوست آن باشه که بیا دست دوست در پریشانی و در درموندگی اکای ملایی هفت اختم نسل یک خود درموندگی و دوباره مدر شد فلان به با شریفی پیش کاکا هم اکثر شد شد فلانجون زنده و سربلند پانابو بشین اون میگیم داشتی شینا دوست آن باشه که بیا دست دوست در پریشانی و در درموندگی اکای میریم اکای پنج اکای علی جون شیپران دسته گه پرشینا اکای پنج اکای جون دسته پرشینا کوشی اکای یا اکای الهام جون اکای الهام شیپران 1600 دیگه دونا اکای مجوی اکای 2400 دیگه دونا بگیرم اکای ملای رقمی هفت اکای ملای رقمی هفت اکای 600 دیگه دونا اکای ملای همون افرا پیش که ویدیو میک زمانی که علی اکران همون که پیش شما چه اکای هفت اکای 600 دیگه دوری به 1800 نیم دار رقمی 4 رقمی 4 دا بریم رقم 5 دا رقم 6 بسیار رقم 7 اکای ملای دا رقم 1 دا رقم 2 22 رقم 3 23 اوش رقم 3 به درس رقم 4 اون میگه شی پلنگو هم اکثر شو شینا زنده و سربلند باشین خونه آباد بشه من درس رقم 3 در رقم 4 میریم اوش اکای سفر بید نکنه اکای سفر کارتر دوی شینا نکنه کارتر دوی میره درس گل میشه هم اکثر شو شینا زنده و شکرین ما اون میگه شی پلنگو دوست آن که گیر دست دوست در پریشانی و در درموندگی این نفهم شی پلنگو اون میگه میریم شما نکنه ما هم اکثر شما او شاید رقم 3 رقم 4 میریم درس اکای سفرجون شیپان 1800 او شاید اکای هنجون شیپان 1500 اکای مجای دوشو پاسو او سال گیم پاس جون اکای جون 800 پاس 600 تو 1000 پاس 600 گلونا اکای مالای شیپان 500 روبل گلونا اکای من داشی اکای مالای فیتا پیش کلام شیپان جو تا کانت خفوی رقم 4 رقم 4 دا رقم 5 رقم 5 بسیار رقم 6 رقم 6 20 رقم 7 رقم 7 11 رقم 1 رقم 1 12 رقم 2 رقم 2 بسیار رقم 3 رقم 3 20 بسیار بسیار اینم بگیریم اینم بگیریم اینم بگیریم اینم بگیریم اینم بگیریم اکرم با وارک 5 2 این دو وارک رقم 5 رقم 2 شیپانگو من در شکو بارم دو شیپانگو رقم 5 دو وارک الو izvinite, ja šta zanjem. Da.
ورش شیپلنگو میریم رقمی 5 رقمی 2 میریم اکا علی جون رقمی 6 میریم اکوی برادرو مرحمه شیپلنگو سیسلی ورا اکو برادرو مرحمه 5 دو برای همین اکای سفر بیگ اکای الهام رقمی 1 میریم دالشی او اکای حکیمو شون اکا جون سوز خوب اکا جون سلامتی و سوز سینجا مناز اکای سفر حکیمو خونه داری اخی بریم اکای سفر رقمی 3 چور خوله 7 چور اکای مالای رقمی 7 همدو اکای مالای چور انی خوله 7 تاکوز نمیدونم اکای مالای رقمی 7 همدو رو اکا جون اکای حکیم جون خوشان شیطلان جون دوبرو پاجال و اکای من بریم اکای مالای 7 همدو رو دواره 300 الله اکای حکیم چور تمام اکای حکیم جون چور اکای شینا نه دالشی اکای حکیم و شیطلان رقمی چور اکای شینا اکای مالای 7 دواره مدو شینا اکادمو هم اکثر شو شیطلانگو زنده و شفره ما فسیم دوبرو پاجال لوال نکنال حضرترین کسی دیگه شده کنال با هم بودید پندره بگید میریم اکای مالای رقمی 7 همدو اکا تمام هستی باشه رقمی 7 دواره بدوریم 5 شونش اکای مالای همه اوز میمونه فهمیده سمش التیموز یا او بنویس یا او بنویس شینا من فهمیدم جایی 5 شونش رقمی 6 میشه شینا همه برد بوده 1800 باشه شینا نه چرخ پاک میشه رقمی 6 اکای علی جون 300 گدونه رقمی اکای هم جون 1200 روبل گدونه رقمی 3 اکای سفر شیپران 1700 انا 500 روبل گدونه که جون میریم تمام اکا جون اکای حکیم رقمی 4 اکای حکیم رقمی 4 شیپران پارت او میمونه که جون اکای سفر شیپران اکای انا مولون رقمی 700 روبل گدونه یا باشه میفی پاتا پیش کنم چند فلان بریم شیپلنگو میکفانم کدیم از اوشا 1800 روبل مالای رقمی 7 دواره شینا میریم دالشی رقمی 6 رقمی 6 11 7 مالای رقمی 7 بسیار دروارگی بچه افیر پیش کن رقمی 1 10 رقمی 2 20 رقمی 3 12 رقمی 4 10 رقمی 5 20 bu رقمی 7 اکل او شاگرد دارش اینا اومک بریم رقمی 1 همه دا بود دورین همه دا پیشتری میری دارشی اکل مجوجون پاس اکل حکیم جون اکل حکیم خومگو خوم نداری شینا و خیروز یا خوم ازدی دا جوی کور میری دارشی اون شابال دارش میری رقم باقی هم خود رو کی همه بودن رقم یک میری شینا زنده سربالا همش او شاگرد کرد میری دارش اوه ای نرتو میشه پلنگو هم اکثر شما شینا زنده سربالا هم خانواده بشیم نه حالی طور داریم ای اکل حکیم فی یکسی بود یک بود سیراف یک بود سیراف یک بود 300 ها چخیلی نفهمیدم اکل 300 پافت شینا می دالشی 300 رو دیگه دارم کنم ترفت همه آم بشیم میره دالشی
رقم یک او شاکای ملای میره دارش او اکوی من هم اکثر شوشه پلنگو زنده و سربلند وشه میره دارشی بولشی میشی تنشی میسته کپو اکای سفر شه پلنگ 1400 دیگه دونا اکای جوهانجان 1100 دیگه دونا اکای مجاهد آود میمونا اکای علی جان شه پلنگ 100 رو دیگه دونا اکای ملاو شه پلنگ 1900 رو دیگه دونا میره دارش هم اکثر شون اکادمی من رقم یک رقم یک 20 رقم دو رقم دو 30 رقم سه رقم سه 11 رقم چهار 20 شه پلنگو او میگه می رقم 5 11 رقم 6 12 رقم 7 شه پلنگو 22 bu رقم دو اکثر اوشنگ با 13 به درش رقم 4 همه دا بود بولی رقم 3 همه دا بود بولی همه دا پیشتری یکا حکیم جو زنده و شکا حکیم او میگه شیری نه اکاجانی ما او میگه شیری پلنگون میره دارش هم اکتاق شما دید دوست اون باشه که گیره دست دوست در پریشانی و در درموندگی این اکا ایشه اونو سخن ککا علی جونی من سخن کشیری نه سخن رکت اکاجان میریم او میگه شیری پلنگون دوست اون باشه که گیره دست دوست باز در پریشانی باز در درموندگی این او هم اکتاق شما اکوی من هم اکتاق شما دیم میره دارشی رقم دو زد رقم سه میره شیرنا او شاکه میره دارشی خدا باشکر اکای صفحه شه پلنگ 1300 اکای الهام جان شه پلنگ 1000 اکای علی جان شه پلنگ 100 نفر جان اکای مجاهد شه پلنگ 400 اکای انا ملای 1800 رو دیگه دونا ببین داست اکای ملای من فهمیدی شه نه رقم 3 20 رقم 4 20 رقم 5 33 رقم 6 22 رقم 7 10 رقم 1 شه 10 رقم 2 10 اکو بو رقم 5 اوش رقم 6 بریم همه در بود بولی شنر همه در بود بولی همه در پشتری زنده و سربلند باشین همه اکتاق شما اکونیم افتیم دو گروه پجال واد na kanal از این ترینکتجی ندهش تا kanal وان بولید پامرز او مگه میریم رقم 5 رقم 6 میره شده نار دوست اون باشی بگیر از دست دو هب تک پاس تا اکل هونجو حضور دشه پاجو برای سکنی ما راکت نکشه نه داوز خد زنگ زگی ما زای پاسا میگه پاس نکید هونجو تاوشه که اکل هونجو تحت روی سفید کلاه در باکسیون آوی کل خیلی احتیاط میکنم اکل رقم یک خلاه شده نمیریم شه پلنگو رقم یک اون خولی جای نه اکل رقم یک مرحبا رقم یک خلاه اکل سفرجون شه پلنگ تا 1200 روپیه دیگه دارم اکل هونجو اکل 1200 برای جای پارتمون اکل مجوجون شه پلنگ تا 200 دیگه اکل جون تا 300 روپیه دیگه اکل مالای شه پلنگ 1700 روپیه دیگه نه داش حال من پلاکمی پاپین ای او زنده باشی شه پلنگو هم اکساق شما دیشه نه دوست آن باشد که گیره دست دوست در پریشانی و در درماندگی رفتم رقم 6 اکادمی ما میفهم آن گرم نیست رقم 6 23 من میفهم نیست باید 10 میپاس کنم رقم 7 22 افیا پیش کردم رقم 1 20 رقم 2 20 رقم 3 20 رقم 4 11 رقم 5 20 bu رقمی 6 او شانه رقم 7 بریم
اکای الهامجو هزار تاریخ رقم 6 رقم یافرین اکای سفرجو تا یک میگم رس کجا میره یک میگیتا هم اکثر شده دوست آن باشه که گیر دست دوست در پریشانی و در درماندگی زنده و سربلند و خانواباد باشن شاید پلنگو تا توانید دوستان رو گم نکنید دوستان مهربان رو گم نکنید در جهان به دوست بودن مشکل است مشکل آسان کنید کسان رو گم نکنید این هر تومی است جنوب هم اکثر شده یعنی درجه او مگی میره من کمی هفت اکای علی جان اوش شرشی پلنجان میریم اکای سفرجان هزار نماشینا رقم یک سی اکای مجاهدین شیپان او اکای علی جان شیپان 700 شینا اکای ملای شیپان 1600 رو دیگر میریم درش نگیر اکای نگیر روش اکرم جواب نیست 1100 شینا میریم درش یک فهمیده میریم رقم هفت رقم هفت دا رقم یک رقم یک دا رقم دو رقم دو سه کرول رقم سه رقم سه 21 رقم چهار رقم چهار 12 رقم پنج سه توز رقم شش رقم شش 20 سه توز بیرون سه کرول شکست او شاکه علی جون کای پرسنگیتی اکادون رقم یک خوله شرینا شیر پلنگو رقم یک خوله اکادونوی ما او میگه میره شرینا هم اکثر شان شیر پلنگو زنده و سربلند و خانه آباد بشه توی در این خانه مبارک شود ادامه به مردم اکای مجاجون پاکتای شنر اکادون رقم یک خوله میدون رقم میگه شیر پلنگو رقم یک اون خولی یک میره دلشین ای دوست بیا سی همدر کنه میره دلشین اکای مجاجون دوست اکای علی جون دیدی میلیون سه کاراش کس اکای زچنگ گندگی اکای علی جون زچنگ گندگی میره زچنگ گندگی نه اکای چوی اکای میلیونش کس اکای میره اکادون رقم یک خوله شرینا اکای سفرجون هزار نمونه اکای لون شیر پلنگ پلا پرده کنم اکای مجاجون اکای علی جون 700 داشت جمعی 800 1500 1300 روبل دیگر نمونه میره دلشین انا چلشه او 800 جمعی 700 1500 رقم 1300 اکای مالای 1500 گر شینا والله میاد چه شی مردی روز نیستی لودی ویگدی میگه که عبدالروزی شو دکی روز ببین اکای مجاجون اومد شینا یعنی تو میتونی جون دادون پاک کی وقت بیان رقم خولیا 700 پاو شینا میریم اکو رقمگیر مرحمت او میگه شپانگو اکو رقم یک مون خولی مون رقم یک شروع نه رقم عدیمون گفت تو که روز говорят пустой میریم اکو رقم یک مون خولی یا شروع نه نه اصلی که پارم میگیش خیلی بچه ها فرق کنم اکو رقم یک مون خولی شروع نه
او میگه بریم. اکا میدون رقم یه شیپالنگا رقم یک خوله شیرین رقم یک مو خولی یا میریم اکا ما رقم میدون رقم میگه شیپالنگا Зачем گندگی لیو دیوی зачем زرتی گندگی برای چی شما من خفا میگم من خفا بشم دل میرنج میرم اکا میدون شیپالنگا میدون رقم یه شیرین اکا مجوی درجه دو اکا مجوی سیتا پارس افتی اخلا معلم معلم معلمو جنگلمو جنگلم معلم معلم معلمو جنگلمو جنگلم خوش کلکی بریم تا durmadan sonra bu. Akademi mücadele şey parasına 500 ruble دیگر شدن بریم رقمی 6 همه در بود بوری رقمی 6 12 رقمی 7 20 رقمی 1 10 رقمی 2 20 رقمی 3 22 رقمی 4 10 رقمی 5 22 Akademi bana müdürün sesaldırıbılı şey parango soybu reklamı marhama. Kim ödü davaya sesaldırıbılı akıllı aymayda lüdi bir izles ile içeyiz. Benim de arşiv. Ama kısa kışmalı şerine al. Düz 10 boş akı ha. Davranışlarını da davana girelim. Bana şey rakamı Süpan Aka aylar sesaldırı vardır. Benim. Akayı mücahid du uçadır vardır. Benim. Akay malay hafta durur akay malay rakam yani homegan de sohbet می‌کنیم. یک خلوماده یک روز هم میگه اکای ملای رقم 7 دورم اکای ملای رقم 7 دورم شینا چه نشون اکو میرم یک خونش ازم به 500 میشه اکای ملای 7 دواره 300 دورم شینا او هم اکثر شو شینا زنده و سربلند اونو با دوشن توی داری خونه و بورا شا لبگدی جبگدی لبگدی لو سالای از رمضان اونوی دکتر بامزان مخلوق میاد اون گنده بواردشون هوایی دا اکای هونجو که یک کمی گرم اکای هونجو یک اخیر وی گوش 1800 دلار دیگر اما کسا شش شی پارانگو ای داری tamam اکا میریم اکادمی ما هم اکثر شش شیران زنده و سربلند خانواباد باشین توی در این خانه و بورد شرگه می دار او تمام هم ادورم 1800 شیران قدم میزن شیران میریم اکادمی چور 1800 شیران دل بوله ترزا ترزا رزا رزا tamam اکادمی هم اکثر شیران زنده باشه شیپالنگو هم اکثر شماده دوست آن باشه که گیرد دستی دوست یک عروس بر خود گیرد دیگری بر دوست بریم رقم 6 رقم 6 هم اکثر شماده اکایی علی جون شیپالن حضوری او نونا که شیپالن که رو تنظیمات هنگلی رو میریم درشی خیالتون گرانه تا رقم 2 چون اکایی مجویون صد پرسشینن رقم اکایی معلوم ملای شیپالن 1200 دیگر اونا میریم درشی
نه اکیل هونجا رقم یک اکیل هونجا رقم یک اومش شینا اکیل هون رقم یک اومش میریم اکیل هونجا ما شینا کدوم نخ او 1800 بود من در شام اکثر شون شینا گل تریزا کس همون نسخه خوش میجوش بریزا میشه پلنگو رقمی 4 رقمی 4 10 4 تا رقم فروجش ده میری 5 اکیل علی جون رقم 5 12 6 رقمی 6 11 7 رقمی 7 21 یک اکیل هم رقمی 1 21 2 اکیل مجاهد 2 20 3 میونشکن میگن یا 3 میونشکن 11 اکادمی 21 میگیم وارش ده نه 100 روبلی اکادمی ما وارش ده نه 100 روبلی مرحمت وارم میده شی پلنگو اکوی وارادرو مرحمت وارم میده شیرین نه 100 روبلی اکادمی مرحمت وارش نه 100 روبلی او میدونه شی پلنگو 7 یک وارش نه 100 روبلی اکادمی مرحمت گل دا بوله تریزا کس همون نسخه خوش میجوش بریزا همه میگم بریم یکم خطوده شیرین اکا علی جون شاش اکا غلونجو سلام علیکم بودی چنه بودی صدوره شیرین وارش اگه روزا کجون شیر پلنگو وارش اگه وارد صدوبلی وارش شیرین رقمی 7 رقمی 1 من دارش یک نشان میشه رقم 1 میری اکا علی جون رقمی 6 اکا مجاهد رقمی 2 میری شیر پلنگو 6 2 او مگه کوی به ای مایدون یکو کسا شیر پلنگو به ای مایدون رقمی 3 4 5 دوباره نه صدوبلا خولی مونده شیرین رقمی 3 4 5 دوباره نه صدوبلا خولی مونده او مگه میری گل دا بوله تریزا کس همون نسخه خوش میجوش بریزا میرین دارش اکادمی ما اکادمی ما بارا میدونه شیر پلنگو رقمی 3 4 5 دوباره نه صدوبلا خوله شیرین نه صد بود رقم میریم او مگیم 3 4 5 خوله شیرین رقمی 3 4 5 3 4 5 3 4 5 اکای پلا پارت هجون اون تازه پارت میری 3 4 5 خوله شیرین اکای ادینوش چون رقمی 3 4 میری اکای ادینوش چون رقمی 3 4 اکادون 1800 داشت دواره 300 روبل 3 گیریفتن اکای ادینوش چون 3 گیریفتن 3 سویبش گیریفتن رقمی 5 4 گیرون اکای ادینوش چون اکای ادینوش گل 5 4 گیرون اکای سفربک 3 گیریفتن شیرین 1800 دواره 300 روبل زده بودی اگر هوگوی 5 4 او میشی اوکی 5 4 او شیخ مکجون نه دارشی اکای سفربک 1000 دو شیرین کس بده 5400 اوشا شیر پلنگو بره نگه اسمی شیر پلنگو هزاریا رسیم هزاریا اکای علی جون اکای اینا نوشای اکای مجوی جون اکای الهام جون اکای سفربک اکای ازش کبول بره نگه اسمی شیر پلنگو هزاریا رسیم هزاریا دو هزاریا بره شیرین نه دارش اکادمی ما هم اکثر شده دوست اون باشه که گیر دست دوست در پریشانی و در درموندگی او میگه میشه هم اکثر شما شیر پلنگو زنده باشه ما برید یک خطی چی میره دوست شیر پلنگو اینا یک خطی دوست کیلو در شیرین رقم ها وارا کنه رقم یک میری یک خطی دوست کیلو در شیرین رقم یک خطی دوست کیلو در برید شیر پلنگو اکثر فرجون برو شیر نگوش می برید
рақами 6 акаи алиҷони ман, акаҷони ман ана 100 рубли дигар меомад. Рақами 10 акаи муҷоҳид Шерпан ов мешин. Акаи аз шумо ов мешин. Рақами 100 акаи Сафар ов мешин. Это 100 рубли дигар меомад. Бени ви 5400 ширина. Кас мезан ов шавад. Байла акаи дӯст гуфт 5400 ширина. Бени 5400 ширина, 54. Акаҷоно бурен ох ягон сими ширина, ягон сими бурен шерпаланго. Як се окей уфта, не намирам. 26 дусими окей, 26. Дикай. Акаи муҷоҳид. Акаи муҷоҳид 26 окей, акаи муҷоҳид. Акаи муҷоҳид ҷавоб шидам мекафон шерпаланго. Ҳама да бур боли акаи муҷоҳидам окей гуфтан. Ҳама да бур боли 1800 оша рақами 1 гирафтем. 5400 оша ширина рақами 1. Рақами 1 10. Рақами 2. Рақами 2 21. Рақами 3. Рақами 3 11. 4. Рақами 4 10. 5. Рақами 5 10. 6. Рақами 6 11. 7. 1 2 3 4 рақами 7. Рақами 7 21. бо вара шерпаланго 2700. вара 2700 рубли ма гуфтам мақсад 22 мегӯяки 21 гуфтам. ранг дил кабайта шуданда ои сӯзда. вара шерпаланго рақами 2 рақами 7. 2700 марҳамат. 2700 на пули тишака на пули ягон ҳезга пули вара мобайни столча гузашта. 2700 вара медони шерпаланго. ако 2700 вара. ай чанд мекаша акаҷоно? ай се. ай ҳамин тарафи се меда шерпаланго ай тарафи се. мерем акаҷоно 2700 ширина. ку акаи одиночки вол акаи алиҷон пафтош месем набошем. акаи илҳом 1 шаdur вара ширина. акаи илҳом 1 шаdur вара ширина. акаҷоно кӣ медояд шерпаланго? акаи алиҷон 6 шаdur вара мерем. мерем акаҷоно. $3300. ха як картиша бигӯ хака одиночки вол. дуромаданиш ятиша бигӯ ҳамин ҳама ятаи ака ду та қатиу хана метавона кан. ҳам 2700 яка 3700 не 3300 рубл. мераса пул да як карта. ака илҳом пулаш он шерпаланга. мен дарши. хай биндака. ай да 2000. акаи муҷоҳид. акаи муҷоҳид чӣ мегӯяд? акаи муҷоҳид. рақами 3 паб мега намегӣ шакаҷон. омад акаҷон омад пули худ омад. акаи аминҷон мепартояд мерем. рақами 345 345 ширина. рақами 345. рақами 345 намегӯяд шерпаланго нагирем мерем акаҷоно. 345 345 345. якаи одиночки вол намеша ширина мумкин аст акаҷон ба 2000 рубл хеза яка. ака аминҷон 300 400 боша медони ки ма тара ягон монети тагес механа ака. пули калон ака мумкин аст ширина. рақами 345 холиай намегир акаи одиночки вол. ёха ята па бигӯ акаи одиночки вол.
این از سه یا رقم خدونه رقم دیگه پا بیوخی آخر کی من ادیناش گفت فهم خود ممکن است شینا این از من که و دو دیگه من سعی برام بدرویا شو تاکنه نباشه میرین اکادیون سه چهار پنج خلون داشتی سیمین اکای گرگ برام نمیده شینا 2700 اول زیرا اجدا سه چهار پنج دو بافکو زمانش پر میشه 5 کیلومتر بریم این اکو پر تون بکنیم پلی کلان شما بزنید آشنا شد شیرنا اکای علی جوز پر تون بکنید شیرنا که ریسک کردیم 2700 دونیم کیلوی ریسک و یکم 11000 کنیم مخی خاطر 10 تا نه تا کنیمش بریم اکای دنوش که ولی رقم اکای گریک چهار سوز اکای دنوش که ولی کوسوی بوش نگه داخل میتونم اکای ادیناش که ولی اکای نگه 4 متر میره و شیرنا وجود رقم درونگی های اکای ادیناش که ولی یا رقم طبیعی شیرنا اگر بگیره اکای خوب نگه 4 متر میره و شیرنا اکای ادیناش که ولی اکای جواب متر شیرنا 4 سوی بوش میگیره تا اکای نو 4 ادیناش که ولی گیری تای آوز میرسیم اکای گرگاجون صبر اکای سفر سر مدرور یونه اکاجون اکای سفر سر مدرور یونه شینا بریم اکاجون بالا شد رقمی 2 رقمی 7 اکای الهامجون رقمی 1 ریسک دروار اکای علیجون رقمی 7 ریسک درو اکای ادینوچ کول رقمی 4 دروار میریم دارشی اکای سفر سر نمیگیره اکاجون اکای سفر جون جواب اکاجون خود نگید اکای گرگ شده 5 مو خلیون تمام نه تمام اکای گرگ رقمی 5 شیرنا رقمی توش 5 میگفت رقمی 3 اکای گرگ خود 3000 پاتاکا سدنا minus اکاجون میریم پاس بشه پاس اکای گرگ 4 خلی 4 خلی که پاس باید بزنه که گاو نیست اکای گرگ 3 شب بگیم 4 شب بگیم تا شیرنا اختیار داره اکای انا ایسوجون اکای سیاوش من دارشی اکای گرگ 3 شب بگیم 4 بگیم 3 ودان دور اگه شی فلانگو 10800 میشه من دارشی اکای شی بودی صدره و زوارش اگه 2700 شیرنا وارد 2700 میریم او میگن شل پلانگو هم اکساف شون شیرنا زنده باشیم اکای گرگالی جون کدوم رقم گیریم 3 را گیریم یا 4 یا 5 3 4 5 خوله دا پیش خیلی 4 سوی بش پاس کردیم 3 را گیریم 4 یا 5 رقم من داشتی 3 را تمام گاب نیست شل پلانگو 3 باشه می رقم 3 میشه شیرنا تمام اکای گرگالی جون 3000 خونه پارت شیرنا 300 مینوسی میریم اتوش دو سال کنیم 2000 رو نصاب بخشی من داشتی او هم اکساف شما ده دوست اون باشه که گیره دست دوست در پریشانی و در درماندگی برین شیر پلانگو یک اونسمی برین اکادمو یک اونسمی برین اکادمی ما فهمید گرم نیست شیر پلانگو یک اونسمی برین شیرین هم اکساف شما دین اکای اکای ادینوچ که بول ندارو واردی ندارو واردی گرم نیست میرین دارش اکادمی ما تو اکای گرگانی نگوین نمی چطوری ترتره میرین اکا پنجا بگی اکا علیشه در 2700 رقم 5 بگیرم اکا اکا علیشه در 2500 رقم 5 بگیرم در 2700 اکا علی جون ها میگه اکا علی جون سسمی میگه اکا موجود هم میگن یا قد کی میره شیر پلنگو اکا علیشه در 2700 رقم 5 بگیرم اکا
Akay چی؟ لا akay Yusuf'am. Akay هستی akay آمد akay. بله akay جون شکر شدن. akay گرگ اومدی با کارت میکشون دارم پیش akay میکشون. اشتباهی دیلوش که دونه هم میری. هم اکساک شونی. akay گرگ اومدی کارت میکشون شی پناهجو خواهی جا کنیم توی کارت میکشون بینی میری. اومد. هم akay اومد کارت از نکشن شده خواهی دادوش شی پناهجو. تو ببین رقم ایده نشون داد برای رقم سه میشه نه. همه دا بور دوری همه دا پیشتری نکردیم ما. من 2 3 4 5 هولیای. 6 akay جون دروا 7 دواره بود یک دروا 2 دواره بود. بریم دارشی. 1 2 3 4 5 6 akay گرگ 3000 روی که شیپاران جون اوشتیم نه akay علی جون شیپاران ختم مفکر akay الهام جون اوشتیم نه دارشی. او 10800 شماره میگیرش. بریم akay علی جون ختم شیپاران جون. اما 2700 باشد 200 رو دیگر ماشینا میریم دارش. akay الهام جون او akay گرگ او akay علی جون 200 دیگر ماشینا 100 رو بدی میریم. 11000 رو شاشینا قدم میزنم. این دارش. اکو مسلکتون پازوندی. سه خطی که میرم. شیپالانگو سه خطی که میرم شیپالانگو. میریم اکادیمو سه خطی که میرم میکفون شعر ده. 11000 اوشا مسلکتون پازوندی بو کفونش شیپالانگو. اوشا قدم میزن شعر نه. اکادیمو من مسلکتون کنم میکفون شیپالانگو. اوشا اکادیمو ما. زنده و سربلند باشین. سه دسمی اوکی. رقم 63 اوکی. رقم 63 میگه بود دسمی اوکی هم خطی دی رفت خطی 6 میگه خطی 3 میگه. رقم 3 اوکی اکا. اوکی گفتای. بریم اکا یک کفون شما میکفون 2 6 دسمی رفت. میدونم اکا مجاجو میدونم 2 6 دسمی رفت اگر انا 3 و 2 دسمی رفت اگر اکا الهام خطیش کنه رقم 1 خطیش کنه شیرنا. اکا الهام جو خطا خطا شیرنا. اکا الهام خطیش کنه شیپالانگو. akay گرگ خطی رقم 1 همراه خیزا پازگم 2000 3000 akay الهام رقم 3 خطی 2000 یا 2000 بین شیپالانگو 11000 دسمی. akay الهام رقم 3 خطی دسمی akay الهام. او گفتای akay الهام او گفتای میریم رقم 3 رقم دا برد دوری هم پیشتوی رقم 3 بسیار رقم 6 پاری 10 7 7 20 1 1 11 2 2 12 رقم 3 با بسیار از او شراکت 2000 داکای علیوتن 2000 داکای الهام. من در شخصانی کارتا 7000 داکای دشمن. او شراکت میگه من در رقمی 4 او میگه او شراکای گل من در شیپالانگو 2000 داکای الهام 2000 داکای علیجون داکای علیجون رقم 6 من در هم در برد بوری هم در پیش او شراکت او میگه هم اختلاف شیپالانگو زنده و سربلند باشه او شامی مکرم 2 توفا
Tamam. Akkoy raqamga boşa marhamat raqami xoli raqami 4 mo xoli shishe palango. Odamlar be ay maydon raqami 4 raqam ya xoli. Akkoy raqami 4 raqam ya xoli da bozi prasoy mere dal shishe palango. Au megin. Ham aksaq shode shishe palango zinda va sarbaland xonobod bشه. Akay honjo ya kapas mekin shena. Akay au shon akajon. Zinda va shakar ki hoş tamam bale. Ana kimere shishe palango. Akay safarjo raqami 3 pafto akay safar raqami 3. Akay safar raqami 3 pafto akajon. Akay safarjo akay honjo ya daftar dam yorum akajon menese. Ama kısa şöyle دوست آن باشد که دید دست دوست در فرشته او در درماندگی مرن درشی آمد اکنون موجود ما شنیدم اکنون سفرجان پاکتا باشه رکتا میکنی شنیدم بله آن اکنون شد پرانگو هم اکسق شده اکنون سفری اکنون سفر رقمی 3 رکتا میکنی شنیدم اکنون مجاهید رقمی 2 خولی اکنون مجاهید رقمی 2 خولی 600 پاوری 500 گلونا مرن درشی لابا اکنون جون برای رقمی 3000 کلیون 2000 بگیم در خدمت شپان 2000 بولایی بدون تو خوب خوب اکمالش بریم او شرکت سفرجان اومش شینا صادر اومش مورد دانش بریم اکل موجود رقم 500 نون شینا اکل جون رقم 5 رقم 6 اکل جون 5 6 شیپالان 2000 اود نونا من دارشی اکل مالای رقمی ها اکل 1100 رو دیگه نونا من دارشی Tamam gavniz. Ana ki şey palango rakam ya ki rakam 4 خالی مشترینا 10000 داکا ilhom گیریم 10000 داکا گیتنم بریم گیر گاف هزار پارتیم گام داکا گیر یک متاک جون بریم ها فادور می پارت مکا اکای ilhom 2000 داکا میتیم ها فادور داخل می پارت اکادون رقم یک رقم 4 خالی اکو رقمی باشه مرحمت شرونا اکادون رقم یک رقم 4 خالی شی پالانگو اکادون رقم یک رقم 4 خالی دبوزی پراسو شرونا اکا ها فازو تروی کدوم اوش چاشینا اکا رقم یک رقم 4 خالی مشترینا لودی ویگدی اکا روی کم شینا اوش چواکا جون من دارشی اکا صوبون رقم 4 یا اکا صوبون 4 اخیر رقم کشینا اکا اونجا پولیستان روی کدوم بچو پرو روی کدوم متابل بریم اکا صوبون رقم 4 رقم 1 هم در بود بولی پیشروی اکا صوبون رقم که بوزی سال میکن زنده و آباد و خانه آباد بشه شیر پالانگو او میگه میره شیرینا هم اکثر شما شیرینا اکای صوبونجو رقم که بوزی سال میکن هم اکثر شما شیرینا اکا دویم پسیم دو گروپ اکا حکیم همجا شیرینا اکای اجون خواهد دی رفت بودیم بود همین اکادونو وارا میشه اکو بخدوش بو برین و خیلی ایش قطعیش به هزاری قطعی هم اتون برین حاجی ایستو اکای گرگی سوداگی شینا
Akay Sorboncu, akay Sorbon. O akacun dağını akay şeyna. Akay girgal bir bir dağını akay şeyna. Ha fazla parsın. Akay Sorbon sad dur girgal ona. Benim akay ma ama kısa şön şön. Akay Sorbon akay girgal su tarih şeyna. Benim dalşi. Benim rakami çor akay Sorbon. Rakami çor 11. Rakami 5 10. Rakami 6 20. Rakami 7 21. Rakami 1 21. Rakami 2 20. Rakami 3 12. 21 21. Yam Akacona bara میدونه که تدوری شروع هم اکثر شون akacona bara میدونه که پرانگو براش رقمی 7 رقمی 300 روبلی 7 نشون رقمی 1 بین شروع اکوی برادر مرحمت bara میدونه که پرانگو 300 روبلی او اکای سرمون چوب از گالن akacona من دارشی آدمای درون میدان 2 6 5 6 boş اکای سفرگو برادر شروع اکای سفربگ اکای مجوید اکای جون جام تشرینا شیر پالانگو اکای گیر چورا گیرسا کو اکای گیر odamı durum gelmeyiz. Eğer duran mı girta? Ama çam malum küçük ha. Au. Efiro tona. Teşkünen. Vara şöd. Ama çok küçük ha. Akay Alican akay mucahid küçük akay mucahid. Rakami 2. Verin. Akay Safar akay Alican. Ay malum küçük ha. Akay Alican küçük akay Alican namı dur akadan dur pas kişiydi. Rakami 6 5 3 boş. Akay Alican 6 5. Akay Alican küçük akay ifra peşişeydi. Verin. Rakami 3 akay Safar mı dur? Akay Safar rakami 3. Akay Gırgıcan akay peşişeydi. Benim dağışı. Bildik mi ham ve kolu bolu zindagi farklı plikler akar akar. Rakami 1 من şey falan go. Doğru akacağım benim. Ve 1800 akol akangi boşa marhama da bozuk farklı rakamı oluyor yani. Doğru akar John şey falan akacağım ben doğru. Benim dağışı ham aksa şöyle az zinda karbalan da konu bol şey. Akay Ali akay amilyon kay akay amilyon ku dayım üstoli bakı xiyonat kayaka. Akay mizok salam aleyküm şuna akacağım. Akay Alican. Akay Amilcan دستای عزیزترین کسی خیانت کرد. خیانت رسمی کرد. بگو چی خیانت کرد کجا؟ دیگر دا بازی کرد. من شیپرانگو 1800 کدام دا شیپرانگو. هم اکثر شما شدن دوست آن باشه که بیا دست دوست. اکای رقمگی باشه باید دیگر دا بودی پرسو رقم خوله بود بکن. رقم یا اکای میزوجو شما شدن تا دوست کجا. کی پول پارتوشا؟ رقمی چون اکای گیر رقمی کنن رقمی دا اکای مجوری چه پرند 100 روبل دیگر دونا رقم اکای علیجون 6400 دیگر دونا رقمی چه اکای سفربگ او دونا میریم اول اکای بودی پراسو میبینیم چه پرند میشه اکای سفربگ اون رقمی هم میکنم شروع همه دا برد گوریم همه دا پیشروی گلا دا او تا کردیم کفون سر کنیم او بریم رقمی 11 رقمی دی شروع هم اکثر شکل 21 رقمی 3 10 رقمی 4 22 رقمی 5 20 رقمی 6 11 رقمی 7 20
4 شرخه پامری اون میگه شیپالاگو هم اکسپش اکای سوربون ها درکان پاسه گون اکان تا پاس میکشینا اکاجونه ما هم اکسپش شو زنده و سربلند خونه آباد بشیم توی در این خونه و بورا شوی اکای گرگاش میگیم ببین دارش هم اکسپش شو نکنیم اون میگه دک پاسور شو پاس اکای گرگ اکای شو را بوز میکنه بوتن برا دک میزو ببین دارش اکای هم اکسپش شو شوینا دوست اون باشه که گیر دست دوست در پریشانی و در درماندگی اکای سفر بجو اکای سه پاسور شینا اکوی ما هم اکسپ شو شیپالاگو زنده و سربلند باشه اکای پامری ها باشه اکای سفر بجو اکای میشه میریم اکای میرزو همینجا اکای میرزو بریم درسی اکای مجوی شیپالان 100 روبل دیگه دونه اکای علیجون شیپالان 1200 روبل دیگه دونه اکای ملاو شیپالان 1000 دیگه دونه اکای سوربون شیپالان او دونه چرا پاس میکنیم بریم دست اکای میرزو رفتیم چورا میگیر اکا بریم اکای گرگ 1500 شینا اکای گرگ چورا گیریم بریم اکای گرگ رقم 4 اکای گرگ رقم 4 1400 روبل دیگه دونه اکا بریم دارشی هم در بود بوری هم در پیش روی اون میگه بریم 4 اکای گرگ رقم 5 رقم 5 22 رقم 6 رقم 6 20 رقم 7 رقم 7 21 رقم 1 1 10 2 رقم 2 21 3 رقم 3 20 4 رقم 4 20 اکا بو رقم 5 رقم 6 بریم او شما یا اکا علی جون او میگه شیپالانگو هم اکثر شمارین всем добро пожаловать на канал Азитрин Катиджи. Надеюсь, что это канал вам будет понравиться. Дорога милан да хача дарда набино хи. جانم دوست عزیز من نگه تو مگه اعتراف میکنم که جانم نمی جانم میره کندی من یک هفته تا وقتی سربون رفتن نمی جانم میگن میره کندی من میگه جانم تو میگه من خوشو بشکن این گناه بکده این گناه بکده اوه که گناه وزنی نیست میگه هر اخشم شش میریم بیو یا برگه مگه اکه من هم خواهید پرنگ بکو گناه وزنی نیست این بر پدر نعلا دکتر بوی کار های داگون جو بخبری چه اکه تبی چی نمیکنم من میگه پیتگی هی اکه سفر شیپالان اکه سفر جوش شینا بریم اکه مجوی شیپالان او نونا اکه علی جون شیپالان 1600 روبل کنه اکه مالا شیپالان نه صد دیگه نونا اما اکه سوربون شیپالان اکه گیر شیپالان 1300 روبل دیگه نونا بریم اکه سفرجون اکه سفرجون 300 روبل دیگه شونا بریم اکه سوربون 200 یعنی سوربون شو اکه سوربون ما 200 روبل دیگه نونا تمام اکه سفر به جا میشه اکه میجون نیست خوره هستن اکه میجون نیست پو اکه خوشون اکه حاضر خوره هستن بعد اگه دسته خود اگه دسته می پاس خوره بشه شیر نه و جنگیم هم اکه سفر دا خولی مونده سر رقم 6 اکه علی جونی من 33 رقم 7 بسیار اکه سوربون آمد اکه سوربون اکه سوربون آمد اکه رقم اکه سوربون 1 10 رقم 2 رقم 2 10 3 رقم 3 10 4 رقم 4 20 5 رقم 5 11 رقم 6 او شاکر جان رقم 7 میریم همه در برد وری همه در پیش شریف سیم добро пожаловать на канал Азитрин Катиджи همه کسا یک برگه شما کنجانو ای زنده و سربلند و خاناباد باشین اکه اگر همین سهر بویدگی تا برو وردی خب برجای دوانی اکه همین سهر دوانی بودی که بورد بریم اکه جای ما هم اکسک شماریم نه همین دوانش دوشی بورد که همین سهر بودی دوانی بودی که بریم هم اکسک شماریم که دوست آن باش خود دوست آن باشه که گیره دست دوست در پریشانی و در درماندگی بریم درش هم اکسک شماریم که سیم добро пожаловать на канал شش در رقم 7 میشه بریم هم اکسک شماریم که جنو زنده و سربلند باشین بریم درشی تا تاونه دوستا رو گناه کنید اکه سفر شیپالان اونا تقریبا 100 روبل دیگر اکه مجای شیپالان
Akay Mujohid raqami 2 paftol akay. Akay Alijon Shayponan 2000 دیگر. Akay Malav Shayponan 800 دیگر. Akay Sorgon Shayponan o. Akay Gil Shayponan 1200 دیگر. Akay به رقم خودش رسید. Akay Mujohid paftol raqami 2. Akay Mujohid Shayna Jomet Vakatun raqami 2 paftol eli paftol. Akay Mujohid Jomet Shayna raqami 7. Raqami 7 o paftol. Akay Mujohid raqami buradan Shayna o raqami 7. 20. Ben darshi raqami 1. 31. Raqami 2. 22 بودن. رقمی 3 10. رقمی 4 20. رقمی 5 20. رقمی 6 20. اکادمی بو رقم اکای سورگون با 31 زن او شاعتر رقمی 2 میریم. هم اکثر شو شرین از زنده و سربالان باشه خانواده باشیم توی در این خانه مبارک شوند لبگدیجا بگدی لبگدیلو خولای از دمازان اونو دکتر بمازد دکتر تامه برند اونو تکینه پازد بره دار شکل ما هم اکثر شو اکوا اکثر مجوجون اکثر کشیدن یا اکثر اکثر دومه اکثر ما هم اکثر شو دکتر زنده و سربالند خانه آباد باشین توی در این خانه مبارک شوند لبگدیجا بگدی لبگدیلو میگه میریم خولای از دمازن دیگوی دکتر بمازن دیگوی دکتر تامه برین دیگوش میپزیم اکثر مجوجون که جوش شیدن اکثر بدومریم اکثر توی بونجو او شا شیدن من دارشی اکثر صفحه شیپانه او اکثر مجوی رکتا اکثر علیجو شیپانه 1800 شیدن اکثر ملاو شیپانه 700 دیگر اکجون اکثر ملاو رقمی 7 اکثر سوربونجو 500 دیگر اکجون اکثر گرگ شیپانه 1100 دیگر اکثر مجوی شیپانه میمونه 200 روبل دیگر دیم خودی میراشیدن 400 پارتگاه کن بریم اکثر مجوی جا اومد شیدن رقم فکرم دیم خود تشیدن بریم اکثر مجوی رقمی 2 22 پول دومگر 200 دیگر رقمی 3 12 رقمی 4 20 رقمی 5 10 رقمی 6 20 رقمی 7 20 رقمی 1 11 اکادمی بو رقمی دکتر سفردون شینا اکادمی ما شما شیفالان زنده و سربالند خانواباد و شی هزار آمد شما بازی کردید اکای اومجون اسپاوجای ناری در کای سفردون با تو میکن شیفالان جون بازی هم نکنی هم میدونم اهو کس میکنی اکای اومد یوسف همینجا اکادون رقمی 3 خورش شیرون هم میرید آو میگه رقمی 3 میرید هم اکثر شما اکادمی ما زنده و سربالند اکادمی رقمی 3 مون خورد یای اومجون آدمو به ایمردون اکای میرزو اکای اومجون اسپورت شیفالانگو که به ایمردون بازی کنه رقمی باشه مرحمت رقمی 3 خورد بریم اکادمی یک لایکی هم زیر میکنیم شیفالانگو بریم رقمی کریمون خوریمون میساییم بریم رقمی 2 رقمی 3 تو طرف میکنیم شیرون او میگیم اکادمی ما هم اکثر شده دوست اون باشه که گیر دست دوست در پریشانی و در درمونگی اکای مجوجون شیپانه 600 دیگر دونه اکای علیجون شیپانه 1600 دیگر دونه اکای والاو شیپانه 600 دیگر دونه اکای سرمون شیپانه 400 دیگر دونه اکای گل شیپانه 1000 دیگر دونه رقمی 3 رقمی 3 11 اکای رقمی مرحمت شیپالانگو رقمی 4 20 رقمی 5 20 رقمی 6 20 رقمی 7 12 رقمی 1 20 رقمی 2 او اکای مجوجون شاشیدن 3 توت من دارش 200 پلاکت اکادون من دارش هم اکثر شاشیدن این لبوله تریزه کس همون نوت من خوش میجون فرزن او میگه من شیپالانگو هم اکثر شون اکوان رقمی 3 مون خوله شیپالانگو نومه تریپ سوی اکوان رقمی من همه رقمی 3 خوله هم اکای گرگه همه هزار میشه شیدن رسمان اگه وارش خولی مون در ایستیسن گونه زنگ میزنم بریم اکادونی من رقمی 3 رقمی 4 خوله شیدن یا پل تا پارت و اکای گرگ چکاری کنم بریم
دو زر رقم 3 و 4 خالی شد. акаи муҷоҳид 400 пар забдӣ дуюм хӯда картар зад. Правильно, акаҷон? 200 дунагӣ буд. 200 ибра як рақам дори. 700 правильно ака. чора пас мери. Ака сафарҷон пас кар. Ака муҷоҳиҷон 700 меша, акаҷон 8500 меша. 1400 гал машина мерим. Ака Алиҷон 1400 гал ака мерим. Акаи Малав 500 гал мерим. Акаи Сорбон 300 гал мерим. Акаи гил 1000 дори шена мерим. мерим. Акаҷонима бахша акаҷон та рақам та бахти сокарам омӯхтагӣ да. Ана ки мерим Шепаланго. Гил 1000 дори ака. Нупагади салом. Акаи Нупагади салом алейкум акаҷон рақамгир боша марҳама рақами 3 و 4 нав холӣ шуд мерим. Акаи гил 1000 дори Шепаланг мерим. акаҷон рақами 3 و 4 холӣ шага. Акаи рақамгир боша марҳама. ау меге мерим Шепаланго 3 و 4 гир. Тамом акаи Нупагади рақами 3 و 4 шена ракета мекунем бузда сар мекунем акаҷон. мерим. Акаи Нупагади заиз брат. Нупагади нари мерим. Окей. Рақами 3 و 4 акаи Нупагади. Акаи Нупагади ракета мекунем бузда сар мекунем шерона ҳам мақсад шуни акаи бузигади хуб мада бисёр каналҳо дегир меша. Агар ҳамо ака боша. мерем акои ма ҳам мақсад шумо дем зинда боша Шепаланго. Гила да ота канем. Нупагади омада картакаша сар мекунем шерона. гил да боле автомат мепарам тақ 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 тақ. ау мегем Шепаланго. акаҷон мақсад шумо дем. ау акаи Нупагади ракета мекунем мерим дар шерона. гил да боле трактори мода гам нест. акаи Нупагади ракета мекунем сар мекунем шерона. рафт. омад ака 200 гал машина. мерим. ҳама мақсад шумо Шепаланго мерим. акаи Нупагади 200 дор дигар буна рақами 3 و 4. рақами 2 рақами 3 меша Шепаланго ҳама да бурд бори рафт. рақами 3 12. рақами 4 шерона. ҷонони лаб ба пеш 21. рақами 5 мутриба ба пеш 21. рақами 6 ҳанифа ба пеш 10. рақами 7 гили тиреза 21. рақами 1 каси тирезао биреза 21. рақами 2 20. Шепалангои қабара бетаб ҳамиш дем 21 21 ира мегирем 21 21 бача 4 рақам 21 таи вара ка Шепаланго 200 вара. мен қа ки будем вара пур ка Шепаланго ай байда. вара Шепаланго рақами 4 5 7 1. мен аксоибо рақаму 200 да шерона. акаи Алиҷон хал кишаш пас медона. акаи Муҷоҳиҷон дорум рақам шерона. мерем. акаи Муҷоҳид дорум. акаи Муҷоҳид 2 6 3 Шепаланго. акаи Нупагади заиз рақами 3 дори шерона. Нупагади 3 гам мезан акаҷон 4 нишона 5 1000 оша кадем мезан. мерем акаҷон ма ҳам мақсад шумо дем. нархо мешерона. ау мегем мерим. акаи Нупагади кору боло зиндагиро чӣ када шена. ҳама тенҷа ҳама хуба ака. мерим. вой дуда каналомо гашта. дарши. зиндаву сарбаланду хонобод бошем. нархо мерем. акои як лайкро дарека медорем.
همون مگه می هم اکتاش نکردن ما دوز آن باشه دیگه میشه سوال بکن زنده باش اکنون پگردی زنده باش همه وقت سلامت باشی تمام گفت دیگه همون دا باسه میشه پلنگو رفتن پایین همه در برد بوری هزار آش را شده همون مگه میری رقم میشه شکر علی جان 1200 اکه مجاهد 1200 اکه دو پگردی او میری درسی همه میکفون شی پلنگو همه در برد بوری کدرده هزار آش را رفتین زدگی رو خرسه میشیم از زدگی نومید نمیشیم رقم 5 12 رقم 6 20 رقم 7 21 1 20 2 21 3 31 4 10 نو پگردی زد او شبکه با 31 شیدن می دست رقم 4 همون میگم اکنون هم اکثر شد شی پلنگو یک لایکر شیدن زنده و سربلند و خانوباد و چین میرین دلشی گفتی بابای خند یک پاس خانسون دو دکتر اکر صحبه مرای که صد دو دکتر پیشیدن گفت هم بابای خند او خطی گناه کلان که این صحبه جان بابای خند میگه یک پاس کننده اکر جان دارم به ایمدون و کنگه ما همه رقم یک اون پولیش شیدن هم اکثر شما زنده اکر میرزا برقم یک 50 کجا شده اکر میرزی گرم اکر صحبه جان گرم شیدن خدا نگهبان کجا خیلی شد شدن در موقع غریب از آدمای بیرون از مرزی رفتنگی باشم و همه رفتن نگم خودش شدن بگه روزی کرد نه اکثر این فقط اینجا آب شیپاران اکثر من 800 دیگه اونا کارتو دا بودی اکثر مجوری 1100 دیگه اونا من دارسی اکثر علی من 1000 دیگه شونا من دارسی اکثر مالاو رقم میاد همینجا شیپاران 400 دیگه اونا اکثر صوبانجو برای 300 رقم میشه اکثر رقمی من همه رقم یک دوسته رقم 4 23 5 10 6 31 میلیون 26 کسان رقم 7 21 1 10 رقم 2 شی پلنگو او 20 اکو خاطر رقم 6 بوزنه که رقم 6 میونشکن یا پس ای بلا رقم 3 رقم 3 20 میره بخشک از اونو میره دارش رقم 7 اون مختار جامپین دا خاطر رقم 6 شوخی نکرد دیونه رقم 6 کارتا دیونه کارتا گفت که برم اکا از جان گاوتا شیر نخود باشه میشی یک پاد نوز یکو برای صوت نگاه کرد جان همین روز رقم 6 دبلت اکو رقم یک مخوله و دامو بین مردم رقمگی باشه مرحمه رقم یک کنه تو موضوع کشونه شهر رقم ها فیلم کدونو هم اکثر شده همون میگه بریم ای زنده و سربلند و خانواباد و فیلم تو در این خانه مکته این هوا گراندی این هوا گراندی نفهم اکای جان هوا چو کار شده اکای سوربون در واتساپ نیست اکای نکشیدن نمرو تو اکای خرجو نمیدون شیر نروخی اکای جان چو کار شده اکای دو پگرده 600 اکای بجوید 1000 اکای علی جان 1400 اکای مالا شیر فلان 300 به دارشی اکو رقم یک خوله و دامو بین ای مردم و همه رقم گیشه فلانگو رقم 7 رقم 7 20 اکل هونم یک اخته شیرر زد او ششاره زد رقم میکنی رقم 1 22 رقم 2 12 رقم 3 20 رقم 4 21 رقم 5 21 رقم 6
Da. رقم یک هم اگه او شاکرون پاد نمانده من نوزه اکیل هونجون دایسته اوش بکنیم میریم درکی همون بگیم هم اکساق شون شدن اکیل جون گب تنف هم شنه این روز هوا گیروندی هم اکساق شون کنیم اکیل نه اکیل جون این روز بکشنه خورید اوشی بر اکیل کنیم نه یک دونه رقم میتونه شدن هم اکساق شون کنیم زنده و سربلند خانواد دوشیم تو در این خانه مبارک شد همون بگه میریم زنده و شکلون ما دوست آن باشیم او اکل جمع شد دوستای اکل نه رقم یک مخوری بدونیم رفت شینا نه دارشی اوزیار جان نشه که ما صبر میکنیم میشه اکل ما صبر میکنیم میشه اکل میریم اکل گرگ شیپران نه اکل نپگدی شیپران 400 دیگه می دارشی گاب نیست اکل مجوجون 100 دیگه اکل علی مرود شیپران اکل علی جون شیپران 1200 دیگه اکل ملاو اکل می هفت 200 دیگه اکل هونجون رقم یک 400 دیگه اکل می دارشی tamam arkadaşlar kız soruyor şaşırma bu bekleyen değil. Rakam 12 rakam 3 da rakam 4 şey falan au 20 rakam 5 şerida 11 rakam 6 21 rakam 7 21 yak 21 باشه چی باروی 280 بریم اکادمی وارم بدیم دو صادروی شیپرانگو سویبو رقم مرحمت اکادمی بریم رقم 6 7 1 برای شیپرانگو 6 7 1 بریم او میگه شیرینان 6 7 1 برای اکادمی بریم داشتی اکادمی جوهید بریم اکوی برادرم مرحمت شیپرانگو 3 4 سویبوش 5 اکا علی جون اکا علی جون اونگا پرانسی وقت دوزایی به اونگا رفتم داول نیستی که این روز هوا گیریاندی چی من دور اکا جون سویب رقم 3 اکا نپاگای رقم 3 و 4 نپاگای رقم 3 و رقم 4 گاوش اکا جون بریم اکا نپاگای جون شیپرانگو او میگه شیرینان زنده و شیرینان میگه بریم شاششون احاف بریم کادو از اکادمی 1200 دلار شاشینا زنده و شکر نپاگای شیرینان زنده و شکر بریم هم اکثر شو اکادمی ما دوست اون باشه که دستی دوست در پرایشو در درمایمه داشتی من داشتی اکا جمع شده همه جبه صحبت دید کم دیده یوتیوب شیشه رحمت کنه اکجور که میوموتا خودشه از هی دیگه بیشتر کنیم گاب نیست بریم 1200 او شاشینا من داشتی هم اکثر شو اکادمی ما زنده و سربلند خونه آباد و توی در این خونه مبارک رقم 7 بریم همه در بود دوری شیرینان 1200 او شوا بریم رقم ایده اکا مجاهید اکا 700 دیگر اونا رقم 5 اکا علی جون ما 1000 دیگر اونا کن رقم 3 اکا نپاگدی او میشه اکا جون من دالشی 1000 او شا کدوم از شیپرانگو رقمی 7 بریم رقمی 7 10 1 31 2 21 3 11 4 10 البلا 5 20 6 22 رقم یک او شاکا بس 31 رقم من میذارم رقم 2200 او میگه میری اکا اینو پگد شیپرانگو پاسپور اکا میریم هم اکثر شو شیرینان زنده و سربلند خونه آباد بشه توی در این خونه او شاکر همجور من درچی پاسپور
ها مکان پاگایون پافتون شینا رکتاش میکنیم بریم دارش شینا ها مکسر شون شی پارانگو زنده و سربلند و خانواده شون او میگیم ها مکسر شده جانون لا با پیش جگا اونگا daha درد رو نبیدن او اکای علی جون بچه همون بو بخدو دکتر هوا گرفته شد که من نفهمیدم گفت شینا شو بریم دارش جانون ما هم مکسر شده بریم اکادمی رقمی 2000 رقمی 11 رقمی دمی اکای هوجون او شامل شینا او رفته شی پارانگو ها مکسر شده اکای موجودون شیپاران 600 دیگر اکای علی جون شیپاران 800 رو دیگر اکای معلوم شیپاران 100 رو دیگر اونا اکای هونجون 1500 تا 1500 رو دیگر اونا اکای نو پاگاجون اکای میکنه جون من دارش ها مکسب شد ها بچه هیچ کی موخ زرا نمیگیرم تلفن تو موخی اکای نو پاگاج 400 رو دیگر اونا جون من دارش 400 تا 500 رو دیگر اونا من دارش Merhaba arkadaşlar, mikrofon şey parango kademeden oş var şerina rakam 2. Rakam 2 11. Çaş var. Rakam ise akayın pagadi şerina. Rakam ise bisiyak. Avu megeme şey parango. Rakam 4 12. Rakam 5 20. Rakam 6 şerina. Avu megeme 20. Xoş کنه. Rakam 7 şerina. Da. Rakam 1 gardanşkan. Rakam 1 دا شیپالانگو بور رقم کی بور رقم یک و 21 پراوین 12 20 20 دا دا اوش رقم 3 رقم شما اکن پاگو شدن اکن هویت فاصله که شینا من در چند مقصد شینا زنده و سربلند خانواده شین اکن جمشه رقم یک کمگی شینا پس گامت اکن هوش بفاصله اکای جامشه رقم کشه نه رقم رقم داشتی تا رقم هم اکثر شده او شامگا کنو پگادی را گپ هم ارزگا گپ سرمکن شده نه هم اکثر شده فلانگو دوست اون بوشو بگیر دست دوست در پریشانی در درموندگی چهل جگر در کنو پگادی میدیم سه در رقم 4 میدیم همه در بولگوری اکای نو پگادی شده پلان 600 روبل دیگر به اونا میریم تمام اکای جمشه رقم میکنیم اکای مجوریون 500 دیگر اکای علی جون شده پلان 600 دیگر اونا میریم اکای مالا اود میمونا میریم اکای هم اکای از اود میپسند شیدن بریم دارش ای زنده باشه شیدن هم اکسر شما اکای جون ما گل لبولت افتماد پر تق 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 اکای جمشیدن اکسر کشیدن هم اکسر شما دین اکای پول تگذارم اکای هم جون اوش اکای اکای جمشید 400 پارت شیدن پول دونگه میریم اکای جمشید رقمی 4 رقم 1 تویش 300 روبل دیگر دونم داشت هم در بود و رقم 4 هم یک چیزی برو رقم 4 تلخص هم میکنم رقم 4 31 رقم 5 21 رقم 6 11 رقم 7 20 رقم 1 22
акадон рақами хона шена рақами 2 10 рақами 3 10 шепаранго бу рақами 4 акад паранг рақами холио дес акадон сабр мекемеш рақами 4 ош акану пагаде рақами пами ама сахшо шена зинда و سربلند و خانواباد وشین توی در این خونه مبارک شود لبگلیجا بگید لبگلیجا میگه میریم این زنده و سربلند و خانواباد وشین همون میگه میریم شیرونه همه که سخت شدیم دوست آن باشه که گیر دست دوست در پریشانی و در درماندگی میریم اتجاه ما همه که سخت شدیم سین добро пожаловать на себя азит векатежи надежда когда вам будет понравиться همون میگه میریم او شاکر پگالی لایک او میگم اتجاه ما همه که سخت شدیم دوست آن باشه که گیر دست دوست Pol payda, ce puta kad onda kao prašena, meni. Akai gül, akai pagadi şey falan. To hazır digal maşena, akai Mustafa şey falan. Akai mucuhi çorsa digal ona, akai Alimrod şey falan, akai Ali John to çorsa digal ona, akai Malav şey falan. O akai Jamşed sadr digal ona. Akai falan rakami hafta megir aka. Ne bak kadro rakami boşa rakami hafta falan meni. Rakami pan şerina 20 رقم 6 20 رقم 7 11 رقم مولوی همجا که ملاو رقم 1 رقم همجا که جون 10 رقم 2 20 رقم 3 22 رقم 4 31 او شوا رقم ملای خوشا رقم زنده و سلامت هزار آمد بازی کشیدن او میگه میشینن تو پاگا برند نمیگم به شپالانگو او میگن رقمی هفت خوله اکو رقمگو باشه مرحمت رقمی هفت و خولی بودن به چور دسته و چور او شاکر چور زد ایسه چور رقم زد به در دو بوره بس بیاکی تدیستن او میگن اکادمی من هم اکسا چون شپالانگو زنده و سربلند خونه آباد باشه توی در این خونه مبارک شود لبرگدیجا او میگه میشنم او شامی مکر میشه پرانگاه رقم 5 هم مدد بود بوری هم مدد پیشتر شیرین است اکا اینو پگاده 1400 اکا این ملاو شیپ اکا مجوی 300 روبل دیگه مکا اکا علی جون شیپان 200 روبل دیگه مکا جون اکا ایلهام جون شیپان اکا جامشید 100 روبل دیگه مکا اکا رقمگی باشه مرحمت رقم 7 مو خولی یا میمه رقم 5 شیپانگو 21 رقم 6 22 رقم 7 بدبخت 10 رقم 1 22 رقم 2 21 رقم 3 20 رقم 4 شیپارانگو 10 اکادون 22 که جمعش میکنیم وارم بدونیم 300 روبل شیرینات اکوی برادرو مرحمت 300 روبل وارم بدونیم او میگم اکو همه کسا خشان شیپارانگو سیم добро пожаловать این بوره آوره چخاله اینا بوره نیکه گوش میسیم میریم اکادونو وارم بدونیم شیپارانگو شاشی یک بوره که اکو وارم 300 روبل بدونیم شیپارانگو اکادونو وارم بدونیم اکا مجوی رقم دیشه درو واردن میریم اکا علی جون میگه 5 پاس گرم زکر جون میگه رقم 7 میریم اکا اینو پاگه اگر رقم تنم داشته نه اکا اینو پاگه 4 شم درونه میریم اکا اینو پاگه رقم 4 7 3 5 خوری موندن 7 3 5 خوره میریم او اکا رقمگی برا درو مرحمه 7 3 5 خوری 1 7 3 5 دوارایی سلسله خوله آدمو پیششن هم مبونه هم عبد جمعه در نموستانی و عبد کنی چیزن که سوال یکی سیوارشن مردم بتکار کنه برای وقت دو پاری نمی غریبو دا
بریم آفرینمون با آفرینمون. او زنده باشه خجونه و هم اکثر شانه دوست آن باشه که گیر دست دوست در پریشانی و در درماندگی من دار شخجونه ما هر شما رو یاد کن از عمرش برخوردار بود تا اون دوستها رو گم کنید. دوستانی مهربان رو گم کنید. در جهان به دوست بودن مشکل است. مشکل آسان کند و کسان رو گم کنید. انا کمی پلنگا رقمی چند تا کرد. یک بریم شش نشان داد. یک دو چهار شش یک دو چهار شش یک دو چهار شش یک دو سه چهار پنج شش هفت هشت نه اکبر رقمی باشه مرحبا رقمی در بودی پتر خوله اکبر مجاهدان شیطان آش نمیخوام اکبر نو پگری گربان نمیخوام هزار سال دیگه است. هزار آش کردن زمین رقمی یک رقمی یک 22 رقمی دو 20 رقمی سه 20 رقمی چهار 11 رقمی 6 تا 11 اکادون من بور رقمی یک اکبر 22 زد من داشت از سالی کارتون نه کنم من داشت رقمی سه همه دا بود بوریش رقمی همه دا بود بوری همه دا پشتری او شارکا جمشید من داشت هزار بود او مگه شی پلنگو اکای مجوجان رقمی دو تاخیر شینا میره مکوی ما هم اکثر شده شی پلنگو زنده و سربلند و خانواده بودشین توی در این خانه مبارک شود هم اینجا بگردید من داشت زنده و سربلند و شکوی من هم اکثر شده اکادونو تا اکای مجوجان پرستاشی رقصتش میکنیم میریم داشت یکوی رقمی هفت خولی ها یکوی رقمی شی پلنگو میره زنده و شکوی من رقمی دو میریم یک زد اون مگه میشه پلنگو من که دلارت چاوم پاسبانی دلهایت چاوم نگو اکی رو پگدی نفسد گرد نشینا اکی مجوی شپن اکتا اکی علی جان شپن در اکام سخه آدون اکی انا حرفون خولیمون اکی جمشو شپن هزاری آدون اکا میرین درست اکی جانو میرین درست اکی مجوی جان اکی میده اکی جان سال دو اکی جان داشتی هزار سالش کارت دوازده درانه هزار دیگر بونده اکی جان رقمی دو رقمی دو 20 رقمی سه 20 رقمی چهار 21 رقمی پنج 10 رقمی شش 23 رقمی هفت 10 یک رقمی یک 11 برشه پلنگو اکادونی ما بور رقمی شش اکمی تو درو بادا اکا جمشید دو بور پاده رقمی شور با سیوکی زد پراوی بود یکم با سیوک سیاه زد دیمو با سیوک کریز زد چهاری زد سیم کاتن قراش نکردیم دابنید اکو رقمی هفت دو خوله شد پلنگو نومر سیم نومر دو پستول میری دارش نکردیم میری دارش هم اکثر شما شده دوست آن باشه که گیر دست دوست در پریشانی و در درماندگی میری گه اکم جوجو شما شده پنج پس و هفت دو پنج خوله شده هفت دو پنج سه گیرو سه بوزی دار کاکا علی جان درا گیرمون درا گنی اکا علی جان سه بوزی دار دو خولی شد دو هفت خولی ها بگیم سه کن نو پگدی ها پنج شش تابلت پنج بریم اکادون رقم دو هفت خوله شد پلنگو او میگه بریم شش در رقم هفت کنه شد پلنگو میریم دال شد گل نبوده ترکتور میگه میریم اکای نو پگدی شد پلنگ 700 گرد نونه اکای مجاجون خشن شده تمام اکا اگر جمع شده اکا جون برای صدور بپرشنه
بریم سه رقم خورشید. یا اکای انا الامرود اکای نپاگدی تمام. اکای جون 600 اکای نپاگدی 700. اکادون رقمو خوردن شده. تمام اکای جمشه بریم یکی از تپال شده. یا هزار تا تویش. یا رقمو خوردن شده نه یا اکای نرسید. در این نمود پر آخر نمود دارید. در کدوم نمود پر بود؟ خوب اکای خوب. اکادون رقمی 7 2 1 خولی. میریم دو دامشه پلنگو دو دامه نبوشه اکادون وقت کنم خشم وقتی باش نگه. اما پشین میرم اکادون نمودخانه پیری بکنم میام بعد بود دامتون. پروت کنم پارک میرم اکادون پیری بکن شروع نه. میرم عدیم نمودخانه میشه اکادون نمودخانه بسید نموزه خونه که اولی پرسید از نماز بود شه پلنگو. نموزه بخونه انشالله دیگه همش بخیر. اکای جمشه برس هزار تا پرتم. اکای نپاگدی به مینوس به هیچ چیز میکنیم. اکای نپاگدی جون اوکی راست میگم. اکای نپاگدی شیپران به مینوس به هیچی 900 دلار چخالیتیم کارت تاکجون. انا مونم ایستش تاکجون بعد پیری باز میکنی یا پاس میکنی جواب شد تاکجون. اکای علی جون وقتی شیپران انا 600 دلار تاکجون به مینوس به هیچی است. نه داشتی. اکای پاگان سلام علیکم تاکجون شما دی. اکادون سه رقم خوله اکادون ما اکای نپاگدی میخواد نمودخانه نشده نه. سه رقم خوله اکادون نمودخانه نشده نه میام با بوزه بعد دامت مدام بفرمایید نکن شده نه. آخر که سه رقم تبی دو رقم دیگه خورده نشه نه. دو رقم دیگه بریم. اکای نپاگدی بیو خودگی اکای سه رقم خودم بیشه نه. دو اکای نپاگدی رقم داخل بتونی رقم یه اکای علی جون بتونی. رقم هر اکای پاگان اکای نپاگدی رقم یک دیگه رقم میشه نه. اکای علی جون خود خیر رقم میشه. اکای علی جون دو. اکای علی جون خود اکای علی جون خود 300 دلار گلمه گر سه رقم گیم. ترابین اکای بریم. دو یکی ها اکای هفت رقم پاگان گفتن. بریم. میکنم کدام را او شکل افراد پیری کنید نه. اکای نپاگدی خود 700 دلار رقم میده اکای علی جون 22 رقم 3 10 رقم 4 21 رقم 5 20 رقم 6 20 رقم 7 20 رقم 1 22 او شوا برا جون یک دو برا 300 روبلی یک دو برا 300 روبلی یگان خدمت داشت نکن نپاگدی نداشت پرنجام بریم برا 300 روبلی رقم یک رقم دو اکای برادر مرحمت اکای نپاگدی رقم سشم دور برده من دالشی اشگاه نیست وارش رقم دو رقم یک اکای نپاگدی رقم 3 رقم 3 شان 3 میریم رقم 7 6 5 4 نرسه بودم بره ایمالی اکای نپاگدی دور تموم میریم دایی بخمه کردم اونجا عدم مول عدم ایزدم افاقری عدم خیلی با بکتو بود میریم
هر بین همه آدم که 800 کدوم از شیپالانگو میریم دارچی بولش میشی همون میگه شاید هم قصه کنه من زنده و سربلند خانه آباد شد توی در این خانه مبارک شد میریم دارچی همون میگه لبگدی ای خولای اعظم ازم دختر بامزم دختر همه بارم تکی میپزم میریم دارچی کدوم ما میریم دارچی بولش میشی این ای سه یک دو سه یک دو سه یک دو یک دو سه چهار پنج شش هفت هشت نه ده یازده دوازده اکای نو پگادی تا شیپالان 400 رو دیگه اونا میریم داش اکامی سه 20 یک ده دو 21 800 او شاکا میریم داشی اکادونه من اکامون خولیه شیپالانگو کشم وقت پیریف نموسانی شگر من هر زنی داریم پیری میکنه موز میکنه اگه چند میکنه شکام سر میکنه من بوده دامته اکروی علی جون اکا علی جون خیلی باید پیری پافتور نشه نه همین خیمه کسی میمونه شو همین کارتا اثر میشنیم همین که دور قانونه شتابی کارتمون دا بوزیای نه اکا علی جون جو دا واتساپ برای شیده ما دیسکورد کنم گوش اکا اکا اینو پگاهی جو باید پیری پافتور اکا جون 400 وزارت دویست اکا علی جون 300 دوشی 1100 دیگر ما کارت 1100 میشه نیم ساعت پس نیم 35 پس کنیم پگادی بریم اکای علی جون شیپانان 300 دوشی 800 1100 میشه به مینوس به هیچ چیز اکا جون انا اکای نو پگادی شیپانان یک دو هفت یک دو هفت اکا tamam خدا نگهبان تو شیپانانگو اکای نو پگادی جو پافتور شدن انا دا واتساپ ما کدا این نمبر واتساپ برس من نو پگادی ما جون اکا علی جون خطاب برس ولی اکا نیم ساعت پس شدن نیم ساعت از 35 پس اکا جون ما ای خدا نگهبان تو شیپانانگو اکا نو پگادی برس شدن
اکثر شون شرینا Академия всем добро пожаловать на канал Азитки. Ne Академия اکثر شون شرینا زنده و سربلند و خانواد بشین میری دارش رکای نو پگادی رقمی سه و رقمی چور اکا 400 200 گادونا همینجا که نو پگادی من اکا جون 400 200 گادون کارتور دا بوزی میرین دارش اکا علی جون رقمی دو شاش اکا علی رقمی 5 شاش 5 اکا علی جون تا 1100 اکا جون نه 100 دیگه میرین دارش من اکا خولن یک 7 Benim akademim aksaq şuna şirina. Всем добро пожаловать. Академим aksaq şuna şirpalangu. Akomedrin rakam migin şirina. Akademim rakam migin şirina. Au. هم اکثر شنشرین از زنده و سربلند خانواده باشیم توی در این خانه مبارک شد بریم درش برسونش او هم اکثر شنشرین او میگه من شرینا گله دعوتا کردیم که خونه سر کردیم شریپالنگا هم اکثر شنشرین رقم میگه شرینا Akademim rakam migin خوابوشا و akademim خواهد کنیم تو دموزکن دیوانا دادی یگانا افسانه دادی میمانا بده بگانا چشم خود بزن برونم که بتونستی دیوانا او دیوانا benim akademim rakam میگه شریپالنگو akademim هم اکثر شما شرینا زنده و سربلند و خانواده باشیم benim akademim rakam میگه شرینا akademim rakam میگه شریپالنگو گل دابوله تریزا akademim rakam میگه تریزا میگه من دارش هم اکثر شما شرینا benim akademim rakam میگه شریپالنگو اکو رقم یک 2 7 خوله شرینا akademim rakam یک 2 7 خوله akademim هم اکثر شما شریپالنگو میدونم اکو رقم میگه یک 2 7 خوله خیلی صاحب رقم 5 6 3 و 14 میدونم میدونم akademim rakam میگیم
Академия медӯ рақам мегем шеринар. Ама қиссашон академия қисем добру пожаловать. Зинда бошед шеринар, зинда ва сарбаланду хонобод бошед. Академия медӯ рақам мегем шерпалангу. Академия ма ҳам ақсаршон шеринар. Акай ну пагади добро пожаловать. Акай ну пагади рақами 65 акай аминҷон акай алиҷон ӯро занг мезанам медуни аву ана амин номи чиай почуватме 34 актай акам 1 2 7 хонад бачаҳо фаҳмидам шерпалавак дар рақами бозӣ кунем ки чутор байрам аромонда пулша хонда я бачаҳо фаҳмид мекунем баъд перед ҳамин хелакай чӣ хеле ки рӯз одоб нестам намедонам барои чӣ девона девона дар дил мемонӣ афсона афсона дар дил мемонӣ Ondan şu hakem pagal yana hoy durum bakıyor. Şu o devona Arkadaşlar da rakam yaktı haf kolay şöyle. Akay kadın şahri. Moskva da şey na. Benim akıl yaktı haf kolay şöyle. Damaskva kendi paketi şöyle. Akıl yaktı haf kolay şöyle. Akıl da rakam yaktı haf kolay şöyle. Akıl tarafı Moskva da şöyle. Şaşmak maraton ve takip olmalı talabı cevap raftan sanamıyorum ekta zamanında şeyleri nerede rakam gibi همه هوا بگم گرم هم روز کار در وقت یعنی اگر اون روز بارانی باشه کار کنم پگردی اگر جو بوشاد چیزی اگر اینو پگرد خیلی طرفی رسه شد نه دکه بخدم چکار بود دکه مشروع شد استرویکا که جان لیمون پیمون خونه بیکار
همه کار دور خیلی خیلی جور تا تو خود سر میشه شد نور اون جا گل کارشون خون میزنم کجا میدونی رقم گشه فلانگوی مردم پیششون سوال سه چیزه بچه لیو دیوی گدی اکنون من پاکت خالی کار نتیم باید کار کنی نه اکنون پاکت خالی کار نتیم باید کار کنی اکور رقم درونه یک دو هفت مخوله شه نه اکور رقم گه مرحمه دون رقم گشه فلانگو اکنون رقم یک دو هفت مخوله شه دون رقم کنم nasıl kalmış اکنون رقم گشه نه شاید فلانگو میدون رقم میگن رقم یک دو هفت خوله اکی دو پاکت باور میکنی 4 ساعت چند تا کانتکت بودینگارو مردم از کار داری چی شده رقم یک دو هفت خوله یک شه فلانگو یک دو هفت خوله شه نه اکو رقم گو یک دو هفت خوله شه فلانگو دیوونه دندی یا توش خوبی اوه هجوک شما دی هجوک بوخ شما شده هجوک بوخ شما دی این چونی رقم خوله نه باید پیاری خونگی ادام نیست که رقم تیم یک دو هفت خوله یا ادام دو وجود چو چهار دا بوزی ها یک دو هفت حتی یک دو هفت تا دو شده tamam hoca hafta arkadaşlar şeyler gidiyor John. Hoca hafta ya rakam idir kolunu rakam idir şey falan go.
رقمی هفتگی رقمی دخولونه او میگن شروع هم اکثر شما اکنون پاگدم جا کجا وجود 600 هفته سالش میکنه یا رقم شکل میگه میشه نه نمیشه چود نه ساعت هم اکی بعضا بزنیم میره بزرگ رقمی درخت همین خطا بزرگ شما اکنون پاگدم خیلی اوتا میشه نمیشه یا میشه نمیشه اکی و نواهجی حجی رقم هفت یک 650 400 گرونه اما در که حجی شیطانه هم اکثر شاید شیرونه گل در آن تا کردن که فانکفون از سر کردن گل در ولی تیده کارتر از همش کارتر شده یعنی پس باشه اون دوشی پیش پیریف میریم و کجا میریم در رقم درخت رو میگن شیرونه میریم هم اکثر شاید شیطانه و زنده و سربالان و خانوابا دوشیم توی در این خونه مبورا شد لبگلی خواه کنید لبگلی میریم رقم درخت رو میگیم هفت یک حجی رقم درخت میگیم هم اکثر شاید شیرونه زنده و سربالان و خانوابا دوشیم اکو رقمی باشه و حال دو رقمی دو مو خوله شیرونه این داوش هر اکثر شاید کردیم ما گل داوله تریزا و اکثر لیجو چونه وقت شد شاید پلانو پیش بود برمادر رقم دیزاده رقم سمی شیرونه دوباره 85 اکی نو پاگای 200 کارتا داوزه اکی علیجو 5 6 900 کارت داوزه اکی حجی 400 کارت داوزه رفتن رقم 37 دا بود دوش پلانو رقم 3 22 رقم 4 12 رقم 5 10 رقم 6 10 رقم 7 20 رقم 1 20 رقم 2 بدبخت 11 رقم 3 کنی فقط دوش رقم 4 میشه نه هم اکثر شده پرنده و زنده و سربلند خانواده دوش رقم 4 میشه هم مدت بود بوری هم از کشتر شده نه گل نبوله تریزا چند سایمون نوز کنه خوش میجوز بده همون مگه میشه نه هم اکثر شده آمده این نه تو میشه پرنده این زنده و سربلند خانواده دوشین هم اکثر شده این دوباره پجال وار Всем добро пожаловать на канал Алексей Катежи. Надеюсь, что это канал вам будет понравиться. На самом деле, академия покажет Ошашена. Ошава. Надо новый пластик кизан за уже новый пластик хидумда. ما در کلان پروژه ایلسه در نمور پراستوی خدم پراستوی خدم بین ای کارخانه بین ای آفیس ما را کیزن زمان ما ایران شدن دا اکی نو پگه 600 اکی علیون شیفان 700 اکی حجی شیفان 200 ولی در شکل ما رقم چطیری باز هم زدم حجی با خود زدن ای تو نمور پراستوی رقم 4 بسیار در نمور پراستوی خدم این وقت جون رقم 5 کارخانه 20 شش نه رقمی 6 30 رقمی 7 20 رقمی 1 11 رقمی 2 21 رقمی 3 20 اکادانو بور رقمی 6 اوشتن رقمی 7 بریم باید کارشون بازم تیک تو تاکو اکالی جون اکالی جون شای پرانگو رقمی 2 مو خوله اکای رقمی برهمه بگیر رقمی 2 خوله شیرینه رقم 2 خوله اکالی جون اما شیرینه بریم دارشی گل در بولای تریزا کس همون نسخه خوش میگوش بلا چورالی چون تکر بریم دارشی اونا شما که وجود دست نیسته چورا دست کنم پاک دیا بگوزه کنم خستان شم همین توجی باور میکنه یک خوری بود یک اگم 10 برسه میگی تگیم 10 بر زنگی نیستن همین هم شده نکنه همه گیرم حوضی دیده یک شده گنستی اون خوب اکنی زن تو ایسکال میکنه اصلا مینوس میکنم اوکی گو
یک بیشتر خطبان بودی و یا وارد گذاشت. من گفتم اونا شما تقدیم من گفتم همین قبول کردم یا بونا گفتم اکای نو پگاده 4 سال اکای علی جون 1000 سال اکای حجی او من داشت ایلیش هم شرمانه که حجی رقمی ها 20 یا 20 2 20 روس یا 3 20 بار قدر الان ها 4 22 بمانده 5 11 6 22 نه در 6 بمانده 6 20 او 6 falan ne atay no pagadi zayet o şu ata verin. Ben daşha vaksa şöyle. Zinda و سربلند و خانوار شیم توی در این خونه مبارک شد اون میگه میره کنیم اون میگه حاجی جان پفتاری برا اون میگه شده پس کن پفتار کنم پس شد حاجی اکوه رقنگی همه شده نه من دالشی بولشی منشی حاجی شد حاجی همجا اکه اینو پگه شیپان 800 اونا اکه علی جان شیپان 900 اونا حاجی آلی حاجی ها مولوی جادوگر سر کرد رقمی 6 رقمی 6 20 دای نیست رقمی 5 5 20 رقمی 6 20 رقمی 7 20 رقمی 1 31 رقمی 2 21 رقمی 3 22 رقمی 4 32 el چرا شاکه اینو پاگدی اکه آجا دست داد میون 31 فقط شکستنه اینو میرکه اینو پاگدی آو شا 800 شکر 1200 شکر نمیده فوس 15 چی باشه اوزه در حسیز یه وجود زیر بودی را کپای کرد پانسی یا پارسای تمام حجی سخان کن میگم خب میاد چپی اونجا ببر کردم نسیش کنم نه خیلی چی باشه نیست به شیطانو 14 رقم 5 همه در بور دوری رقم رقم دومون خوله میگن شیطانو شیرین رقم دومون خولی یای این درس بولشی میشه اما میگه اکه علی جان اومد اکه جان نه زنده باشه شیطانو اما هم خداست میگه خیلی میگه رقم 14 رقم 5 بریم اکه حاجی میون اشکاس هم خوب همین مولای جادوگر سر کرد سوخونیشا مولای جادوگر سوخونیشا سر کرد بریم گل باشه گل اکرم
یک اخیرش کل شکر اکا یک کل شکر می اکای نپاگلی 1200 اکای علی جان 700 اکای حجی شیرپالان 500 و 300 دیگر همین کن اگر اکای علی جان همشه کفشا پاس بکنید کلشه باشه حالا چی اومد سیگنسته که بودش اکای 5 10 6 10 7 21 1 23 2 20 ona kadar 3 10 4 20 حاجی قشنگ گندگی او شاشه نه نه داشتی یا بودم اکم میگه زن زنون سوی برکنم نه اون میگه شی پرنگو اکادمی من هم اکثر شون شده زنده و سربلند و خانابالشون توی در این خونه مبارک شما ببین داشتی او لبگردی لو خولای اعظم ازم اونو دکتر گمازن اکای 5-6 خولیه 5-6 زیر خولیه شده این بچه ها ایسی تفاقه گریجه شده هم خواستیم که فرقیم یا اتانا درو یه بچه درست چه آدم سیکه پاکتن پریکین ادامون بوزینگه رو دابو چی داره کمال بوزی خیلی اکای علی جون شیپالان 700 دیگه اون پاس کنیم که اکا بخونه بیدو چون رفتیم میریم اکای علی جون اکای گرگ خزور این دالش تمام اکای اوجی 50 گاب نیست اکای نو پاگدی هزار اکای علی جون خوشان اکا جونما اکای اوجی نیستی خیده اکای اوجی 5-7 که بوشه 300 دوشه 700 دیگه bu benim de kısmeti kapartoyu benim falan çoğusa çan kantar da nasıl tak bari odamı buzingan benim parça şaz şalikin akacını na şalikin şey palango çeki daha mı cam khilay daha mı cam khilay şey palango agani çan kanalı mahkama çıkıyor ki odamın islam benim şehrine benim akacını benim akacını rakamıydı haf ya kolay شهر دو هفت یک خولک هم میبینم خمه شه پالانگو دو هفت یک خولک هجنو دو هفت یک خولک شهرونه لیو دی نومه دوان نومه سه نومه ادین خولی های او اکا الهام جان خوشان اکا میریم اکا الهام اکا یک اکا جان که دو اکا تشمش میکنیم اکا جان میریم اکا دو هفت اکا جان های آدم اومده سیان جای یک تک تا اکا جان اکا دو هفت همه یک کفان چی تا یک گام رو تودام جانی اکاجون ما هم اکثر خون شیرین زنده و سربلند خانواباد باشه اکاجون ما داریم شیرپالنگو رقم میگیریم اکاجون جون 300 پارتی دسته دیگر میریم اکور دو هفت خوله شیرین و دمای بین ایمایده نومر دوان نومر سین خوله یک
هیچ çocuğun akamı kolay çıkıyor o da onu san. Dur haf kolay. Dur haf şey palango akoya kangi marhamat dur haf kolay kadınıma. Dur haf kolay şerina. Dur şaş ben danış. Dur şaş. Lek çoşun bakdım hayro. Dur şaş. Şerina aklıma dur akşam geleyim. Ondan sonra boromuzdan ha. Ya boromuzdan kopturmayacak kanalımı. O zaman bekar olacağım. Boş ver şunu gerek. Dur Sergio Gavnes. Dur akayını pagadi. Memo takıyorum da salı diga. Hoca akayını haf şaş pay memo ta şaş salı diga. Mere khay dal şagani. Kaç zav şaş çizişi. Çize şaş. Vale çize şaş veri. Akayın hom akam yak. Akami dur. Akami dur. 11. Akami 3. Da. Akami 4. 22. Akami 5. 22. Akami 6. Da. Akami haf. Da. Akami yak. 20. Anche pancia شد کوبانا درو کیا دو اخم اکم نه در اخم اکای هم چاله که باید هر توم کشان چاله که میخواد یو دست سالم میجنگه چاله که من نمیدونم بریم اکای وارد ادام آدرس هم وارد رو مرهم اخم وارد میدونه شوی پلنگو ادام جان میسم وارد میدونه شوی پلنگو چور پای وارد اکای ما بریم اکای هم نه دور گاب نیست یا اکای هم چاله که میده هر دی اخمشون دوباره بگه آدمویا یک وارا اکای هم یخ تو خود بگن خجون بچون استان اکای هم رقم یک میریم اکای رقم 7 2 3 6 آدمو برن ای میدان وارد درو نسه شد فلانگو اکای هم هیچ کنه سبودون تکجون ما اوکی اکای هم هیچ کنه سبودون ما که هو باشه هوشون شینا نه باشه باید هر چون بکش نمیتونیم من دارشی اون اکای خدوجون رقم 7 دوباره بریم اکای خدوجون اومدن شون اکا من دارشی چور پان اکای خدوجون رقم 7 اکای هم رقم 1 میریم اکای خدوجون اکای خدوجون رقم 7 میریم بوکش پلنگو 2 3 6 خوله مردم بیرون 2 3 6 خوله اکای خدوجون 300 پاکشینا من دارشی ادامه رقم مالای بالا چانسمیه 300 اکای مالای رقمی برات سالی 2 3 6 خوله 2 3 6 خوله شی پلنگو میریم بابوزی پلاسو رقم گیره باشه مرحبا رقم میگه شی پلنگو ادامه 3 رقمی دارن شی پلنگو بریم بله اکای خدوجون علیک سلام خیلی برای 300 روی رقمی هم ایختر کردم 300 پارتنشین من دارشی 2 3 6 خوله درا گیرتن 3 6 خوله باشه پلنگو هیچ کنه سر تمام اکای ملای رکتا میکشیدن چولشون رو پامیم 5 7 1 2 4 5 7 1 2 4 5 7 1 2 4 1 2 3 4 5 6 آن اکای هوجون 1200 میکشین میری اکای هم شی پلنگ 200 پاو 300 رو بیدکت میمونه اکای ملای رقم 2 اکای ملای رقم کنین
Akay Xdoyorjuna pul şama şeýlere. Akay malay rakata mikrofon şeýlere. Hamma da vurd, vuri hamma da peşine şeýlere. Akay malay rakata mikrofon şeýlere. Akay malay rakata mikrofon. Men de andaş au geçe. Ado. Au megen şöyle aha baksa şöyle yapıyorum. Şöyle buraya treza. Akay bunu parayı güçlenmiş. Hazır dursa akacağım. Evet. Akay malay fuma da akacağım. Hazır dursa avval şey falan. Yani akay hocam şey hazır mı çıkacak? Kamera dursa gel. Akay malay joşi aka. Akay malay hazır paftay. Ya bu buzga göfteyim. Akay malay fuma da akay hafsal gel şeyler vereyim. Akay malay rakami دو اختا هفته گمنا میرم هزار دو تا اوش شاشه پلنگو هم اکثر شما رقمی اینمی بکشیم ها اکل معلای فما نکجون زدی زرگاری ای کنی مرا میباری اکل معلای فما نکجون ای بچه ها پلی اکامل خوشم نیست اکل معلای رقم ده اخته 700 میگه درست دو رقم به چورا سلام علیکم شیرین با پیش رقم اکل به چورا خونه خجون رقم 5 10 7 22 1 10 2 20 4 22 از سر کارتوش 800 برا اکوش 800 برا میدونیم اکادوش 800 برا اکو هم اکثر شده بریم حاجی پاهمی بریم هفته چور برا کار بریم حاجی 5 اکای ایلهوم رقم 1 بریم 6 محکمه 3 محکمه 3 و 6 شدن اکای مالای رقم میدونم اکای مالای رقم میتونه دواره 600 رو میدونه اکجون 3 و 6 اکای نپای چند رو اکای نپای 900 رو اکجون 3 و 6 محکمه دواره میتونیم میریم هم اکثر شاشه پلنگو گل ترزا اکای مالای رقمی دو دواره 600 رو میدونه اکجون با 4 روزی باشن گام نیست بعد اکو روزی که 3 و 6 میتونیم او تمام اکای مالای رقمی دو دواره 600 رو اکو روزی رقم 3 و 6 میدونه ویژن 3600 شود روزی باشه مرحمت روزی نباشه هیچ چقدر میری هم اکثر شما اکاو روزی شه پلنگو این نه باشه نه جواب نیست چقدر من میرم دارشی همین یا آدم که نگو موجودش نه رقم یک روزی شه پلنگو هم اکای مالای 100 روز گل نشه نه همین هفته دادیم گیفت برکه میرم دارشم اکثر شما کدوم من میرم دارشم او میگه شی پلنگو گل تیزاب 2400 میپشه شی پلنگو bu doğru salı ne dersin? Yak, dı, çor, panç, hap. Yak, dı, çor, panç, hap. Yak, dı, çor, panç, hap. Ako ba divara rakamo kolya saha şey palango sabır meke başlar. Vara güzel şey palango. Aka ilhom şey palang.
Dira girt akay mağlum girt mutakacım. Akay ilhom şeypanan. Oğlum şeypanan benim. Rakam dir akay mağlum. Akay mağlum sadr bilganlar akay pan akay hoci oğlumuna. Mere şeypanan da hazır çorsa akay ilhom olmadı akacım olmadı. Olmadı akacım ham aksak şun şöyle gül kabul ettirdi tekrar edeceğiz. Da hazır çorsa kasız o şamil dersi. Akay mağlum. Vier, 5, 5. Klar. بله خیلی ما همه در برد بوری همه پیش داده چرتا شماری یک بله یک اکای معلوم دا افتا شدم دا رقمی دا که معلوم بسیار چور 20 5 گابریز 5 بسیار 7 22 7 o şarkı dağda çorsa ben daha sen akı başım öte raqamı ta pas kan başa bozuşan ben akay honjo raqam yak paftoran ha ben daha şey au هم اکثرشون شده از زیندار و سربلند خانواده باشین بریم یک پس یک خوری شد بریم اکای خدای اکای نفقدی رقم تقدیم پاس کنه آشورتون بازی کنه که چهار پنجگی تمام اکای خدای دو هفت یک درم گیری اکای خدای دو رقم یک درم گیری شده هم اکثرشون اکادمی ما من دارشی اکای هونجا شون شده اوکی یک اکای خدای دو سه و چهار هفت شش پنج مونن اکای هوجی پافتور اکای هوجی بریم هوجی اکای معلوم همه جا که معلوم اکای پنجم کش شده بریم انا اکای پنجم شیپانا 700 رو دیگه دونا من دارش هم اکثر شون اکادمی ما تمام گپ نیست اکای هم برما اکای خدای رو نمیدونست اکای خدای رو رقمی یک رقمی ده هزار دیصد دیگه دونا بریم هوجی 7 6 5 پاف ما پاس هوجی پاس بگم نکجون اکو انا بلند نه ادامه نبود ادامه خروج اکو 7 6 5 خلا ادامه بین ای میدون اکای مالا رقم بتون شیدار اکای اولینجون همجا کجون 4 و 5 گیم تکا 4 و 5 گاب نیست رقم 6 و 5 نه 4 و 5 گیم تگیم بریم 4 و 5 کنه پگدی باشی 6 7 3 اکای اولینجون 6 7 3 خلا کجون 6 7 3 اکای اولینجون رقم 6 7 3 خلا اکا هم اکثر شون اکادمی ما رقم 6 7 3 اولید اکای اولینجون رقم 6 7 اکای مالا رقم نمیگیره اگر بگید رقم میگه کجون اکای مالایف رقم بتون اکای رقم 3 میگیری رقم 6 7 ده کردیم 3 خود بگیری اکای مالایف جواب میتونه کجون اکای اولینجون خیلی اکثر کردن رقم 6 7 3 بریم دعوتش همه دا برد بوری همه دا پیشنهایی هم اکثر شما ده او میگه میشه نه اکای اولینجون اکثر که بریم او آخه اکای نپایده پلا پارت نشینا پارت هم میکنم شینا سه رقم پولش نیست بخواه کجون اکای اولینجون رقم که شینا او زنده و سربلند خانواده باشین
تو در این اکل اولینجا جوش شینا من دالشی اکل اولینجا جوش اکل اولینجا رقم 6 7 3 شپان جوش اکجون اکل رقمگی مرحمت رقمگی شده لابا کجون نه تولا کجون اون شینا نه اما صد انا 400 پارس یا که 500 نه تولا کجون اون تولا شینا نه تولا کجون تولا شینا خب کجون خب گاز کجون خب روی سفر اکل اولینجا هزار پاف تمرین اکل اولینجا اومد کجون نه اکل اولینجا اومدن پرابلمش کسی پول پارتی ده اکل اولینجا اومد اکل اومد اکل 700 دیگه ماشین نمیریم رقم یک میریم یک میریم رقم یک 22 2 21 3 11 4 20 5 20 6 22 7 10 اکجون ما وارد 600 رقم یک رقم 6 وارد کرده وارد 300 شپالانگو رقم یک رقم 6 وارد اکجون ما هم مکتب شد شپالانگو وارد رقم یک رقم 6 من دالشی اکوی وارد رو مرحمه رقم 1 6 وارد اکو هیچ کنان ده وارد 300 شپالانگو اکل نوپگدی اکلی نوپگدی 4 شم در وارد میریم اکل نوپگدی رقم 4 میریم اکو دیگه هیچ کنه سب دو شروع نه 2 3 7 2 3 7 5 بور اکو وارد خوله 300 2 3 7 5 من دال چکه ما 2 3 7 5 خوله شروع نه من دالشی او مگه شپالانگو 2 3 7 5 خوله شروع نه او او چه همین نباشه که ما استغفرالله ایو چه نباشه 2 3 7 5 خوله شروع نه 2 3 7 5 هیچ کنه دو اکی اولی نوپگدی بودن رو تشکنده مثل شینا جو باین هر چون بکشو شینا اکی نوپگدی جو مثل شپالانجا من دالشی آرو مگه میره هم اکساب شون شما یک مردی بود دیگه جوش نه دوست اون باشه که گیره دست دوست در پاریشون دو واردن هم شما دو اینجا عوض شینا یا شما دو اصلا چون اکی نوپگدی میکشن شینا چون هفت یا 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 800 شکل میزنم میریم اکی نوپگدی 400 دیگه دونا تموم میره دالشی رقم 4 اکی نوپگدی 22 رقم 6 21 رقم 1 10
چون شاکن پاگل و شاشینا من دار شاکن پنج هم داد بردوری شیرنا گلا داو تا کنی که فون سال کنی چور با بیسیده با میونش کنی دازد موندن دیگه غم دل توندن هم وقتا شما کوی رقمی باشه مرحمت بگین اکو سه رقمی داشته پلانگو هم دارشید هم وقتا شما کدوم سیم دوباره پرجان لوا سیم دوباره پرجان لوا کمان از تنکتجی بعدش تو تا کمان هم بوده کاملا برید اون میگه میشه پلانگو هم وقتا شما کدوم زنده و شیرنا دوست اون باشه که گیره دست دوست در پریشانی و در درموندگی چهارده خیلی پایین میریم او میگه میریم اکای پاگادیون شیپان 1400 شکلی کارت بازی اکای نفدویدو شیپان 2000 میمونه اکای اونجا شیپان 400 رو دیگه دیم خود سه رقم داره من داشت 5 اکای 20 اکای پاگادی بود 6 اکای اونجا 11 7 اکای اونجا 22 یک اکای خدایو 22 11 3 11 4 20 bu raqam ya aka o şarkı mı daha raqam ya aka önce o meşena o megen hava saçma şeyler bir de böyle treza aka sayın nokta hoşum göz böyle benim daha bolçum iş zinde و سربلند خانواباد و شکرمی ما سلطان دوستان گونه کنید دوستان مهمان ما کنید در جهان به دوست بودن مشکل است 5 روز کمی فقط سخن در خطه کشید سلطان در خطه کشید 5 روز کشید من دارش هم اکساشون شدین است زنده و سربلند و خانواباد و شوین اکای نوپاگادی شیرپلنگ اکای جفتم 800 رو دیگر اکای حمید شیرپلنگ اکای خدایور شیرپلنگ 1800 دیگر اکای رقم 67 673 700 رو دیگر رقم من دارشی رقم یک اکای خدایور دا رقم 2 20 رقم 3 11 4 11 5 21 6 10 7 21 اکادون ما 300 رولی برای رقم 5 رقم 7 اکوی برادر مرحمت 300 رولی 5 و 7 برای اکوی من دالشی اکادون رقم 5 و 7 برای کدای میریم هم اکساخشون شدن گل دبوره ترزا کس همون نسخه اکای همین اکای گوری سر رقمی آنا یک شاکه خدایو میریم دالشی اکو دیگه هیچ کنال اکای خدایو رو تمام اکوی بیر مردم وارم داشته پلنگو وارا 300 روبلی وارا که شی پلنگو رقمی 5 رقمی 6 اکای خدایو رقمی 1 ای بوزینگار که جوش مردم او میگه یا اکادما تمام بریم اکادون ما اکای خدایو دو ما هیچ کنال داشته پلنگو بریم 5 نشون رقمی 6 میخوای کس داده اوشو با ما 800 بیا اکای خدایو من دا اکای خدایو چون قبول در کانال نبودید که جوابش که اینا آخرام و کای بوز کرده دیگه من نمی‌شناسی فقط من میگم تو ما مخصوصی بریم دالشی هم اکساخشون اکادون زنده و سربلند و خانواباد و شوین پول مبارک باشه من دالشی دوست اون باشه که گیره دست دوست در پریشانی و در درماندگی من دالشی
علاقه 5 7 1 5 7 1 5 7 1 5 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 بریم další. بریم. Анакай ну пагади шепа 800 карта вара акай анахудоё шепа 1500 дига дуна мерим. Акай олуҷо 700 карта вара шена. Мере шепаранго ҳама да бур дори ҳама да пешнави мерим рақами 7. 800 оша рақами 7 шепаранго. 21 рақами 1 10 рақами 2 10 7 оша 800 шена асани карто изде. Рақами 1 акай олимҷон оша шепаран мерим ҳама ақсаша акол будуи рақамгӯ боша марҳама рақами пешёрина. زنده و سربلند خانه آباد باشید. توی مبارک شد در این خانواده بگیم بریم درشی. نه تا میدونی بریم درشی. اکادمی ما هم اکثر شد شفالنگاه زنده و سربلند خانه آباد باشید. توی در این خانه مبارک شد. خانه کاران لبگدی لو. خاله عزیزم مرده دنبال دختر داماد در بگیم بریم درشی. اکادمی همه جهاز افی نور ادامش کسی دیگونه افی چه سی ادام اوز کسی نشدی. بریم درشی. بریم. акай ну пагади шепаран 600 диганума акай худоё шепаран 1200 диганума акай олуҷо 700 ҷамъи 800 меша 1500 се рақам тамин бигам 1200 рубли диганума мерем далши 1 21 2 21 3 20 4 20 5 20 6 12 7 11 акадон рақам 1 рақами 2 барака 300 марҳамат ау арадуро добро пожаловат акадони ма 1 2 барака шена мери 1 2 барака 300 рубли мери шепаранго чё мехорисе бараш рақам 1 рақами 2 ҳастаем акай олимҷон акай худоё ягон рақамтонадо шена надуре ҳар шагодам тухмера вагани акай алиноҷон рақами 7 агир акай олимҷон рақами 7 мерим акай нупагади ягон рақамтона мегир шена акай нупагади ягон рақам такадона мегири рақами гириф акай олимҷон суре ман мефаҳмам акай олимҷон лавз ихтатис бахши фелисивата шена акай нупагади се гаврез як нишона айдаме 1000 оша мен давши каси мезан шена ау мегем шепаранго мен давши ҳам аксар хушомоде дуст он боша ки гира даст рӯз дар парешонию дар дармондагӣ мерем дарши болши мерем дарши болши мерем ҳам аксар шуд акадоно зиндаву сарбаланду хонаобод бошем туй дар ин хона муборак шавад мерем дарши шепаранго зиндаву шакорима рафтем дарши болши меша рақами 2 2 3 7 1 2 3 7 1 2 3 7 1 1 2 3 4 5 6 7 8 9 мерем дарши акай нупагади шепаран 300 дуна акай ҳана олимҷон 900 дига дуна мерем дарши рақами 2 рақами 2 20 рақами 3 20 рақами 7 21 рақами 1 11 7 оша 1000 рушена аз сани карто вод издест атом ишеда рақами 1 мерим ҳама дар бурд борака ба бисак бар миёшикани даст зад аз кори худашо ба анҷом расонид акай нупагади акай олимҷон оша шена акай нупагади роҳкунонаше бузак мешавад мерем дарш ҳама ақсар шо шена зиндаву сарбаланду хонаобод бошем туи дар ин хона
مبارک شد. اون میگه من شما زنده باشه که جناب. او میرم اصلا بویا. چور پنجه لیشتن کامو. چور پنجه لیشتن چور پنجه لیشتن. سخن. اکر فقط 100 دیگه اونا اکر همه شیطانا. اکر خدایو شیطانا 1000 دیگه اونا. اکر اونجا شیطانا 1960 رقم تا 1600 دیگه اونا. من دارشی. اکر همیجون. انا اکر خدایو شیطانا جون. مثلا اکر اول سوکنه باشینا. 2000 یکم رو بگم کافه زرگین است. گوش کن. 2400 یک بود. پراوینا کجون. پراوینا. 2200 اونایی بود کجون. پراوینا. در کارت دا بزرگ دروازه. بعد 2200 1000 اونایی کجون. پراوینا. بعد 1800 اونایی کجون. پراوینا. بعد 1800 دوباره 300 دروازه پنجون. 1500 اون پراوینا کجون. انا بو والا شکایت ما 1500 دو دوباره انا 1200 گشت کجون. پراوینا. نه کجون این پیش همین برابر 1200 شکایت. انا در رقم دوباره 1000 دیگر کجون. پراوینا. یعنی پراوینا. نه اکه خداجو چی نشینه. اکه خداجو چیش نکنه بگم چیز پاک نشینه. ممکنه خطا کنه شما فکر. آدم به خطا نمیشه شینه. در همین وارد دومه دما 300 رو پارسال. پراوینا که اگر بگی 500 پارسال شون ممکن بگم زود زیادتر اگه مثلا 1800 بیاگ وارد 1500 اون. دیگه پارسال 1200 دو روز کرد. کن جزء چه فهمیدن نکنه. پیش اینی برای که کجانو شد با وارد بود یا نه کجانو. یا خورد مادر. اکای و بخوالو کیش اخوانه کشه نه. اکجانو پیش اینی با وارد بود. اکای نو پگایجون ما این وارد شد کو رقم 7 پیش همین با وارد بودم فکرم. همین دو با پادریت وارد نشد که خدای جون. یا ما که خدای ما تا 100 متر میتونیم هر نوع تو جوش نمیشه. آخه با این خفاش نکنشه نه. نه دارش یک سال یا وقت نگیر. اکا اونجا 1600 شینا. 1900 پوسکای اکا پیتنه گپ. همین اگر دو بار پرده نه وارش رفتیم دو بارشیم اکا انا اولینجون سالخی. پراوینا کجونو. پراوینا خاکا. من دارش رقم یک. رقم یک 20. رقم دو. رقم دو 20. رقم سه 12. رقم چهار 20. 5 رقم 5 پرانگو 20. 6 رقم 20. 7 رقم 21. با شما رقمی 7 برین دارچی اگر دو بو پاده باش اگر خداجون یا اون باخلی فکر که کارت جوخت توپ شدن و تاشینا برین دارچی وقتی با جوخت درمانگی مقصد جوخت میتی 2400 داشتی چه کارت بود داخل 1000 مکا برین دارچی اگر ایستگاه کنم پسر برام سال میگم ما برین دارچی ها رقم نگوین او شاشینا گلا داو تا که کنم ها کار پاسور میشه
ها مکتب شما شیپلنگو زندان شما باشد کومندر دوست آن باشد که گیرد دست دوست در پریشانی در درماندگی ها زر اخم یک من شده نه اکر خدایان که پول اکر من فهمیدی همین خیلی دواره دو بار اومد یه برد مردم گونه که شکر دواره 300 روبل دو برد اومد یه برد نه داشتی اکر گرگالی شما کجون اکر نپگادی شیپلنگ صد نپارتیم اکر خدایان شیپلنگ 100 روبل دیگر اونا من داشتی نبود تا مگن اکر اولینجون شیپلنگ اکر اولینجون شیپلنگ 1600 شکجون 1100 روبل دیگر اونا من داشتی اخم یا اکر گرگ شدی خوبه که اخم یک شیپلنگو 12 میریم اخم دو 20 میریم اخم سه 20 میریم اخم چهار 10 میریم اخم 5 31 اخم 6 22 اخم 7 11 5 او شاکا اکایی نوت پگانی دایز او میگه میگه ها وقت شما کجا با او اکای گرگالی او شینا خودی خوبه که گرگ سلامتی و سودا دیگه باشه وقتی جوی کماموش ده من دارش زنده و شیپلنگو هم وقت شما دوست آن باشد که گیرد دست دوست در پریشانی و در چخری اون شیط حمله سر اکای اوز بده رقم بسه شینا اکای اولیجون اگه اون رقم تا پاس بکید اکای گرگالی بتیم بوزید که شینا سه رقم دارید میره دارشی اکای اولینجون اگه اون رقم تا پاس بکید اکای گرگالی بتیم خطون بوزید که شینا میره دارشی بولشو میش هم وقت شده اکای نفاقلی شیپلنگ 300 و 100 مینوس بودی میره دارشی اکای خدایو شیپلنگ 700 میلیون خدایو ما میره دارشی اکای اولینجون اگه اون رقم تا مینوس بکید اکای شینا رقم سه رقم سه اکای گرگ رقم سه میگیری اکای اولینجون 1700 دیگر اونا میره دارشی اکای گرگ رقم سه اکای 1200 دیگر اونا 1000 دلار فرق داشتین 100 روبل دیگر میمونم میرم رقمی 6 رقمی 6 20 رقمی 7 شما که گرگ 12 رقمی 1 20 رقمی 2 10 رقمی 3 21 رقمی 4 22 رقمی 5 11 اکادون بور رقمی 4 اکاد اوشنگی من داشت رقمی 5 اکاد نو پگری زد اوشنگی ها مکتب شما اکادون ما گل دابولو تراکتور من داشتی گل دا اوتار کردن که خون سال کنه شیپلنگو گل دابولو مرسدس مورد گام نیست زنده باشه شیپلنگو ها مکتب شده او میگیم شده او میگیم تو تمون دوستان رو میخونید من 14 او اکمل جون شما شنا سلام علیکم توضیح خوبه احمد او بچه زنده ای احمد زنده ای که خبر اونا میگه شینا نو پگل شیپلنگ 700 روبل دیگر اونا 300 داشتی خدایو جون شیپلنگ 500 دیگر اونا اولی جون شیپلنگ 1500 دیگر اونا گرگ شیپلنگ 800 روبل دیگر اونا نه داشت احمد او شما شینا بریم 5 22 بله اکای 23 اکای 7 10 اکای 1 10 اکای 2 اکای دیگه خیلی سوال کنم که احمد جون 10 اکای 3 21 اکای 4 10 اکای بور اکای شد اکای خود نه اولینجا و شاشه نه اکای احمد جون چه اول شیپلنگ سلامتی چی کنه ای بله ها اکای بذار کاملا صوت میدارم که تو شده
Kamera ben işte tamam istediğim iş biraz. Ana kısır hem elinde aç. Şarjda خیلی حرف شنیدم چی هم بالا شغل خدا که خدا خدا باشه شنیدم مایده کار ما می درو داره داره می حرف که شنیدم میشه حرفم دوشه گرفت یا سوزی خوبی خیلی من واسه کانالمون که کانالمون رو که کانالمون شنیدم کانالمون رو که کانالمون شنیدم شارژ همین هفت تو تاش میکنه شده نه زنده و سربالا اونجا تو بلوگ گرفته دیگه خیلی ما o çay van kalboşunu yo. Tamam tohta gel tabi çal. Amis kalboşunu müster makati. Akayım pan çol ama akayı mut pagadi. Pansad gad ona vereyim. Akayı hamijon akayı khudoyo şerparan 300 ruble gad ona meni darş. Akayı ana olimjon 1900 gad ona meni darş. Akayı gırk şerparan 700 ruble gad ona meni darş. Ona drogo var müster abin. Jo paskın şana mi uğra. Kami haf. Akami abiz. Can bozuşmuş meşarul. Nişrak aku. Sodaga yakam yak. Biz. Yakami dö şey falango. Biz. Yaktı vapşa dö şey yakami sey. Biz. Yakami çor. Bisadı. Yakami panç. Bisyak. Yakami şaş. Bisyak. Yakami dö şarkı dö men darsa yakami sey. Hamı da burd vuruyor hamı da peşravi. Ağım ve gemir şöyle gılık reza. Ta Simon dostuna hoş mu göç bulacak. Ağım ve gemir şöyle ben düz on boş bir yer dersi düz. Benim ne yapayım ya sen pazar sen şu taş mı köşeye ne? Ha bak sakla Zindal sağlam da konu buluşun. Şu da sana uğraşa. O hakim şey falan akademi akşam şey ne? Akademi soruyu ki rakam soruları. Var ya rakam çorba bitse rakam paylaşıyor ne? Çorba bitse bakmıyor şey zaten. همینجا اکای حکیم افتاد همینجا هستی چه نه مثلی یا کامناموش نکجو اکای برو دی خو نکنه اگه اصلا دیگه که اکای نپاگدی نه صد دیگه دونا اکای حکیم اکای خدایی و شیپاران 100 رو دیگه دونا اکای اولمپیا و شیپاران 1700 رو دیگه دونا اکای گل شیپاران 600 دیگه دونا من داشت اکای 5 اکای 5 20 اکای اکای احمد خولیش هم بسیار اگر خم 21 خبوز کنی اکای هاف 20 رقم 11 رقم 2 3 کرول رقم 3 20 رقم 4 11 بریم رقم 3 هم دا بود گوری هم دا پیشنوی خرید 5000 اکای اخلاقی اکای گرگالی هم هست اکای گرگالی هم 5000 میزنن اکای اکای میکنه پروایرون هوزی هوز میگه پاخر میکفا و میمونی خب بریم دو تا رقم سه میشه هم اکثر شده کدوم اکادون هم اکثر شده هزار آمد یک لایکی رو زیر میکنه شیرنا من دارش بازی میکشه پلاده رقم دو تا رقم سه بریم اکا یا خوب گوشم دیل پلن اکا احمد بزنم 5000 شد 10000 خدمت میرم Ana akay akhir savol akay javob shobte. Berیم akay nuk pagadi shayparan akay 5 akay 4. Akay xtamuna 700 ruble digar. Berیم darshi. Akay gırg akami akay ana gırg shayparanjon. Akami se akajon xtamuna 500 ruble digar. Berیم darshi. akay olimjon akami 6 akami hab akajon xtamuna 1500 ruble digar. Berیم darshi. اکای خدایی و شیپان اکامی یک اکامی دو 100 کارتا دا 500 رو دیگه نکردیم داشت
دیریچو گرگالی خونه خراب شد. میره که دونه ما هم اکساف شمالی میزنیش هم بگم رقمی 3 11 رقمی 4 21 رقمی 5 10 رقمی 6 11 رقمی 7 32 رقمی 1 20 رقمی 2 21 bu رقمی 7 o şan رقمی 1 میریم اون میگن شیپالانگو ها میره هم اکساف شدن خدمه ما اکایی اخمه جهول به رقمو خول میشه میدونیم برای پیش یا دست دواره بیش که دست دواره نمیشه شما بدونیم با اونا شد 10,000 میدونیم دواره بدونیم چندی شد به مدام میگه 7 رقم یک میریم هم اکساف شدن شیپالانگو همین خیلی که اکی مفیدم میره مکدونی ما 7 رقم یک میریم چی بود که اخمه جون اکه حکیم تو اکه بود جوابی اکه رو بجوابی اکه میگم میزد چی میگی اکه را میره اکه 5 اکه نو پگادی شیپان 500 دیگه اون اکه گرگالی 400 دیگه اون اکه 6 شیپان هزار نه سگ اکه انا اولویجون اکه خدایو شیپان 300 دیگه اون میره داشی رقم 1 شیپانگو 10 رقم 2 اکه اخمجا اولمش رقم 2 21 رقم 3 20 4 رقم 4 20 5 رقم 5 11 شاو جامپ نمیزنیم رقم 6 21 رقم 7 12 شیپالانگو bu رقم کشید 21 21 11 هم میگیریم 20 هم میگیریم 10 20 هم میگیریم 12 هم میگیریم برام بدون شیپالانگو 300 روبلی سویبو رقم مرحمت آدمای درون میدون میریم برای 300 روبلی شیرون رقم 2 رقم 6 برای شده تمام اکه حکم یکم برای نیستان 2 6 برای شده میریم دارشی کو اکه حکم آدمای خوشون کسب دوره اکه گرگالی 3 اکه نو پگای 4 رقمی 7 میریم 5 اکه حکمو میریم رقم 1 اکه خدایو نگرد اکه گرگ میتمیش اکه گرگ اکه احمدا اکه احمد همینجا اکه خدایو رقم کمیگی شینم اکه گرگ رقم 3 اکه نو پگای رقم 4 اکه اولونجو رقم 7 اکه حکمو رقم 5 اکه خدایو رقم 1 میریم دارشی اکه حکم اونجا رقم کشینا اکه خدایو خود 500 داری اکه خدایو خود تویست 300 اکه نو پگای 500 داری میریم دارشی کلاس میدار شیپالانگو او شاه 1800 بود اکه احمد همینجا اکه احمدو گل نبوله تراکتور میگن داشتی زنده و سربلند و خاناباد دوشن توی در این خانه مبارک شود دوست آن باشه که گیر دست دوست در پریشانی و در دنبایی نه درش بولش منش اینشی زنده و سربلند باشه شیپالانگو هم اکساف شمالین میریم 1800 او شاشره خدا میزنم همین جاییم برای کلام کنم شلری که من درجه بخدم همین تنست تا کیمجو گام نیست روی کارش میشه های مو تراوی برای که براش ما شو دارم میکنم مودم خوب نه 8 5 اکا کجا پولم من اکای خدای یور او میشیم اکای گرگ شیپالان 100 رو دیگه اونا رقم چون اکای مپگادی 100 رو دیگه اونا میریم اکای اولونجو رقم 7 شیپالان 1600 رو دیگه اونا میریم اکای حکم او میشیم میریم گرگالی اکای رفتم می دارشی رقم 3 اکای گرگالی رقم 3 11 رقم 4 اکای نوپگادی رقم 4 21 رقم 5 اکای حکم رقم 5 11 رقم 6 رقم 6
22 رقمی 7 رقمی 7 20 رقمی 1 رقمی 1 10 رقمی 2 رقمی 2 20 شش آشار رو افتادن شد مدامه که نزدم نه درشی اکای اولوجان آشار اکای خدایور خود پافتای شیدن اکای خدایور جان اکای انا اوکی گرم هم پول دارن تصدی اون میگه من شی پلانگو اکای خدایور جان پافتای شیدن زنده و شیرین هم وقت شما خیلی گل در بولت رزا کس همون نسخه از رقم میشه از رقم هفت بریم زنده و شکل جانینا دوست آن با شکلی از دستی دوست در نشبی و در شکلی و در سپوز خیلی اکل دو سر گام خیلی فقط جون میوه ما دفتر خطوی خط نگاش میکنیم بریم اکلی انا دو پگدی شیر پلنجون انا جوشی 900 داشتی ایستون گذارم دومید 700 شکل جون 500 مونه بود و هر درمان نکنیم 200 رو دونه بکر جون 200 اکلی منیم اکلی خدایو جون میشه نه اکلی خدایو 400 پاف شینا 200 رو دیگه دونه میریم انا اکلی اولیم جون شیر پلنگ ای اول بی فراشتون پرامینه میریم اکلی اولیم جون خود خلیفی نمیخواد اکلی احمد میوز بگه پاس میکنه گفتهشونه اکلی اولیم جون 1600 داشتی جمعی 1800 تویش 1600 جمعی 1800 ve 3400 3200 دیگه دونه اکای گر اودونه که خدایور اودونه من دالشی رقمی 7 اولی خویل شپلان رقمی 7 22 بابو جنگ رقمی 1 21 رقمی 2 21 رقمی 3 20 رقمی 4 21 رقمی 5 20 سدا اوش رقمی 6 من دالشی اکای در اکای نفقلی پافتوری اکای در خاندور اکای حکیمو بازی میکنه اکای حکیمو این اکای احمد اکای میتونه بودن بازی کنه شیخ خاتمو و روی پر میکنه اکو من دالشی میبارم اکای حکیمو بوچی میریم اکای نفقلی هر نه خب پافتور اکای شیران میریم اکای خدایوجون پافتور خیلی میریم اکای نفقلی پافتور اکای میکنه اکای میریم اکای گل پافتور شکست و شاد بله اکای گزگاری رقمی 3 پافتور شیران هم اکساق شونه خجون زنده و سربالا هم شمیم دالشی اون میگه من اکای گل شیپانه پافتور خجون پافتور شونه اکای میکنه رقمی 6 هم اکای اولینجون 3600 دیگه خجون میم رقمی 2 یک اکای خدایو او میشه اکای نفقلی رقمی میکنه اکای انا گلگادی رقمی میکنه دردم نته غم نته ای اکای احمد زنده و شکا ترگفاتن تا دل همیشه یادی تو هشا خیالیت ای پاری چی بر دلی مرات میپاری چی با تیقه دلی یک کوش که اکای نو فقط 200 پارچه آمدگه خجم این دالشیم او میشیم همه دا بود دوری همه دا پشتوی میمه رقمی 7 رقمی 7 شیفرانگو 22 اکاجونی ما هم اکساق شد شیفرانگو رقمی 1 جانون دا دادا نبینم 20 رقمی 2 20 رقمی 3 20 رقمی 4 11 رقمی 5 20 اکوی برا درو تایوری نکجونو 22 میرم اکو برا رو رقمی 6 برا کنه 300 روبلی برا مرحمت برا 300 روبلی شیپلانگو میرم دالشی برا 300 روبلی
انا که جنگل بود وارد 300 دلار اون میگیم وارد 300 دلار رقمی 5 رقمی اگه احمد مثلا زنگ زدم وارد 2700 بودم واردشی رقمی 6 هم وارد کرد بریم قداموی درون ای میدون قداموی درون ای میدون اگه خدایی رقمی 2 میریم اگه نو پگادی برام دو شینا اگه گرگ همجا اگه گرگ اگه نو پگادی چو اگه اکمو رقمی 5 اکمو رقمی 5 اگه احمد رقمی اگه بگوتونی خبرم درون اگه احمد رقمی اگه بگوتون شینا اگه اکمو 5 اگه احتمال میریم اگه نو پگادی چو اگه گرگ رقمی 3 اگه گرگ رقمی 3 میریم همه که صف شد پلنگو سر بدن اگه این هونجا سوی بگیر شینا اگه این هونجا شد شینا dobro пожаловал академия میریم اگه هکیجو تک سیدن اگه تچه بکنیم академия میریم میگن که بولوی هر دردی هست بولوی هر یک واره هست برای همین نومه چرا اگه میبینید که واره شد اگه اخمجو خیلی را کشه میکنی شینا حالا اگه اخمجو یک تا شینا یک از کدا میریم دارد آمد اگه این فقط شینا 500 پاوشه من در شب اکثر شد پلنگو زنده و سربلند خونابو بشیم 1700 آشا کده میزنم اکای دیگه شما اکای گرگالی پیش کده میشه شینا چوتا میریم او اکادون پول دو شینا اخمی هفت میشونه اخمی یک میریم اکای اخمجون اکتر که شینا میریم دارشی اکای رقمی دو اکای خدایور جون شیپانه 500 پاف سیختان 200 روبل دیگه دون اکجون اکای پای اکای حکیمو اکجون پول دو اکجون آوش دیم اکم یک اکای اخمه جاکتا میکنیم میریم اکم اکای اخمه جون 700 گرم نشینا میریم دارشی اکم چون اکای نو پگادی شیپانه 200 روبل دیگه دون اکجون میریم دارشی اکم میسا اکای گرم میپازه 400 بشی اکای اخمه جون اومده 700 گرم نشینا میریم دارشی 700 روبل دیگه میریم دارشی سرش کن کافون اوفیس جاب نیست رقم یک اکدنو رقم یک 11 رقم دو هم یک همه چون 20 11 میبین آسینوش میگیره رقم 3 21 رقم 4 10 رقم 5 20 رقم 6 21 رقم 7 11 21 21 موافق طلب برادرای 900 من دارشی موافق طلبی اکوی برای 900 روی جلانکا دارن که مرحمت برای 900 شیرینه میریم وراش رقم 3 و رقم 6 سه نشون ارشو میریم اکر احمد رقم 1 اکر حکیم رقم 5 میریم 1 5 کو صاحبی 7 2 4 7 2 4 اکر خدایور نمیدرو اکر 7 کی بود اکر اولیمجون رقم 7 نره اکر اولیمجون رقم 7 میریم رقم 2 4 اکر نو پگاده اکر خدایور نمیدونی شیپانگو 2 4 صاحبوش 2 4 صاحبو رقمای 2 و 4 اکجانو 2 و 4 دواره 900 فولیمون سای چندی 900 شیرین واره 900 دوبلی 2 و 4 فولی هست اکتر نفاقیدون 900 دوبلی شیفان هست 200 دوری یعنی درش هم اکسف شما یکو
اگر هم داره 5400 بگیر یا اتاق شمردگی ندها میریم دارچ اکای پگادی 700 میپرتشینا دومون خولیمون راهبارو دا اکای خدایور میگی درا ایزاش میگی تا اکای خدایور درا بدورو اکای دیشوجو مامان اکای خدایور پول مگه شینا میریم وارن سالی اکای خدایور درا بدورو شینا میریم دارچ او تمام اکادون درا انتر شینا هم درا 5400 باشه اکای اخوی خد سر پات تمام میریم دارچ Gilda volu treza kasa monosla akay Ahmed akay pagari 700 akay pagari 700 patla me 5400 shako akadon yaklaki özel میکنید بریم دارچی سه نشون های هفت بریم میگم که بالای هر دردی هست بالای هر درمونی هست و بالای هر یک واره باز واره هست بریم یک دو بریم اخی احمد جون یک دو برا 5000 1000 شش اکای اولینجون اوکی بود اکای حکیموف اوکی بود اکای احمدو شیپارا می پاک کردیم ما شش اوکی بود شینا بریم اکای احمد با 500 دیگه شما مخدوم بریم اکای احمد جون با پول پاک اکای احمد جون با 500 دیگه ماشینا خرگانی خودشون میریم دارشی اکای 5 اکای حکیموف اوشدیم اکای میام اکای اولینجون 100 اکای خدایو اکای اولینجون اکای میام اکای اولینجون شیپارا 3600 چی میریم اکای اکای 3600 میرسیم نفسات اکرام 2700 روبل دیگر نشینا اکای خدایو رقم 2 شیرپالان 200 بمونه جون اکای انا 5 4 اکای 4 تا درو نشینا او میشه که جون میریم او اوکی 4 هستیم 4 ها بیاسیم اوکی میگه 6 5 اکنیسمی اوکی میگه برای ما تو خونه زنی ای اکای الهونجو اکاجون تی خلاص نپرزه میتونه رقم بگی پرابلم نیست رقمو هم سویبوش گرفتن شینا اکاجونی ما به کفون شیرپالانگو ماسلاتون اکاجون شیرینا اکادون ماسلاتو اکادون میکفون شیرینا نه دارشی بریم همه دا برد بوری همه دا پیشنهاد شیرینا گلا دا او تا کنیم که فون سا کنیم بریم رقم 4 رقم 4 شیرپالانگو 10 5 21 5 بعد نیست 6 10 پری 7 21 1 22 2 22 3 30 o şavaka milyon taşkas bir sürü doğu yapan tüm varan şekil canlı varan buruma. Aka gırk o şaşeyna alu mege meri katkira sa gamaka şaş pan yakin ismi okey ay. Aka
همه در بوری دست نیست پس گاب نیست اکجون من خشون اکای نو پکجون زنده و سلامت باش اکجون هزار بود اکجون هیچ نیست اکای احمد و رقم 4 میگیره اکا بالا جدید کرده اکا احمد و رقم 4 میگیره شینا نه دارچی اوکی 4 اکا احمد و دارچی تو پگو اکا رو پگجون خدای گابو هزار نه بازی گرمی شده بروماده اخیر که خدای گابو اکجون زنده باش اکا پگو بو جنگی من بچه‌ها او اکای علی جان مولحق این اومدن در اکا سرکار اکجون من که ما اتنا فرصت دوسه خود بولاگی بود 700 شینا باقی تو پاس کرد اگر دیگه نه دو دارجون کلی خطا که بود بابا کم پول بدهید اون نمیستم بریم اکای 5 چور اکای پگجون خوش اومدین اکای حکیم و اکای 5 در بازی پراسو میگیره اکجون بریم اکای احمد اکای 4 شیرپران 400 دیگه دمونا من دارشی اکای گرگ شیرپران اکای گرگ خطیش کرد اگه نبودی شینا نه نه بریم اکای گرگ 5400 بود 405 میشه 4900 دیگه دمونا بریم رقم 6 تا اکای اولونجون 2500 دیگه دمونا بریم رقم 2 اکای خدایور اول دمونا بریم اکای حکیم و رقم 5 خوله بتمود نباشه خد اکای علی جون تیم اکای حکیم و رقم 5 بتمود شینا نیستن اکای علی جون رقم 5 در بازی پراسو بتون باز بکن اکا جون بریم اکای علی جون جواب متین شیر پالان رقم 5 بتون اکا جون اما چنده 5 بتون اکا علی جون 5 متن اکا علی جون 5 بتون 5 اکا 700 موندگی به 600 گرم ما اومد دو خود تابون خزان زدم و پاس کردم 700 موندگی اکا جون به اون نشده 600 گرم میریم همه در بردبور اکا احمد جون زیر نمیشه برای پیش رقم 4 20 اکا علی جون برادر باز میاد رقم 5 12 رقم 6 20 رقم 7 11 رقم 1 اکا حکم کجا شد که مدا رقم 2 21 رقم 3 21 21 21 اینا بگیریم اکا جونو بارا بدون 300 روبل اکا علی جون کم طلاق افیرا پیش میکشیدن اکا جونو بارا بدون 300 روبل شدن بارا بدون رقم 2 رقم 3 بارا کرد ای چول میریم او اکا احمد آرام شد رقم 4 گفته من رو بول بریم بریم برادرو مرحمت 300 روبلی اکای اولمجون رقم 6 رقم 9 اکای اولمجون بودینگاری سخت من میدونم نره من دارشی من اگه رقم اکای مجوجون خوشمدی خوری شما اوچه خیلی رقم مدام اکای علی جون رقم 5 اکای علی جون رقم 5 بریم اکای خدایور نگیرد اکای مجوهی مثل اگر نگیره اکای خدایور رقم 1 میگیره اکا جون بریم هم اکسخ شون شیپالانگو نگیره گام نه اکای مجوهی دابرن اکای خدایور رقم 1 دواره مدون شیپالانگ دو نشون رقم 3 میری 1800 شکل میگیرم او میگیم اکای حکیم وجود همینجا شیان فعال نکن جواب نمیتونیم بریم اکای مجوهی رقم یک اخیر در خدون رقم میکنش پاردا میگیر تا اکای خدایور رقم 3 میگیر تا اکای جنوب اکای خدایور 3 دواره میگیر اکای مجوهی 3 سوی بشگیر شینا انا فهمه اکای مجوهی فعال پیش میکن شینا بریم اکای خدایور 3 میگیر اکای جنوب دو نشونه از 3 میرین یک توریست تمام یک دو اخیر اکای جون اکای خدایور یک دو اخیر شینا میرین اکای مجوهی سوی بشگیر دلشد کتی اکی مداری دلشد کتی اکی مداری نید اکای گرگالی خطا که دلشد اکی مداری رفته بله که جون
جواب تکر ها باشم minus köşede. بریم رقم 4 من بالاش رقم 4 که احمد جون صدر بیلگردن شدن رقم 6 هم اکر اولین جون شیرپرنگ 1900 گردن اکر جون من داشتی 5 6 رفته بیلان اکر شو بگیم 6 اکری انا اولین جون اکر احمد شیرپرنگ با پارته 1900 شما میریم اکر اولین جون 1900 مونم رقم 5 اکر امین جون 300 بیلگردن مونم اکر خدایی و شیرپرنگ آب میمونم من داشتی لابا که گل لابا که جون جون اکر لابا چه نفهم Hı. Ne بدون من دیگه مثلا خوبه بریم اکر گل سه و سه خیلی شده است میرم یک فوش پلنگو اکر میلیون 300 بیان اکر علی جون همه تا بود بوله همه پیش اکر احمد اومد شینا اکر احمد همینجا که جون همه کساشون شینا میریم گل نبولت او رقم سه اکر گرگ رقم سه 11 او میگه میریم چور اکر احمد دو رقم چور ده اسمی ده رقم 5 ده رقم 6 22 رقم 7 22 رقم 1 20 رقم 10 شش ها برای 22 نفری مرحمت برای بدون شیپلنگو اکوین برای دروها مرحمت بدون برای رقم 6 ها برای کرد صدربولی شیرونه اکون صدربولی برای بدون سویبو رقمو اکا احمد چورا جوش ندارو واردن ای بچه اورون شو اکا احمد چور میرم اکای گرگ سرم دور اکای گرگ اکای خدایور 5 اکای علی جون میریم اکای گرگ رقم 3 اکای گرگ رقم 3 میریم رقم 1 2 5 التماس اول بگیم ورم بگیریم بعد بریم پل پارتون شیپلنگو اکای حکیمو نداره گاب نیست اکای خدود اگر نداره یا اکای علی جون 5 نمیگی داور نصر بک جون میریم اکای علی جون پاس اکای حکیمو 5 حکیمو 5 یک دو خوری مونده سرشه پلنگو یک دو اکای خدایو یکم یکی تگم داورم دور شینا وارا پاس ادامو بین ای میدون رقم یک دو داورد نه صدرولا خوله شینا رقم یک دو داورد نه صدرولا خوله اکا جونو میریم اکا حکیم 5 اکتا شینا رقم کنی اکا جونو رقم یک دو داورد نه صدرولا خوله ادامو بین ای میدون ژلاتینو رقم خسته کردن بوده بودن من دارشه زنده و شوشه پلنگو هم اکثر شما دین دوست آن باشه که گیر دست دوست در پریشانی و در درماندگی من دارشه اکادون رقم یک دوست پلنگو رقم یک دو اکای دیلیچو دا پولش آماده های اکای آماده اکادی آماده یک دو خولیمون شش چون های هفت بریم یک دو سه چهار پنج اکا ویچ سه هزار 600 پیشگی بونتون در رقم خولیمون شه پلنگو اکای احمد جان برکت صرفت 200 روبل از خلاص من داشتی رقم 2 رقم 3 اکای گرگ 4 دیگر نمکه اکای حکیم اوش نمکه شروع او شبکه جو کدوم بزن 3600 روبل او مگه میشه پلنگو اما کسا خشم در خجانه ما دوست آن باشه که گیره دستی دوست
کفانی وقتجانو اکای گل جواب اکای بتیم اکای گل خطر اکای 5 یکسی میره اکای گل خطر اکای 5 یکسی میشه نه اوکی بتر بریم رقمی 7 20 خطر اکای حکیم میگم بریم تمام رقمی 7 20 رقمی 3 10 4 10 5 اکای حکیم 5 22 6 10 اکای حکیم او شاشه نر 3600 ویگل هزار اکای گرمته 10600 متر درچی همه در برد وری همه در پیشتر شیر پلنگو میره درچ بوده دوام بتیم اکای خدایو خود چورتا گرگارد 5000 متر گرم متر خلونو میره درچی زنده و سربلند و خانواباد وشن توی در این خانو مباره شد میره درچی لبگرده اوشا گرم متر اوشا میان کرد همه اکای اخمجوی ما نظر سچکلی اکای اخمجوی رو افضل نمیشه بوده اکای شیر نه میره زنده و شرکت ما میره مرقمی 56 رقمی 4 اکای اخمجون 100 دیگر ما اکای گرگ شیرپلان 4900 دیگر اکجون میریم رقمی 6 شاف اکجون 1700 دیگر اکجون اکای خدایو 400 200 دیگر ما اکای انا علی جون شیرپلان 200 روبل دیگر ما اکای 5 میریم اوشا ولی اوشا اکجونو میره اکای احمد او میره رقمی 6 10 رقمی 7 21 رقمی 1 20 رقمی 2 20 رقمی 3 3 توز 4 10 5 20 او شاکت دسال پداکت او میگه من رقمی 4 همه در برد بوری رقمی زدن ازش با 22 و خونه شده خوب 3 توز داریم بو اوضاع نزدیک کده حکیم شیفانه خود داداش ما 2600 شینه یعنی دارچی هم وقتا شما دید زنده و سربلند و خانواباد بشن توی در این خانه مبارک شود لب بگردی میگه میریم دوست آن باشه که گیرد دست دوست دارم در پریشانی و در درمان دی اکرم جو همه جانسی نسته که جو بیدن اخمی چود همه در بود باید شده نه جانان ایلا ده نمیدن اگه اخمی چود اکر اخمی چود اومشه اکر گل شد پران 4900 5700 میشه 5600 رو دیگه دونه میریم اکای علی جون شیف اکای اولوژو 1500 دیگه دونه اکای دو یک شیف پلان اولون اکای خدایو اکای علی جون شیف پلان 100 رو دیگه مثلا میره داش اکای 4 شیف پلانگو 4 11 اکای 5 21 6 اکای 6 20 7 اکای 7 22 1 اکای 1 11 2 اکای 2 10 3 11 رقمی 7 با 22 شهر رقمی یک میریم همه در برگل شیرونه اون میگه میریم اتجاری من زنده و سربلند خانواباد باشین توی در این خانه مبارک شود لبگردی لو طور پس بارش نایید واتساپ ما روشی کنم تمام اکجون اکر اخراجو واتساپ تا گیران ما نبیزت نه برای کمی کلوترک شد اکلو نمی از 900 بلوش زنگ بزن شینا بدو بشا شینا هم وقتا شما اکر اخراجو شده اشتیایتون بطنی من اگر چیزا گفتم گنده کشنی بخدو در خلده ساموسا دیدم ساموسا دیدنگه ساموسا بایلون شد شد رو بیشترم که میری اکایی حکیم جان رقمی 4 خوله مگر داخل افورم تشکن شینا میرین دارشی تبدیل دوستوکت اکجای اکی احمد میرین 8 سال اخم راز سر میگه اکی احمد اکجای بودی
اکای اخمجون شان شینا اکای گل شیپران 5500 دیگه اونا اکای اولجون شیپران 1200 دیگه اونا گاو نیست رقم دو یک اکای کنا خدایو شیپران 400 دیگه وقتی پاس کجای ما میمونتا دستاد رو دیگر اکای علیجون شیپران تا او اکای انا حکیمو اکای حکیمو رقم 4 شیپران 2500 دیگه اونا این درس اما کساخ شما da benim ders رقمی یک رقم یک 22 رقم دو 21 رقم سه ده سه نره رقم چهار 20 رقم 5 20 رقم 6 12 رقم 7 20 اکادون ما بور رقم کشید بور رقم 3 و 3 ده اوشا گل گندم خدا دختر مردم بله گل گندم خدا دختر مردم بله یه سرخچه تا گردیم میگه بله یه میانچه تا باردیم بله یه هم خلیق میگه من داشتی اکادون ما هم اکثر شوی رقم 3 رقم 4 تاش کنیم زنده و سربلند خانه آباد اکادون ما اکای اولینجون شیپران او میگن شدینا اکای اولینجون او میگن شیپران او میگن اکای اکموجون او میگیم اکای گلگل او وقت کش ای داشتی ای نار تامین 3 رقم 4 میری جانا میگه تو خگنوی وزین خریگیسی اکای حکیم شیپران 2400 اکای گل شیپران 5000 اوت توش 6000 اوت میریم اکای علی جون شیپ اکای انا اولین جون شیپران 1700 دیگر اکای حکیم اراخیو اوت اکای علی جون اکای 5700 دیگر اکتا کشه نه دکان صفحه رقم 4 10 5 11 6 22 7 تمام خجون 20 اکای علی جون پاسخ میکنیم 1 20 2 20 3 11 شش اوشا کدوم رقمی هفت تو پاسخ میکنیم ها اکساق شون شنو اکای المیجو تو راکتا که شینا رقم خودی یا فکر ما میرن دالش بولش میشی اون میگه شی پالانگو هم اکساق شونه من تیزه ما میگم اکساق شما گارد کنم هم باش سلام نمیاد میریم اکای اکمجون زنده و شینا اکای با مردای خونه دیگه سر دینا вообще خونه تشو داره بچا اونا شدی را تو вообще خوب یا بی میرن دال زنده و سربلند خونه آباد بشین توی داری خونه و براشا میریم او میگه شینا شارژ رقم هفت میریم اکای کمو 2300 اکای گل شیپان 5900 اکای انا شش ها اکایون 1700 انا کارتش 12100 اکای اولیجون میری دالشی اکای علیجون شیپان 400 دیگر نخشینا اکای خدایو رقم یک دو پافتو شینا پیریک نگه جوش پیش شبان کار میکنم زنده و شکرجان زنده باشی اکای خدایو رقم یک دو جوام تشینا میرم رقمی هفت 22 یک 20 دو 32 سه 21 چهار 10 5 20 6 11 بریم دارش اکای خدایو همیجا کجون بور رقم دو بریم اکای خدایو همیجا شینا با خدا اکای که موجود من بگیم
minimál raqam 26 saat xolma raqam 20 agar xol bilan nek kemi standart 5 saat 30 minut şekerdə ama همین سحری رو گیره کردن خیلی مخلوق از بودینی که مونگه دانو پنجا منو بودینی کو تاگم تا ساعتای 10:30 10:30 ده بول مکشوش ده بول میزن مکشوش دو میزن بزن بگیرم مکشوش خیسته با یک از اون مکشوش بگیرم میگه نه خوب خواهد اینجا اکای خدایور همینجا اکای خدایور نه اوشا گنه اکای خدایور پاس میکنی شده نه اکای اوشا میریم دارشی اکای میستمیه شیپالانگو اکای حکیم دون شیپالانگ ده هزار دوستان اکای حکیمو شینا میریم اکای گروه شیپالانگ 5800 گرد جمع میریم اکای اولینجون 1900 گرد میریم اکای علی جون 320 گرد میریم اکای خدایور نموش دو یک پاس میکنم و اکای نیست اگر نکجون پلان پافتگی نیست اکجون اکای اکام یک دو خوله شده نه و دامو بین ای مایدون اکام یک دو خوله مون اکای هونجو یک اخیر شده اکجون نمیشه شده میریم اکای هونجو گلاسوی من دامو وای گوش خالی اکای هون تو خالش پیجلا ده کو اکجون آ چا میریم اکای الهام رقم یک میریم دارشی اکتای اکجون رقم دو خولی موشه پلانگو رقم دو اکجون من رقم دو خوله شده نه اکای اولینجون رقم دو گاب نیست اکای اولینجون رقم دو شده داخل اکجون هزار انا 800 دیگه نمیشه نه میریم اکای هونجو 600 پارتو 500 دیگه شونه میریم هم اکثر شو شده نه زنده و سربلند باشین گل در اول تار کردن کپان سار کردیم میریم درش رقمی سه رقمی سه 11 رقمی 4 رقمی 4 12 اکای اولینجون دکتون شد خوب دونست رقمی 5 20 رقمی 6 11 رقمی 7 10 رقمی 1 10 رقمی 2 22 اکای اولینجون او شاشه نه به درش رقمی 3 همه در بود دوری همه در پیش شوی گرد گندم اخلاق دختر مردم اخلاق دارش آنو اکای اولینجون دکتون شد شینا دو زن رقمی 3 شپانگو توتاون دوستان رو گمناکنه دوستان مهربون باشید در جام به دور کدام میشن مشکلات ها میکنه کسان رو گمناکنه همون مگه میشه نه هم اصلا شانه دوست آن باشد که گیرد دست دوست در پریشانی و در درماندگی بزن رقم سه جان تو سخت کنیم سه تک اکر کنیم چون که جان اکر کنیم 2700 دیگه ماشینه اکر گجان شپان 5700 دیگه دونا اکر اولینجان شپان 10100 دیگه دونا اکر هونجان 400 رو دیگه دونا اکر امیجان 200 رو دیگه دونا اکر علی جان تو اسپین دارش رقمی سه 21 رقمی 4 21 او رقمی 5 10 رقمی 6 21 رقمی 7 32 رقمی 1 20 رقمی 2 21 6 او 6 رقمی 7 او 6 رقمی 1 گونه شده نه
Ака ба сиёду бармеёшкани дастзадани дарчи. Ау гил дагула трактор мегӯяд дарчи. Зинда бош акои ман всем добру пожаловать. Ҳама касак шумаред. Нар помишери нар. Дӯст он бош. Се тахсиди. Ҳама ака акмиҷон се тахсиша кашидан сухан кашидан сухан. Зинда бош академи ман ҳама касак шумаред. Потавонед дӯстонро гумакунед. Вайвонед. Рақам як бела се тахсиди бахад фуромӯш. Ака акинҷон бахшиш зиёд акаҷон. Ака акимҷон 2000, акаи гирг шепаран 5600, акаи олимҷон. Акаи олимҷон 2400, акаи илҳомҷон шепаран 300, акаи алиҷон 100. Касби оша рақами 1 21, рақами 2 21, рақами 3 10, рақами 4 21, рақами 5 10, рақами 6 20, рақами 7 11. Акаҷони ман дисадруи вара соҳибу рақам добру пажало рақам 1 2 4 варака. Вара дисадруи варака рақам 1 2 4. Мерем акаҷони ман вара медуроем. Акаи гилгали рақами 3 мерем. соҳибу рақаму дарс акаи олимҷон акаи алиҷон. Акаи олимҷон акаи аминҷон ҷавоб метишонад. Акаи олимҷон акаи алиҷон дисадруи вара 6 7. Акаи олимҷон 6 7 мерем. Акаи алиҷони шепалан 5. Гап тамом акаи алиҷонҷон сухан ракета мерем дарчи. Рақами 1200 ош акаи илҳомҷон ҳамаҷа боша ав гӯшена кан чахшак кака. Тамом акаи олимҷон се тақсим. Сухан ракета. Мерем дарчи. Зинда бош акаи илҳомҷон нар томед нар энда нар шерпаланги. Ҳама касабшон шудан. Зинда сарбаланду хонобод бишем зарулём. Ау зарулём. Акаи илҳомҷон хед бор мо мекашем акаҷон. 24 саат зарулём мида пурса. Ин акаҷони ман. Рақами 2 мере шудан. Акаи гирҷон шерпаланг 5400, акаи олимҷон шерпаланг 2000 оо акаи алиҷон хеле садри паст. Акаи алиҷон ҳамаҷа буки мекафон ба партушена баъзу. Мерем. Ҳама да бурд бои рақами 2. Рақами 2 шерпалангу 10. Рақами 3 21 баъд нест. рақами 4 20. рақами 5 20. рақами 6 21. рақами 7 20. рақами 1 22. акаи илҳомҷон ошашена рақами 2 мерем. ау мегӯям шерпалангҳо ҳама аксаршон шудан зиндаву сарбаланду хонобод бошед. тӯи дар ин хона муборак шавад. Лабиғадида гӯяди лабиғадидо. ҳолаи азамазан онон писарзамазамагӣ медиҳад. Якза рақам бил шутен шерпалангҳо ошамагӣ медиҳад. Ака акимҷон пафтор бурдан мекашена. Акаи алиҷон пафтор рақами 5 шерпалангҷон. ау мегӯям мешавад ҳама касак шуд. Тайм пас. Ака алиҷон акаҷони ман кудом нигоҳбон 1000 рамад фаҳмоди бозӣ кашидар. Ау мегӯям акаҷон зинда бош ака. Дер медарам.
تا قبل از کاری جون جدی گفتی که جون من دارش. اکیمو کتام اکای گرگالی رقمی 35. اکای اکیمو شیپان 1900. اکای گرگالی 5200. اکای انا اولیجون شیپان 1700. بریم. اکای ایلهانجون شیپان 1400. بریم. اکای علیجون شما که جون من دارش رقمی 2. رقمی 2 22. رقمی 3 20. رقمی 4 22. رقمی 5 20. رقمی 6 20. رقمی 7 12. رقمی 1 20. اکادون وارم بدون 300 روبلی شیپالانگو. اکادون ما وارم بدون 300 روبلی من دارشی. وارا درو مرحمت 300 روبلی وارم بدون وارا شیپالانگو رقمی 2 رقمی 14 نشون هستی بری. 300 وارا سویبو رقم مرحمت. اکای الهونجون در سایز زرلومی یک تا میگیریم اکای الهون رقم 1 من دارشی. آستانی اکای اولینجون ششاب اکای اولینجون رقم ششاب گاونس اکجون شش اکای الهونجون ششاب درمان اکای مجوی جون نه اکای گرگ 35 وارا گفتم من دارشی 35 وارا بریم. اکای مجوی جون ما رقم خوری بود اکجو بیشتر رقم من بازی میکردی اول بیست که بعد وارا اکای بگیم نه اکای سه رقم داره رقم خوریش را بازی میکرد اکای مجوی جون من دارشی اکای مجوی رقم خوری تیم جنگ شیدا آن اکثر شش پرانگو زنده و سربالا میشه کدر او شوا ماذا خور او تمام کجاوز بیا کنه رقم میشه نه صبر بدن دلی شده رقم سه آگوز اکثر اولیجون سه رقم دوره رقم کنه پاس نکنه او نگه شه پرانگو هم اکثر شده دوست اون باشه که دست دوست در پریشانی و در درماندگی وارش بالا اکثر هونجو وارش رقم یک دوباره دور وارگیم خوب کار نکردن چاله کردن اگر نبود پاس میشه میگیریم. رقم اکا الهون شیپالان 1100 روبل گردن تویش من دارش. اکا اولینجون شیپالان 1100 روبل گردن من دارش. اکا گرگ شیپالان من 5200 داشت 4600 روبل گردن من دارش. اکا جون ما هم آدم بود دوری هم آدم کشوری کدر از 1800 روبل اوشوا من دارش. رقمی 3 اکا حکیم اکا گرگاله رقمی 3 میگه رقمی 3 و 4 من 500 روبلی. اکا گرگاله جواب تا میکنه شینا. oldu. Gavnes, رقم 3 10 رقم 4 20 رقم 5 11 رقم 6 20 رقم 7 21 رقم 1 11 رقم 2 12 7 و 21 زد پریکین 11 12 10 20 او شاکه و لجو می اکای مجاهد همیجا اکای مجاهد هم اکثر شده شده دار گلا داو تا کردی کفون از سر کردی من دارش او شوا اکای مجاهد همیجا شینار او اکای لجو رقم دو را پاس میکنه اکای مجاهد که موزیک شینار بریم هم اکثر شده شده پلاگو زینده و سربالان خانوابا بشین توی داره این خانم بورا شد او مگه بریم او اکای معروجانی ما شما اکجان تی رقم زبطش تمام اکای مجاهد رقم ده اختر اکجان رقم کشیدم من داشتی اکای معروجان شوکای شیفالان سوزی کنم اکجان ما زندگی شده بگوید $2 از چند سو خرجم تا سپیسیفیک خرج برو من داشتی اکای اکای مجاهد 1800 گرد شیدم اکای گروه شیفان 4400 گرد اکجان اکای اولیجون شیفان 1100 2700 درمون دیگر دونم بریم اکای الهونجون 1000 آواز میمونم بریم اکای مجاهد رقم 5 رقم 2 اکتا
زنده باش. اکای معروف چقدر دیگه شده سلامتی تو کجا؟ اکای معروف بمی. اکای معروف میری خمه که پوشه پلنگو. همه دا برد بوری. مفید نفر وقت. با چه اکای عدیدش کی بود؟ با ما چی گناه کردیم؟ با ما چیکار کردیم که شما را شوری دستین؟ بچه های ورود ما چیکار کردیم مخبریم؟ رقم یک. 10 2 20 3 12 4 11 5 20 6 31 7 20 6 او شاکر خیلی حرف بریم همه دست او نه اکه معروف تقویزی سر شدگم من مرد باید که تقویزی کردن یک عهد نداریده اکه معروف زنده و اشکنه شما که بریم زنده و سربالان باشه هم اکثر شما شدن دوست آن باشه که گیره دست دوست در پریشون سر نیست کنید گرم از گرم اکه جون توره نه دارشید او میگیم هم اکثر شما دوست آن باشه که گیره دست دوست در پریشانی در درمگی هم اکثر شما که او اکو کارتون نوی کاروکا بخدم نداره لیکن کارتون همش نوی این اکو می نوی دوسته بوکاشی گفتن کارتون نوی کنم اون کارتون اوز باید بیارم بریم اکای خوش اکای انا گیسار خوش اومد اکای بازوستیک شما اکای سایجو خوش نه دست بودن اما کسا خوش اومد شیطانگو اولی کارتون دستافه که دکترگه باید بیارم شما بریم دارشی نه نوبی نه دو مکمک دو تیچه 10-15 پس میرسه با دستافه مدرسه سگین میرم خجانی ما هم اکثر شد شده بریم اکه حکم جون 1700 اکه گرگ 4200 اکه رقم 67 3100 اکه الهام جون شیپران 900 اکه مجوجون 800 این دارشی بخواه اکه واردوستی شما کرد میخواییم خود اکه تگیم 10 1 12 2 20 3 11 4 22 5 20 6 10 bu رقم چون که ما 22 شما بریم خیلی خیلی زکات کردیم میگم باید بریم چه 10 15 پاس برسه بچا بریم هم اکثر شون شیپالانگو گل تلزات زکات همون نوشته خوش میجوش برزا او شوتاونه دوستان رو گم دوستانی مهربان را گم نکنید در جهان به دوست بودن مشکل است مشکل آسان کنید و کسان را گم نکنید من درسی کارتن هم دیگر آواز دیگر نکنید بخدا ما این کارت اکوش که نتر بوده این نه اما ای بلاد هر تایم میریم او جانان لب افید اکای سرجان شغل شده سلامتی سودا کجا میریم اکای حکیمو 2200 اکای گرگ شیپران 4000 او اکای انا اولیم جون 2900 اکای الهام جون 800 اکای مجوید شیپران 700 شیدن هم اکثر شما کجا میریم اکای 5 22 6 20 7 20 1 اکای مولی جوتا دم نازم دا اکای موجود ایلو لیچ بکشم شما رقم 2 22 دوباره بگذارم رقم 3 21 رقم 4 11 اکا 5 دوباره کسی صدر مرحمت برام میدونیم اکا سعید همجا اکا سعید بریم واره بدون رقم 5 رقم 2 اکا رقم 4 بریم اکا گروه 3 اکا ولونجو 6 7 بریم اکا ولونجو 6 7
Aka İlhomcu'nun yak davara bu durum şeyler. Beni darşı. Aka hakim 5 davara şeyler. Beni darşı. Mesela ooo kaki ludi. Aka şansölü şöyle zaten kolye şeyler de kime şa. O şeyler böyle bakacağım. Bачо боз накан, акай Саидҷон агар акай маъруф боз накан навбати шена. Нери, акай Илҳомҷон як кабудон давара. Акай Илҳомҷон нери дарши. Зинда тавар кадема. Ҳама сташ кадема. Мен ана Gabriel. Păi, şuna așa mı? Dacă dacă e un joc mai dar și. Akay rakami çok akay hakim o şey falan. 1900. Akay 40 rakami şey o saat. Akay olunca şey falan. 200. Akay olunca 5 saat. Gabriel akay şamşocu Gabriel. Hamı da bul bari hamı da peşleri 1800 rakami 6. Biz 7 12 1 11 2 11 3 akay gir cevap akay dili akay gir cevap akay şeyler merak etçone ne ister rakami okey rakami Gabriel okey peş akay fundan بود بسیار rakami çok da rakami 5 20 rakami o şarkı ben dersin ya kayra hem de şöyle ki baba çok okey aşağı ben dersin akay yazdı çok ne kemi tuma daha fazla gibi Pansı da akay hakimiyeti ben dersin bu maçı günah karı ona şovara nakledecek Sezer akay şovmeyi akay gir goşa şena Aum mege şey parago hava taşın şena zinda sarbandı ona obod goşa şena me şena akami çok Akay hakim o şey paran 2400 2300 nakledecek 1900 داشتی akay gir şey paran 3700 5000 4800 nakledecek meri akay ölücü 2100 دیگه اون akay ilhomcu şey paran 400 دیگه akay mücadele şey paran 600 دیگه اون meri darşi هم اکثر شده akay çok 11 اون مگه şey paran go akay 5 12 akay 6 20 akay 7 20 yak bisyak 2 سیویاک 3 11 akademi bulgur akademi diyor o şarkı var silahlar akademi bu çocuğa o şarkı şeyler hem aksak şu an zinde o şarkı koyma ağım ve gemel şey falan o dost o boşu figüre dersi dost در پریشانی و در درماندگی بره درشی ای پری بره درش akademi من o şarkı zinde o şarkı bere درش ağım ve gemel şey falan o hem aksak şu an şeyler zinde o sabahlarda falan şey توی در این خانه مبارک شما درش همون مگه بریم بریم اکه حکم وجود 2200 اکه گیر şey falan 4800 اکه ana olijon 1900 اکه hocam 300 اکه mücadele şey falan
1100. من درش رقمی 3. رقمی 3 20 شیپالنگو. رقمی 4 20. رقمی 5 10. رقمی 6 21. رقمی 7 21. رقمی 1 10. رقمی 2 21. اکادون رقمی 6 7 2 برای کسی صدولی مرحمه برای به صدولی برای مرحمه 6 7 2 برای کسی 6 7 2 میل دارشی میل مکادونی ما اکو برای درو سویبو رقمو کجوشه شد نه؟ چندی برای دو صدی اکو اکای گرگ اکای انا ای بچه همه بوزیگار برادره یا بوزی کشتگم کجوشه یو آن گاونید برین 3 و 5 اکای اکمو 4 مرین اکای الهام 1 مرین اکای گرگ 3 و 5 اکای اکمو 4 اکای الهام 1 مرین دارشی توبه اکای انا اکمو جون ما خمون توغروش بگه تو پرجبر شده که اکا ما توی خلاش ها فکر شده که در کسد همین دارشی او میگن شوی پرنگو 6 میشونه 7 مرین 1200 او کسی اوشا 1800 1200 رو بودن دارشی 1200 اوشا شده دوز اون موسیقی دستوز در پرشن آنگی من دارشی من شپانگا رقمی 7 رقمی اکای گرگالی 3 و 5 شده 4200 رقمی 4 اکای حکیمو 2000 اکای الهام جون 100 دیگر اکای الهام من دارشی می رقمی 7 اکای گرگالی جواب اکای تین هو نه نه اکای میگه 3 و 4 500 اوکی بگیر 1700 رقمی 1200 است رقمی 7 بسیار بعد نیست رقمی 1 20 2 20 اوکی باشه اوکی رقمی 3 11 رقمی 4 10 رقمی 5 21 رقمی 6 12 اکادون برای 600 روبلی مرحمت برای 600 روبلا آدما برن میدون اکای الهام جون همینجا اکای الهام جون شیپالن انا تا اکادون اینجا خیلی داکتر شدن می برای 600 روبلی او شگ اکای الهام جون 100 روبلی توی برای رقمی 7 رقمی 5 اکای گرگ رقمی 3 اکای مجهول رقمی 2 اکای اکمو رقمی 4 2 3 4 یک 6 توی boş یک 6 توی boş هفت خوش دواره اکجون شاشون اکای اولینجون رقمی 6 یعنی دارشی 6 گرفتیم یک مخولی موشه پرانو دواره 600 روبلا میریم رقم 1 دواره اکای اولینجون همینجا اکای الهام جون همینجا اکای الهام میریم اکای الهام جون شیپالان همینجا ای اگر من یک بودم گرفت 3600 میشه ندارم 1600 ای 3000 گیر اکای اکنون یک کمی اکای من دارشی
او میگه شیپالنگو هم از تاش شدونه زندان سربلند و خانوابادش شیپالنگو دوست اون باشه که دست دو در پریشانی و در درماندگی میری او شاه شیپالنگ کدام دست 3600 رقمی 7 میشونه رقمی یک میری 3 و 4 میگه اصلی اوکی 3 و 4 اصلی اوکی شیپالنگو بگه میری اما که رقمی ساکه گرگ 4 23600 رو دیگه اومد میری رقمی ده که مجاجون شیپالنگ 500 رو دیگه اومد میری اکل برای اگه اونسوی شیپالنگ اوخو اکل حکیم شیپالنگ 800 دیگه 4 1 من دارچی رقمش اکل اولینجون 1300 رو دیگه اومد میری کدوم شیپالنگو بده 3600 رو شوا 3 و 4 اوکی گفتای انا اکل اولینجون یگون رقم تخطی رقم دو بار اوخی اگه اونسوی شینا هزوریا یک پس خوب نیست کجون اکل اولینجون شد شده گفتای اصلی اوکی جواب شد که کجون ما کفونو اکل اولینجون جواب شد توی کفونو شینا رقم یک اوکی گفتای اوکی گفتای میری رقم یک اکل حکیموف یک 5 گفته بو اکل حکیم میگه 5 اکسیم اوکی اکلی گل جواب همین شانته بکفون شینا میگه 5 اکسیم اوکی کجون 5 اوکی میری دارچی رقم یک 20 رقم دو 12 دو رقم سه 10 دو رقم 4 20 رقم 5 20 رقم 6 20 دو تو زیمون رقم 7 22 رقم او شاید رقم 7 شکست دو او شاکای اولینجون 3600 بود بریم دارچی او میگه مکجانی من هم اکثر شون شیپالنگو اکای اولینجون او شاشه نه میره دارچی زنده و سربلند و خانوابادش شیپالنگو دوست اون باشه بگیر از دست دوست در پریشانی و در درماندگی شیپالنگو رو افزا نمیشیم بازی دوام داره بو بمیگی باره شد میریم اکجان رقم یک همه در بود بوری میریم اکای حکیموجون 700 شینا اکای گل شیپالنگ 3400 اکای اولینجون 1300 دوست جمع 3600 4900 میشن 1600 جمعی 1300 4900 رقم دارم 4700 رو دیگه اکل الهامجون شیپان او اکل مجاجون شیپان 400 دیگه بریم درش هم سخشون اکم یا اکل الهام یک سه ولی دو 20 سه 20 4 10 5 31 دای 6 11 دای 7 23 اکادمی ما بور رقم یک اوش رقم دو میریم همه در بور بوری کنار گل در بوری ترزه کس ایمون نوز کنه خوش میگوش برده اون میگه من شیرین هم اکثر شو شیپالنگو ای دوست بیا که هم دارد شویم ای دوست بیا که هم دارد شویم ای دارسی رقم دو میمه که جنوی من هم اکثر شو شیپالنگو زنده و سربلند و خانواده شویم ای نه کمی شیرین نه توفه اونین دوستان رو گونه کنید دوستان مهربان رو گونه کنید در جهان به دوست بودن بشکست مشکلاتان کنید و کسان رو گونه کنید یا اکثر رقم دو میره شیرین هم اکثر شو نکردنی من اکن ilhomcu o şaşena o obli kartan makanesa zori. اکن حکیموجو شیپان 600 یا اکن 700 اکن گرگاری شیپان 3200
اکای اولینجان شیپان 4500 اکای اینجان شیپان 500 اکای موجود اکای ما 300 ben درس اکای موجودی رقم میده رقم میده 23 رقم 3 20 رقم 4 20 رقم 5 20 رقم 6 20 رقم 7 20 رقم 1 11 اکادون بوق رقم در رقم 3 هم در بود دوره شما هم اکثر شما گلا دعا تا کردن که فوق ساکه من درش زنده و سربلند تناوب بشین اون میگه من اکادون درست آن باشه که گیر دست دوست در پریشانی و در درمونگی اون میگه من شیخانگو هم اکثر شما تا اکا اولونجا در واسطه شینا بونه تقریبا 4500 رقم تقریبا سخن اکا رقم 6 فولیه شیپالانگو ادامه بین میدان رقم 6 فولیه کردیم رقم 6 فولیه اکا بده رقم میگه شده رقم 2 رقم 3 میری او زنده باشه اکا جنور من هم اکثر شما دیم میریم اکادون ما شیپالان اکا شمشود 7 اکا شمشود رقم اکا شینا میریم دارشی اکا شمشود رقم اکادون ما رقم که شینا میریم اکای انا حکیم شیپالان اکادون ما 500 روبل دیگر نونا اکای گل شیپالان 3000 اود نونا اکای انا میریم رشتیم اکای همجون 400 دیگر اکای مجویجون شیپالان 800 روبل دیگر اکای شمشود رقم 6 خولیمون اکادون ما رقم 6 خولیمون است شیرنا اکادون رقم 6 خولیمون دست اکو رقمی بوشو مرحمت پنج پاس گاب نیست اکای شمشود رقم اکو بازیگر بوشو مرحمت رقم خولیه رقم میگه شیرنا اکای گل رقمی 6 اکادون 5 خولیه میریم اکو یک از اکای شمشود فردا بوده خسته میکنه شیرنا رو و میگه خوب بشه شیرنا خب اکادون ما زنده و سلام شکرم از اون راه کنید بودی که در کس اصلا خیلی تو میکنه شیرنا دستگیری میکنه کنار تخنه مونه میریم اکادون ما شیپالانگو رقم 5 اکای شمشود 800 700 دیگه خونه میریم رقمی ها همه در بود گوری اکو رقم 5 خولیه چو اکای شمشود ما اکادون مرسی افیش کمو گفتم فقط افیش رقم خوب میشه تشکن توی اکای شمشود ما اکای شمشود بریم اکای شمشود ما اکای شمشود رقم 3 رقم 3 اکای گرگ 21 رقم 4 اکای حکیمو رقم 4 21 رقم 5 رقم 5 22 رقم 6 رقم 6 tam اکجون 10 اکای شمشود 700 کتا بوده رقم 7 خدت 10 رقم 1 رقم 1 10 رقم 2 رقم 2 11 bu رقم 5 o şahit numara darçı. Tanası bir tane kadar ki geleceğim.
اکنون رقم 5 خوله شیرنا اکادمی رقم 5 خوله ادامه بین ای میدون اکنون رقمگی باشم ارحمت رقم 5 مو خوله اکادمی ما بدون رقم شیرنا بدون رقم کمی که شیر پلنگو رقمگی اکا حکیم جو 500 بخوایم بنویسیم میسا یا راکت اکنون شیرنا که حاضر سیرکت پارت حکیمو که پارت شیرنا میریم هم میخواه بکنیم اکا حکیم اکا حکیم 500 گل شیرنا ایستاد گابلیت اینا جمعیت میسا شیرنا اینجا باید است که کشفه که با رقم خولی مونده 45 هستی یا تمامی بود که فقط نیست اکا حکیم جو زنده و شکرجان او جینشا کردی یکان ساعتک ساعت تمام اکا خواه کنیم خواه کنیم او شاو خواه نبودنیم کلی پستا و خیرون ادامه میرین دارسی 15 شش میرین اکا شمشوجو 800 اما یک خود تابون کارتا نداره دین خود دسته شده نه میرین اکا شمشوجو افیا پیش کشید نه افیا پیش اکا جون میرین یا تو دانه که اکا ادامه اصلا که دولگه میرونه اکا گرگ دیگه سایره میشه اکا گرگ میشه که اکا گرگ رقمی 6 رقمی 3 اکا من 2800 میرین دارش اکا مجهول اکا ما رقمی 2 700 میرین دارش اکا الهام شیپان رقم 1 300 میرین دارش اکا شانشو رقمی 7 دیم خود به 600 گم رقم میرین اکا یک صبر میکنه که ما سیلیکون با اکا میپاتون یک خیشکن دسته سیلیکون بدور شده باور میکنیم اکا رقمگی باشم همه 4 5 خوله شیرنا اگر اکا رقمگی باشه رقم 4 5 خوله اکا رقمگی باشم همه رقم 4 5 خوله شیرنا 4 5 مو خوله شیر پلنگو رقم 5 یا سیکا پارت و 10 اودان خطر پارتون شیر پلنگو یا 10 اودان دا پارت من خجونم بریم خجونه ما یک سیکونک میسه پارتون چون اکا باشم همه دوی رقم بگین شیر پلنگو بریم خجونه ما اودانوی رقمگی باشم مرحمت تک میریم اودانوی میکنیم اکا اکمال جون رقم 5 خوله شیرنا بگیش اکا جون رقم 5 ناو خوله شکا جون ما رقم 5 خوله اگر در رقم باشه در رقم دی تو جا رقم خوله جا تمام اکا اکمال 5 خیلی رقم که شیرنا میره دارسی اکا اکمال رقم 5 اوز یا تا خوله شو باید تو تشیرنا گام نیست اوز بگی اکا میشم پا تا جون که چخانه میشه باید تو تشیرنا میری چی باشه بریم اکا جون من رقم که بوده ساکه شیرنا ای پاری چی بدلی مرتی خمی باری میری
زنده باش. اکه مرجان اکتر کشه نه. زنده بوله ترکت. اکه مرجان کجا ششه نه اکه جان. بریم. بریم اکه جان من اکتر کشه نه. بریم اکه مرجان من شیدن. اول نماش دادم کورا اکه جان ما. بریم. اکه مرجان اگر 800 پاور بشه 700 گرد میمونه. اومد ایسو شده میگشته. اومد اکه جان اومد. 800 اکه جان میمونه 700 دیگه. میره دارچی. همه دا برد بوری همه دا پیش های شیرونم. رقمی 6 میریم. رقمی 6 20. اکه مجاجه اختا شیپرانجا میمونه. انا توی چند میشی؟ 600 دو چورون رقمی 7. رقمی 7 11. رقمی 1 22. رقمی 2 22. رقمی 3 20. رقمی 4 شیپرانگو 20. رقمی 5 شیرونه 20. اکادون 22 22 اینا میگیریم اینا میگیریم اینا میگیریم اینا میگیریم اینا میگیریم. میریم. اکو برام دو شیپرانگو 300 روبلی. اکادون ما برام شده برام دو 300 روبلی. او برام رقم یک رقم 2. اکا اکمان رقم 5 جوش شده رو وارد. اکا اونجا چرا پاس نمیدی؟ اکا شام شد 3 تا وزیر اگر نگیره گاب نیست که سویش میگیره اکادون. اکا شام شد 7. اکا شام شد 7. اکا گل 35 شبدون اکا گل. اکا سبزالی چو اکا سبزالی خوشالی وارد اکادون. اکای گل 36. اکای سبزالی رقم 4. اکای سبزالی رقم 4 برای 300 روبل میگی شیرینه. هم اقساط شما دید. این اکای گل تایمر اجازت پرسن یا نه پرسن دایی برای 300 روبل تو 900 روبل 900 روبل پرسن 600 500 پرسن یا نه نمیشه تو فور فور دو آدم میگه اگر آدم بود نه داره نمیتونم بابا نه نمیشه نه پرسن فلان گاب نیست راچی ندارم اجازه نیستن گاب نیست اکای سبزالی 400 پاسه شیرینه بریم هم اقساط شما شیرینه دوست آموزش گیر دست دوست در پریشانی در درماندگی هر که ما رو یاد کرد اکای گل کن تابیج روش میگم در جو من خدمت درون رفتم تمام اکای گل نه درسی از اون 800 اوشان رفتم یک اوشان رفتم دو میریم اکای سبزالی جو 300 رو به پارتن شیرینه میرم رفتم دو همه دا برد بوری همه دا پیشروی او دوست آن باشه که گیر دست دوست در پریشانی و در درماندگی میریم دارشی اکنون رقم 5 رقم 5 اکش مرجان 400 رقم 7 اکش هم شد 300 رقم 3 وشون اکش گل 2200 رقم 4 اکش سبزالی رقم کشیده میکفون میشه جان اکش سبزالی 500 پاور 200 دیگه شونه میریم دارشی هم اکساق شما اکش ما ببینید 1800 رو کدوم مثلا شد
اکای سبزعلی شنیدن آمد اکجون میری اکای سبزعلی آمد رقم دو اکای سبزعلی شیطان آمد رقم دو ده رقم سه اکای گل رقم سه ده رقم چهار اکای سبزعلی رقم چهار 12 رقم 5 21 رقم 6 20 رقم 7 11 رقم 1 11 بور رقمی 5 اکک مرده او ششیده از شش میریم همه دا بور بوری شیده گلنده او تا کرده که فون تا کرده او شما اکک مرد ولی دارش هم اکتر شیپالانگو اکر سبزاری جون شیپالانگو دا او شبه نست رقم خودش هم میتونید شیپالانگ او چور دا بودی پرسه بودی که شیده او اکای سفر بکجون اکای ما شما رکجون اکای سفر بکجون رقم خودش شیده دا او شبه نست رقم بعد اکای سبزاری باز جا رقم خودش دا اکای اقلام میتیم Asa uçlardan harika sabları yapacağım. Benim raqami 5000 raqam şaşmıyorum. 5 bığız raqay gırgın tu pas şada kadı. Onun badi pasaydı dur borda dişat. Pravina. Da bu prasyo da smazlı ya burada varayna. Benim. Akay gır 2000 دیگه دونه şeyler. Akay mujohi şey. Akay mujohi. Hazır akıl kadar bozmak yakacağım. Odam hasta. Agar bugün pas. Ben bugün mevar takacağım. اگر به هر دوش 400 دیگر اکا ایلهانجون شیپاران 200 دیگر اکا شانشون شیپاران 200 دیگر اکا اکمال 1100 روبل 2100 روبل دیگر دوشون تا اکا مجویجون اکا اکمالدون 2100 روبل دیگر بری دارش رقم 6 همه دا بور دوری 6 10 7 22 1 20 2 20 3 20 4 11 5 21 اکای شانشوری او شما 22 شیدن می در رقم 1 هم وزن بول بول رقم 1 و 21 زد اما 22 گل در بول افتامان پایان تاک اکای 4 پاس اکای اکمال رقم 4 میگیری سه پاس اکای سبزاری رقم 3 میگیری اکای سبزاری رقم 3 میگیری اکای جون اکای سبزاری 3 اکای سفر بجو او شاشیدن اون او زیاد رقم یا خوری میکنه میتونه شیدن اکای سفر بجو رقم تصور تو زیاد رقم یا خوری میشه اکای سبزاری 3 میگیری اکا چورانه 3 اکای گل شیپاران 1900 اکای مجوجون شیپاران 4 پاس کردی 300 اکای ایلهانجون شیپاران 100 اکای شانشون 700 اکای اکمال شیپاران 1900 بریم اکای او شد اکای درجه بعد اکای سفر بخل شینا اکای سبزاری رقمی 3 اکای سبزاری رقمی 3 اکای مومنت 100 روبل دیگر یعنی داشت اکای سبزاری با ایفیز اکای تپش کفوی 3 اختر سرگه دوری رقم 1 اکای دلیل شما کجون 20 رقم 2 10 رقم 3 20 رقم 4 20 رقم 5 21 رقم 6 11 رقم 7 23 اوشا هفت رقم یک بریم اکای شانشوری اوشا شیدن نه در شام اکساقشون شیدن گل از اوتا کردن که فونتفون سار کنیم گل در بوله ترزا کس همون نوست کرد خوش میجوش بریزا دوست آن موشکگیر از دست دوست در پریشانی و در درموندگی ای نرکن شروع اکای سفر بجون زمان میسه رقم 1 خوری میشه وقتیم اگر نظر دختر بکشیدن اکای شانشون او این نردیم اکجون ما با شما میفخرین شیپالانگو گل در بوله افتامان کنید تق ای گابل اکای سفر بجون زینده و شکر بریم اکای گل شیپالان 1800 اکای مجوی شیپالان 200 اکای هنجون شیپالان او اکای شانشون شیپالان 1200 اکای اکمال 1700 اکای سبزاری او بریم دارشی رقمی 1 12 رقم 2
20 رقم 3 10 رقم 4 10 رقم 5 20 رقم 6 22 رقم 7 22 اکادون رقم 6 رقم 7 برکم 300 روی مرحمت دارم بده سویبو رقم 300 روی شیفالانگو برش رقم 6 رقم 7 300 اکا اکمال 4 و 5 جوش دادر واردای بریم اکا مجوهی در در واردای بریم 4 5 2 اکا الهام جون دامن جابده اکا الهام جون یک در واردای اکا الهام پارتم اکادون ما بریم دارشی اکا سب بازاری رقم 3 در واردای اکا سب بازاری رقم 3 پرودوم اکا بریم دارشی خیلی پارتلی اکا سفر پارتل اکا سب بازاری پول پارتل شدم 300 روی اکا بریم هم اکثر شدن اکادون ما زنده و سربالا باشید اکا سبزالی وقت پول پارتلی تو اشتیاق کنتا تشکی شده اشتری سفر نبودی بریم هم اکثر شدن شیفالانگو ولات چوی بیمه کنتا خجره آنش تو شد بیاد لبوله ترزا کسی همون نوز کنه خوش بجاش بریزا همون میگه شیفالانگو هم اکثر شماده دوست اون باشه که گیر از دستی دوست در پریشانی و در درموندگی هر شما رو یاد کرد از اونش برخوردار بود تا توانید دوستان رو گول نکنید نه دار او شاکده بتا شیفالانگو 16 رقم 7 تاش میکنید 1800 او شاکده بتا شیفالانگو ای جانم بهار شده است تو کی می آیی گلی بادامی 307 میریم اکای 4 و 5 اکا اکبر جون شیفالان 1100 دیگه اونا انا رقم 2 اکای انا مجوهی شیفالان 100 میپرتو اکای ایلهام جون آشدیم رقم 3 سبزالی آشدیم اکای سبزالی 7500 اوکی گفتم میریم اکای ایلهام جون همیشه میکفون اکا همه در بردوری همه در پشتوی کده بزن 1800 اشتباه رفتیم اکا ایلهام جون همیشه هستی شده میکفون شد اکا جونی ما میریم دارچی رقمی 7 1804 کده بزن رقمی 7 بسیار اکا ادامه 7 بوسون رقمی 6 خط کی میره اگه 500 روبل شیفالانگو اکا میگه 500 روبل 600 500 کی میره میگه که رقمی 7 6 میگه 5 6 اوکی میگه که اوکی رقمی 1 22 رقمی 2 31 رقمی 3 20 میون 28 کسا رقمی 4 10 رقمی 5 22 رقمی 6 20 اکادون بو رقم 2 اکای مجوجو شاشه و رقم 3 همه در بود اکای سبزالی اکای علی جون پاپ اکای سبزالی اکای اینا الهام جون پاپ شرینا من داوش هم اکثر شرینا گل دبور ترزا کس هم پاس اکای الهام جون شون شرینا زنده و شکجون هزار آمد کوی بود کرده جون اکای سبزالی پاپ اکای سفربک همینجا که سفربک اکای الهام جون با تومه که اونجا شده ببین دوشی براد بود دوشی اکای سفربک رقم کم گیر اکا جون اکا الهام وارانش شیدار مال به اکا چی بزن شد اکا الهام جون واران بود چه شیدار بود سیویا خزده داشت تا ببین دارشی اکای گرگ شیپالان 1700 اکای مجوری شیپالان 1800 200 میشه 1600 اکا جون اکای الهام جون پافتو اکا جون اکای شمشود 1100 اکای اکمال جون شیپالان 100 اکای سبزه چند او اکا جون چون پارت اکا جون پافتو باشو دوازی پلاسور می پارت اکا جون باز زنگ اکای فیش
نگفتم تش. اکل سبزاله من شینا. الو اکل هونجا. نه پارت برای چه پدر جون؟ نیو خاطر جون آوشتی و دوباره درمان کارتان 300 پارت بیاد جون. تمام وارد درمان کارتان در رقم میده بس یاد آخر 22 میلیون تشکیل است. وارد بود شده که جون. اوه که جون. گاوت خب. اکل صفابه رقم یک آخر می دارشی. اکل صفابه رقم یک 200 گرم. اکل سبزالی 100 گرم. به دارش رقم 3 همه دبور دوری رقم 3 20 رقم 4 10 رقم 5 20 رقم 6 11 رقم 7 22 رقم 1 21 هاف او شواکا ای بلین رقم 2 رقم 2 21 هاف او شواکا رقم 1 می بالاخره عادی شده مثلا دیداری بود هاف او شواکا جون با 22 شینا به دارشی ها وقتا خوشه فرانگو همین خالی در کجا شده بودم یا باراش های وقت باکو باراش بود اینجا نبودم در دیگه جو در او کوارتر پیش نبودیم وارا 5400 بود چون ما خالی بود من خیال کردم ما رقم دوک شده فهمیدم خیلی نمیخواد غلطی بود ما اومدم سه اکشن یک اکشن بود درکشن بود جمعش کردیم جمعش کردیم که رقم ده از ترک بود پرینسیس گفتم بود میکرد بلین گفتون چپانا به خبر رو آوردمش گفت که نه مقصد خیلی میشه یا با فهم اونو که پاک کنمش کردم مثلا نه که کارتون چپانا بوده ما بود وقت روشن میشد کارتون خودم روشن شدم ما گیرسم اووارش کردیم 900 تاش مینوس کردم شد دو دو شوارا مثلا داخل دو دو شوار ما تو همون تاکه بوده مکتب گفتم یا اجازه ایاک می ای هفته ایاک می اکل گلجون شیپانا 1600 اکل مجاید 1500 اکل سفرجون شیپانا 100 اکل شمشور شیپانا 1600 اکل اکمالون شیپانا 700 اکل سبزالی او من دارشه رقم پارتن رقم یک رقم یک بسیار رقم دو بسیار رقم 3 20 رقم 4 اکمال مو 10 رقم 5 اکل شیپارنگ مو او میگم خب کنه 20 رقم 6 10 رقم 7 11 شیپارنگو 21 اینا میگیم 20 میگیم یا برام داره 300 روبلی کوچیکا میشه فعلا کویا برام داره 300 روبلی او میگم می برا درو ما همه رقم یک رقم دو برا کرده 300 روبلی اکل اکمال 4 و 5 اکل شمشون 7 میریم اکل گل مدون رقم 6 اکل گل رقم 6 میدون کدو اکل جو هستن او اکل بخونی خشون دوازی پراسه کجون بعد دیوارا معلومه شکجون 4 و 5 درمات با پرسی کو آخه تو گفتی که من پرس کو تو ما پرسم تو گفتی که نه گفتم دیگه نه پرسم گفتی نه مثلا پرس ما بریم اکل گل رقم 6 نه بریم سه خوله دوارا شیپالانگو تمام اکل گل دیگه نه پرسم که اگر نه پرسم رقم 3 خوله با شیپالانگو دوارا 300 روبلا اکل بابا نه نکن تمام اکل بابا رقم 3 دوارا 300 روبلا میدونی چه نه اکل وجود 3 درواره گابر اکل سبزال ندرواره چه نه بریم یک نشون رقم دومه هم از شو شیپالانگو زنده و سربلند باشه تا اون دو بسیار بگو نکنید دوست آن باشه که گیر دست دوست در پریشانی در درموندگی همون میگه بریم
یک زن یک نشون اخر دمیم سه اکه مجاهد 1800 سال خزانه تشکیل است. جانانا بهار شده است تو کمی آی گل بهار شده است تو کمی آی رقم 4 5 اکه اکماجان شیپاران در چنگ گندگی 100 روپیه اومد. رقم 7 اکه جانی من که باش اکه شمشاد 1300 روپیه. رقم 6 اکه گرگ ما که 1300 یاد اومد. اکه مجاهد اکه مجاهد 1200 روبل دیگه اومد. میریم دالشی 3 دوار دوباره کنیم 2 دوار بود 3 دوباره من خواهد خدونو میکن فانشه پلنگو خدونو میزن 1800 روبل اوش شواشا میریم دالشی بولشی منشی اینشی 5 7 5 اوکی میریم رقم 2 اکه مجاهد رقم 2 11 رقم 3 10 رقم 4 21 رقم 5 11 رقم 6 20 رقم 7 21 رقم 1 کفون 1 32 او شاکا من دارش رقم 2 همه دا برد بوری همه دا خشنوی اکه سبزاری او شاکشینا یک دوارد خیلی زدش من او شاکا سفربیک اکه سفربیک او شاکا اکمال پاپتول کن من دارشی او میگه شپلنگو هم اکسف کنید گل دا او تا کردن کفون سر کردن گل دا بوله تریزا کس همون نوسه خوش میجوش بولیزا من دارشی یک زن رقم دیمه شپلنگو هم اکسف کنه که ما زنده و سربالا باشه بو میگن یک نمیزنم حالا که میریم اوچه که بود اکای بابا همینجا اکای بابا همینجا شیده با خوادی بابا همینجا کجا اکای گرگ 1200 اکای مصطفی شیپالان اکای مجاهد 1100 دیگر ما کجا من دارشی اکای سفر شیپالان 1800 اول میمونه اکای شمشور شیپالان 1200 دیگر میمونه اکای اکمال 100 پرده اکای سبزالی پافتون اکای سبزالی اکای رقم 3 خوله اکای سبزالی پافتون شیرینه هم اکسا شما اکای سبزالی و پافتون باشه رقم 3 خوله شیرینه ندین دالشی بولشی منشی شیری پلنگو ای پاری چی با تو دلی مرا میبری میگو امید جونز پشت سر بگی تمام اکای امید جونز پشت رقم 3 اخیده میریم دالشی اکای امید جون اکتا میکنیم اکای امید جون یوسوپوف یکی شاد آن بوزی کرده مفهم اکا اکای امید جون یوسوپوف رقم 3 اخیده کنیم اکتا میکنیم شیرینه میریم دالشی هم اکسا شما شپلنگو اکای میریم اکای امید جون ما بردم میخواه شپلنگ رقم 2 رقم 2 20 اکای اکمالون که چی میشه پانس رقم 3 12 رقم 4 21 رقم 5 11 رقم 6 11 رقم 7 10 رقم 1 21 بالاش 300 رقم 4 رقم 1 شیپانگو 4 1 بالا 300 مرحمت برام بزن شیپانگو و کوی برا درو بالاش رقم 4 رقم 1 میریم اکای گل اکای مجاهد اکای شمشود ها اکای مجاهد 2 اکای گل 5 میریم دالشی اکای اکمال میدونی اکای اکمال دوباره شینا نه اکجام اکای اکمال میدونی 5 دوباره ما گفتم بعد یعنی کمی پارتی چه اکای اکمال 5 میریم اکای اکمال رقم 5 اکای گل 3 اکای اکمال رقم 5 میریم اکای دومیجان دوباره تو پاکت خیلی پارتی نمو میریم اومد اکای اکمال ها نموده مقصد چک تدید مقصد
تو کشیدم نمیدی سوخی رقم سه خولی موزه دواره 300 روبلا شده نه اکادو رقم سه دواره 300 رقم سه خولی های یعنی دارش هم از سخت شما نیست زنده و سربالند و خانه آباد وشن توی دنید خانه آمد اکرم میجون وارا نمیدون اکرم میجون رقم سه دواره بدوری وجوهی سه کو اکرم میجون رقم سه دواره 300 روبلا میده شده اون میگه اکادو هم از سخت شده پلنگو زنده و سربالند خانه آباد وشن توی دنید خانه و برا شد که باشه که میجون ابران دسال گه پرتشه نه من دارشی هم سخت شد اگه میجون که باشه ابران دسال گه پرتشه نه رقم 4 شده رقم 5 برید اکمال پولی خدم اکمال موبیل پافتور شده که ابران داخل ابران دا با اکمال بین شده نمیدونم چی کتاب خوشونه ولی میاد پنجم اکمال پول ماشینا میدم اومد اکمال به 4 شده رقم 5 برید او شاک هزار داشته پلنگو 1800 رو برید رقم میها اکل شمشون شیپان 1200 شیره رقم میمونتا انا 900 رو دیگر رقم میده اکل مجوی شیپان 800 رو دیگر میریم رقم میسه اکل گرگ 900 رو دیگر میریم رقم پان اکل اکمال 800 پارتی 400 رو دیگر اونا میریم رقم میسه اکل مجوم پارتی شیره اکل مجوم کجا شیشه نه چه نه آخه اکل مجوم برای دنید پل پارتیش شیره سریگه سریگه پارتی خوب Ben akıl vereceğim de bir kafa uçlar babla parto. Raf. Tamam olmadan bir tamam vereyim. Rakami پنج میده من رقم 5 او شارکده بده شه پلنگو 1800 رو بود من 5 کشه بدم بریم رقم 5 20 6 شکر گرد رقم 6 30 7 22 1 22 10 3 10 4 20 شش و شاکر رقم هافی وقتی گرد لکنه تزوی کارتا لکنه کارتا زوی مرن دارش بولش هم از سخت شده زنده و سربلند خانواباد بچه تو در این خانه مبارک شود لبگدیجا بگدید لبگدیجا میگه بریم شده به زنده و شکوی ما بریم اکل و مجنون رقم سه در بازی پرستو میگید اکل و مجنون بازی پرستو در رقم سه میگید شده او شانگ اکلی انا tamam akşam hocam hoşça akşam köşeyna. Akşam tesir akşam kemi موزه تماشا köşeyna. O şat o barat katı kartı işte iyi. Ben dersi. Akşam şu o şan akşam girgeme dersi. Au. زنده و سربلند خانواباد و شکلنگو تو در این خانه مبارک شود لبگدیجا خالای از نانه دکتر لبگدیجا اکل گرگ شپلنگ 900 شکر میری 900 جامی 1800 1700 1600 geldi. Akan mujoy şeyparan 700 rubl geldi. Akan sefer şeyparan 1700 rubl geldi. Akan şamşo şeyparan 800 rubl geldi.
اکمال شد falan دست گل تلفن داشتم هم مقصد گرگالی او شاشیدن اکل اومجان جوشی پارتشیدن بوده دامتی ولی که او دو کشیدم کارتان значит نه در دای سوشا خیلی برای خودی پارتشون بابا چه ساعت کارتون اکل اومجان اوش نمیری اکل اومجان اوش شیدن اکل جانشجان صبر کردن خالی میشه شیدن میتونید رقمی هفت بسیار رقمی یک شما اکل جانشید 11 رقمی 2 20 رقمی 3 بسیار رقمی 4 12 رقمی 5 20 رقمی 6 20 اکادمی رقمی 7 رقمی 1 برای 7 3 برای 300 روبل 7 3 برای 300 روبل میری اکادمی برای رقمی 7 رقمی 3 اکای گرگ 6 نو پرسیدای میری خب اکا جمع شد میری اکا اکما رقمی 4 و 5 دسال پارتو شینا میریم اکای سفر اکای مجوی شی پلنگو همینجین اکای سفر بگ رقم 1 کیلومتر اکای مجوی رقم 2 شینا اکای سفر اکای مجوی میدون شی پلنگو اکای مجوی 2 میری رقم 1 اکای سفر نمیگی شینا رقم تا هست اکای سفر رقم 1 میریم دارش همه در بور دوری همه در پیشتر شینا همه خط شماده زنده و سربلند خانه آباد و فکر توی در این خانه مبارک شما الله بگید لو اولا یا زمان زا الله بگید لو نانو دکتر گام زا الله بگید لو بگید میری او میشه پلنگ 1800 اوشا کدوم داشتن گل دا با تا کدوم که خون است گل دا بلو افتاد تا رفتن دار شدن او جانان لا با پیش رقمی 7 شده رقمی یک میری زنده و شکل ما هم اکثر شماره میری اکای گرگ شی پلنگ 2600 2300 روبل گردم اکای اکمال همینجا اکای 200 گرم پارتو شیرار ای تو 400 گرم پارتو اکای اکمال جون 400 گرم پارتو شیرار 200 دوری میره دارشی 400 گرم پارتوی رقم میده اکای مصطفی تمام اکای جات میگم اکای مجوی شی پلنگ میمون تکجه میکنشی 400 گرم میری رقم اکای سفر میمون تا 1400 روبل گرم تمام اکای اکمال جات میکشیدم رقم 6 اکای گرگ شی پلنگ 2300 4 و 5 اکای اکمال 400 پارتو اکای مجوی رقم میده 400 میمون رقم یک اکای سفر شی پلنگ 1400 میمون شی پلنگ اکمال اگزارو که پولش که بیوه شده میکفونه دوست آن باشد که گیر دست دوست اکای اکمال جاتش کشیده نه برای کی تیچه کنایت اپارتمان نه نوی اپیراسی بریم دارش شون اکای اکمال جو اختا شی پلنگ 400 دیگه اونا اکای اکمال 400 دیگه اونا رفت اومد
400 گرم شده. اما در بود بوری کده بودن 3800 رو شد. همه کفون شده پلنگو. کفون برد. تمام مسمه بخدوش شده ما دانون تر مسلطه شده میریم. 5 خطی کی میگه 500 میره هیچ کنه 4 7 اوکی بتگن. رقم 1 21 رقم 2 22 رقم 3 21 رقم 4 10 رقم 5 21 6 20 7 7 پاری 11 رقم 2 شاکر رقم 3 و 20 زاد بریم هم اکسپ شده پلنگو زنده و سربلند و خاناباد شد توی دارین خونه و بوره شد لب بگردی جا بگردی لب بگردی لب ولو اسکوش روشانه چکالی ها میریم 2000 رقم 3 بریم 500 رقم تو گرم بریم میریم هم اکسپ شده زنده و سربلند و خاناباد شد توی دارین خانه و بوره شد او مگه شده پلنگو هم اکسپ شده دوست آن باشه که گیر از دست دوست در پریشانی و در درماندگی ای برخون شیپلنگو هم اکسپ شده میری اکای گیر شیپلنگ 2200 اکای مصطفی اکای مجاهد شیپلنگ 1600 مخجون 1400 1700 1600 مخجون اکای سفر 1400 شکم 1700 گرفتم مخجون من دارش اکای شمشود شیپلنگ اکای اونم 600 دیگر اکای مجاهد ختم شیپلنگ جون 300 رو دیگر اکای امید رقم 3 پافتور اکای امید اکای امید رقم 3 پافتوری پافتور اکای اونجا خیلی پافتور خیلی 200 پارت شده 300 پارت معلومه که بازی میکنی پلیتی هیچ جانب شکل ما جدال کردم میگم بازی موسیقی میشه تا اکای امید رقم که شده من دارشی اکای امید رقم میکنی اکای سفرجون من اکای 1000 محساب میشه کارت تا عضو دورم 1800 شده میری راوی نکجون من اکای امید جون 100 روبل دیگر نشیدم من دارش رقم 2 2000 رقم 3 رقم 3 که امید جون 20 4 23 5 تمام که 20 6 21 7 20 1 22 2 20 4 آشا رقم 5 هیچ چیز رقم 4 داریم اوش نهار دان آفاده رقم 4 دارگه من در زنده و شکل من هم اکسپ شده شیپلنگو دوست آن باشه که گیر دست دوست در پریشانی و در چطوری و در لوک در دوست درسی نرتون مکنید من هم اکسپ شده تا تاونه دوستا رو مکنید دوستان مهربان رو مکنید در جامعه بدون شدن مشکلات شده کسان رو مکنید ای دوست بیاد که همدار شوید میریم باز دارش 4005 شده 1000 انا 1800 بود 1000 اوشا شده تا همین مقتدا که میریم وارا کن اکای گرگ شیپلنگ 2100 اکای مجاهد 1500 اکای سفرجون 1700 اکای شمشود 500
Akan Majon o. Akan Majon o. Akan Majon şey falan. Sağ dört şakajon maki boşi. Ana. Ne davde o da taya katılmışlar. Çoğusal disal onu ne kajon. Şaşsal geldim ona. Tıp cüft toğran şey ku. Ben darşi. Panç. 12 شش 10 7 20 1 11 2 11 3 20 4 22 o şarkı çor arka pame au mege şey falan go هم اکثر شاید از زندان سربلند خانواده شه توی در این خانه مبارک شود و بگردی اولای اعظم ازن اونو دقت بموزا دقت همه بار هم نگاه تصمیم فضا نه دارشید نه تو میشه فلانگو دوست آن باشه بگیر از دست دوست در پریشانی و در درموندگی او میگه شی فلانگو هم اکثر شده نه تو میشه فلانگو زنده و سربلند خانواده شه هم اکثر شده میده می جنگیم دارشی بولشی میشی میریم رقم 5 او میگن رقم 4 میزنه نه تو او شاکر به چرا نده تو پارچه و زمان زمان کنه چرا میگه بریم اکای گل شیپالان 2000 دیگه اونا اکای مجاهد شیپالان 1400 دیگه اونا اکای سفر شیپالان 1600 دیگه اونا اکای شمشاد شیپالان 400 روبلی دیگه اونا اکای اکمرجان شیپالان 1000 روبلی دیگه اونا اکای مجاهد 70 تا اکای مجاهد 70 میشه اکای چینا من دارش او اکای مجاهد چه شینا هم اکثر شاکر اومد لودی تیگدی من دارشی تا اکای مدام بریم رقم 5 تا وقتی جمع داشته میشه که رقم 5 11 رقم 6 20 رقم 7 21 رقم 1 12 رقم 2 شروع 20 رقم 3 10 رقم 4 11 21 تمام رقم 7 و 21 زد правильно ошнага ми дарши рақами як ҳама да бурд боиш шена гул да болит акам маҷо пул дага шена гул да болит трактор ми дарши рақами як ҳама да бурд болак шема ҳам аксар шоде зинда сарбаланд хона боше туй дар ин хона муборак шод ми дарши ау меге шетанаго то тони дӯсторо гунакане дурдурун دوستانی مهربان و گونه‌کنه در در جهان به دوست بودن که جهان خوب دیگه نکنه خوبه نه نرتم شروع ده فقط پنجشنبه این شروع اکادیون فقط پنجشنبه من درس رقم 1 روز 50 تمام شد اکای گل شیپان 1900 دیگه اومد کجا اکای مصطفی اکای مجاهد شیپان 1300 دیگه اکای سفرجان شیپان 1500 دیگه اکای شمشاد شیپان نه 100 رو دیگه اکای اکمالجان شیپان 800 دیگه اکای مجاهد شیپان 200 100 رو دیگه اومد من داشت دیم خود میرم رقم 1 31 رقم 2 20 رقم 3 بالا ذکر رقم 3 12 ای 20 رقم 4 21 رقم 5 20 رقم 6 21 رقم 7
بسیار اکادون بود رقم دوم شفالانگو همه دا بود بوره همه تساوی من دارش او میگیم این زنده و سربلند خانه بود میشه شفالانگو همه اکثر شون شدن دوست آن باشد که گیر دست دوست در پریشانی و در درماندگی یک تا در رقم دوم شفالانگو همه اکثر شون شدن دوستانم به جان بهار دست بخیر می آیی دل گند من خدا و دختر مردم بله دل گند من خدا و دختر مردم بله این نرکو میشه فلانگو ها و کتف شانه که دونه من یک برمیون شکن دست رقم دو حرکت و پیش بکشه فلانگو یک اون لحظه نمیست اگر که ما ایستیم وزمون خود میشه نه دارستنه که ما باید وقتی میستیم اکای گرد شیپانه 1800 دیگه دونه اکای مجوجون شیپانه 1200 دور دیگه دونه اکای سفر شیپانه 1400 دیگه توی 1500 2000 دیگه دونه کارت در موزیان میریم اکای شمشوجون شیپانه 800 دیگه دونه اکای مردم شیپانه 600 دیگه دونه اکای مجوجون شیپانه او دونه میره درش رقمی دو شیپانه 21 بعد نیست رقمی 3 11 بعد رقمی 4 20 بعد رقم 5 20 بعد رقم 6 12 بعد رقم 7 21 بعد نیست رقم 1 11 اکادون وارش است 300 مرحله وارم دو شیپانه صویبو رقمو وارم دو 300 رقم 2 وارش رقم 2 رقم 7 من دالشی اکای گری رقم 6 اکای اکمال 4 و 5 میری اکای سفر رقم دو شیدا میری اکای ایموجی رقم پس 3 دو دوباره میری اکای سفر به جون اکای ایموجی سه پاس کدای اکای سفر رقم 1 هو میری اکای سفر رقم 1 سه دوباره پاس اکای ایموجی با تو خدا دوباره پاس داوودی پلاس هم پاس شینا میری اکو هم اکثر شدی میدونم پاس میدونم او اکای ایموجی سلام علیکم اکای خوشا شینا سوزی خواه اکای اکای ایموجی تام میدونم گاب نیست اکای ایموجی دوباره میدونم اکای مارجو خوشالی اکای موجی سوی بشه گابریل اکای اومجون دوباره میدونم شینا رقم 3 سوی شکل چی میگه داوودی پلاس اینا فهمیدم اکای اومجون دوباره رقم 3 میدونم اکای اکای موجی جون اگر رقم شینا هم اکثر شون شینا اکای مارجو خوشالی ها تو اکای موجی چون چی میگه اکای موجی آ بالله با هم کاملا او چشو بابا سعی بکنم کاملا آدموز تو همون بیزار شده کاملا تا اکای موجی 300 پارت شینا اخ همین تا اکای موجی به پارت شینا اکای موجی شیپالانجا به پارت 300 شینا اکای مارو سوی بشگیری شینا دو نشون رقم 3 میمکه او شاک حدود 1800 بود رقم دو نشون دادن و دو نشون رقم 3 می 1800 او شاک حدود میگه اکای موجود داوودی پلاس دو شبرن شد اکای موجود داوودی پلاس دو شبرن شد شینا بر دالشی شی تین کوفت سال میری اکای موجود کی 2400 میمکه پارتوتی میری اما اکای گل شیپالانگ رقم 6 1500 دیگه میمکه رقم 4 و 5 اکای اکمالجون 200 دیگه دونه رقم 1 اکای سفر شیپالانگ 1700 دیگه دونه رقم 3 اکای انا اومجون رقم اومجون اول میمونه تا میریم دارشی کارت ناماده این بعد کارت نام میوم اومد شد اومد نه که فوق اکای اومجون اومد شینا اکای تو با کارت نام بود میکی اکای اومجون اومد شینا اکای اومد شد ما نگیسش نه گیری سوی بشه اکای اومجون اکای موجی اول خالی شده اکای مدام داخل میگیم شینا گیل چه اکای جون
نخم باید بسیار اکل معرفه اکل مجیجا گفت تو سویا بیش نگره با سویا بیش اونجا گفته سب من بگیم برام پوزیشن میشم بریم آمد برد کدام از اوشا بریم در شهر رقمی 3 یک رقم 3 کو مردگوری بریم اکل موزیک یکم برای کارتا میگیز بده نکشه بریم اکل اومد اوشا شینا من رقم 3 بدون چه خالی رقم 3 دما رقم 4 20 5 22 6 21 7 11 12 میوش این قضیه خراب رو مدام من تو دو سه خراب میکنم که ده بور رقم 3 او شاکا من دارشی اکل اومد او شاک نه دارشی اکل موجود افیا وقتی کار تا خفای فینا پیش شده رقم 4 من هم مقصد شد فلان گفت این داوت سربلند خانوابا بشه توی در این خانه مبارشه نه دارشی جا بگید دو خولای از زمان منو دستر بمازن رقم سیزه رقم شما اکادمی من هم مقصد شد فلان گفت زنده و سربلند خانوابا بشه من دارشی خولی شاید اکم اوشتر اکم موجود میتونه رقم روز کنه اکل گرد 1400 اکل موجود شیپارنگ اکل مجاهید اکل مجاهید 1100 اکل سفر شیپارنگ 1600 اکل شمشور شیپارنگ 700 میریم اکل اکمردون شیپارنگ او اکل اومجان شیپارنگ میمان تا 1700 روبل دیگر بریم درشیم رقم 4 20 رقم 5 11 رقم 6 20 رقم 7 11 رقم 1 11 اوه ما چه داریم اکل دلیل خود boş قبل رقم 2 11 رقم 3 جدال شدیم 22 هی سه اومد او رقم شما سه من سمت که یکی به دور میشه مردگان سه پار من سه رقم شما او شاکر مجون اکل مردم پاپتور تا اکل مردم اکل کشیدن هم اکثر شده پناهگاه زینده و سربلند باشید نری زنده و شکر اکل موجود بافکه بودم اوشتر خیلی بعد پیری پیدا سکردونی ما موار شده که تو زنده همین پاس پیری شده کشیدن مردم اینو مصنوع میشیم به حال همین 4-5 ممکن او اکل مفت دیلی شد اکادمی ما خوش اومدی اکادمی ما سازی خوبی سلامت رو سلا کجا کور و برون زندگی و تفشیلی کرو ابرشه فیسا نرمال نه بریم اکل گرگ 1300 اکل مجاهد 1000 اکل سفرجان 1500 اکل شمشور شیپاران 600 اکل اومجان شیپاران 2200 اکل اکمردان اکل اوشیده بیو کجا بیم اکل تو اکل دماسکان بید گرم نیزم در خیلی یه اروپایی چون ساعت باز ساعت یه اروپا تمام بیام بکن فالین تو بر اکسل رقم 4 20 میریم رقم 5 20 میریم رقم 6 11 اکل موجود کن برونز نکجون ها سه ولی 1 10 2 20 3 21 هفت باشه اکل مردم دوستان میشید اکل کشیدن اکل موجود کن برونز نکجون سلامتی نکجون کرو ابرشانی پسیون درمان نکجون زندگی و خونگی خوبن این درشید هفته رقم برای اکل مردم شدن رقم کشیدن پافتور باشی میرن درست رقم 18 همه در بور دوشه پلنگو زنده و سربلند خانه آباد باشن توی در این خانه مبارک شود لبگردی میریم خولای اعظم زن اونو دستر گم زن سر تامه برن اونو کسی بپزن میرن درشید میرن زنده باشن شه پلنگو میرن اکل مردم نو یک خود طرف بیزن که اونه کارت رقمی 70 گفتون میاد برم با پرسشم بشنه میشه
Главное, акай муҷидон сол гузон мешаваш. Верим. Акай гирг 1200. Акай муҷоҳид шепаран 900. Акай сафар шепаран 1400. Акай шамшур шепаран 1100. Акай акмалҷон пули ҳоз намада, акай умедҷон шепаран мемонад 10100. Бе дарши. Акай акмалҷон омад мемонад 400 рубли дигар. Бирим худ мерахи нава худ тамуд. Рақам 1. 1 21. 2 10. 3 12. 4 11. 5 20. 6 21. 7 11. 21 21 این اخوان میگیم میگیم اکو وارم بدونیم 300 روبلی شاید پلنگو وارم بدونیم 300 روبلی اکادونیم ما می دارشی اکوی بردرو مرحمت او وارم شد رقمی یک رقمی 6 یک نشان عدی میریم اکه اکمال 4 و 5 میریم اکه مجاهد رقمی 2 میریم اکه امید اکه شمشد وارد نمیدونی شی پلنگو اکه امید اکه شمشد سویبو رقمو اکه امید اکه شمشد بعد پاس نایس این اکه حکیمو رقمی 7 حکیمو رقمی 7 وارد سگیای میری سه نداره اکه مجری میتونم اگر نداره اکه حکیمو 7 همه گیری شیده اکه امید سه را میگیری اکه امید اکه حکیمو 7 همه گیری اکه تمام اکه جون سه اخمید اکه اخمید dobro pažalovat اکه امید همینجا اکه امید میخوام اکه امید میدونم از شی پلنگو سه سوی بجدرم از شی پلنگو سه سوی بجدرم میری مندگی اکه مجیجون سوی بجگیری بانو میخید بخل زاین چرنو تو کو اگر من داد اکه مجی کی اکه مجی سوی بجدرم شینا میری اکه اکه بکنه خمی ها اکه مجی خم کل دور میری اکه مردم حوض بیس اکه جون همینجا غلط چیزی شناسی با پارچه شینا بوزه تماشا کنیم میریم دارشی زیندار شد و من هم اکه شمالم روز اون باشه میگیره دست روز من همون اونجا شد بدون اکه حکم جون 500 روز اکه جون دامجا اینا مثل دست من اگه سبون اگه کنیم اینا بعد حکیمو 500 کلا کردون دست اکه جون میریم دارشی میریم شد پرانگو یک نشونه رقم میریم همه در بود دوره 1800 رفتیم دارشی زنده و سربلند خوننامه باشین هم اکه اخمه جون سوزی خوبی باشین همینجا هستی یا نیستی میریم دارشی اکه اخمه اوشین کردی رقم 4 و 5 اکه اکمال 200 پارتی شیدن میریم دارشی رقم میده اکه مجاهد شیپران 600 دیگه دونات رقم میده اکه حکیم جون 200 رو دیگه اکه جون اکه حکیمو شیپران 200 رو دیگه دونات میریم دارشی رقم یک رقم است که میجون 1800 رو دیگر اونا داشت قبل از اکمال قبل نیست برای اساس به بوده تماشا کن بریم همه در برد گوره همه پیشروی رقم دو رفتیم رقم 2 11 رقم 3 رقم 3 10 رقم 4 اکمال رقم 4 20 رقم 5 11 رقم 6 20 رقم 7 10 رقم 1 22 رقم 2 میریم میلیون تا رقم 1 شکست شد پلنگو با 22 اون میگم اکادونی ما هم اختصار شد تمام اکتاک مردم رقم کن شدیدن من در 200 میلیون اکادون شبکه سفر بکنم میگم من در زنده و سربلند و خانواباد بسید شدیدن گلا دعو تا کرده که فونتفون سر کرده دوست آن باشه که گیره دست دوست در پارشونی و در درمونگی نه تو یک لحظه میزنه شد پلنگو یک لحظه رو زیر میکن شروع دوستان اوینه یک دیگر هم میگم کن این گب دوستان رو نمیگی بریم یه روز شاید کانال اختر لایک نموندگی بود میمی کانال تا لایک بود بریم رقم میدومه شد پلنگو شوا لایک اینه رقم
بدون ول بزر بودی اکای گرگ 1100 دیگر دونا اکای موجی شی پلان اکای مجاهد 500 دیگر دونا اکای سفر 1400 و 3200 3100 روبل دیگر دونا پراوی نکا اکای شامشو شی پلان 1000 دیگر دونا پراوی نکا اکای اکمال راکت پراوی نکا اکای مجو 1700 دیگر دونا پراوی نکا می داشت همین خیلی دست میاد نمیشه نه بالا می رو اخذ نمیشه دور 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 چکله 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 یه اکای حکیمو قطعا 5000 بزن تا اکای مردم روی کابش میاد از شی پلان اگر روی کابشون بریم خان دسال باشی بشه 400 مینوس بشه کجا بیا مینوس میکنم من دسال مینوس بده کجا مینوس 400 میشه پلس بیا مینوس میشه کجا من داشت دیم خود اول دسال مینوس رقم میده سه ولی سه تا توز اینا جوش دار رقم سه 20 رقم 4 پلس اگر کجا 10 رقم 5 20 10 6 20 7 10 1 20 هر شده برابر میاد و شش ذکر میشه وقتی من داشتی سه تو دو شاکا من داشتی اکای حکیمو همینجا اکای حکیمو یه اکای یه خطر اکای احمد 5000 بزنه هر تو او شاکا میگه من داشتی ای بچه رقم میده رقم سه میشه نه زنده باشه کجا ها وقت شما گل گل ترزا کاس کارمون نوشته شما میدونید این اکای احمد چاو اکای حکیمو بگم خطی میزنه میگه گودار گذرونگی اینا اکای احمد اکای حکیمو من شاو خطی میگم میدونم یک و یک حسابی کود اکای گرگ شی پلان اوه حافظ رو هفتاد فلان در کار نیست بگو با سه چهار روز کار میکنی با میدره با میدره یا من ساعت که بیست بور شام که اکای گرگ شی پلان هزار آن نمونه اکای موجی شی پلان 400 دیگر نمونه اکای سفر شی پلان سر دیگر نمونه اکای مجاهد شی پلان بخشش 1100 روبل دیگر نمونه 500 شکر جواب میره اکای شمشد 900 دیگر اکای اکبر 200 میمونه اکای مجاهد 1600 روبل دیگر نمونه رو آفداش دادن در کنید همش پیش شیرونه بوزی های پیش رقم 3 22 رقم 4 11 رقم 5 20 10 7 20 قبل از پاسخ که بخیر رقم 1 10 رقم 2 21 بو رقم 3 رقم 4 میرین رقم میجو چه کی دست گاندن تکا ولاد واستوک میرین دارش هم اکثر شد شیرونه او اونها او خاکم جویی 500 دوشی 800 دادم تاکا جون 1300 میشه کارت بزرگ دادم 1200 نریدا او شاکم جون اکا اکمال شو فلان چیکار دست به تاب نسای اکا اکمال بخو دست بده رقم یک شیدا دست بده رقم یکی جراس نبره تو دست مدنا به دست سه در رقم شو میری تو گل رقم جون شو فلان جون زنده و شکای ما boş همیشه اکا احمد جو هر دو 10000 میزنی خراب میزنی اکا گرد شی فلان ای چول کافی میزنی 20 تا نمیشه با 17000 میشه اکا گرد 900 گردونه اکا مجاهد شی فلان 1100 روبل دیگر دونه اکا سفر شی فلان انا 10900 دیگر دونه اکا شامشو شی فلان
800 گرم اکه اکمالجان شیپاران آل میمونه اکه اومجان 2100 دیگه دونه داشتی شپری میکنی اکه چور وقتی نمیشه کنه دا خیلی مردم حیرده اکه 5 31 اکه 6 10 اکه 7 11 اکه 1 10 اکه 2 22 اکه 3 21 تموزی پرسه هفته تو آغشتن بعد پاس برد و کمتر کار دارم برد گام زکایی مجوجون گام شده سخال تکجون من دارش اوز من پیرو نکک باید پیرو مدرو کس پیدا کنی اکای مجوی یا برد واتساپ نست کنم بولو برای شده التیموس دا واتساپ یا برد بنا نیز بگم مجوی من دارش فازا کمیشان کنی اکو کارتنا مکشون کارتونش نمیکنه پیری پکادون آسر خونی اکای مجوجون شده پران دا واتساپ بنا نیز بولو برای کجون این اکای احمد همینجا اکای احمد اکای گرگاله میگه من یک باید در لوبویسوی در تایورم اکای احمد اکای گرگاله میگه من در یک باید لوبویسوی در تایورم کارتا من هوی نمیشه پلانگو پیری بکنم بعد پیری من بوده دامه اکای احمد نبوشم اکای سفاریون دا همین اکتو تو خواهد من اجرا کردن تنشنه بریم دو خواهد که همین پوشت کم اکای گرگاله میگه گرمید اکای گرگاله 800 اکای مجوی شیپران هزار آل میمونه اکای سفر 2800 اکای شمشود شیپران 700 اکای اکبر شیپران 400 اکای اومجون شیپران 2000 من دارشی همین اخیرون کنز اکجون من دارشی شاش گام اکای سفر بریم رقم شاش 20 بریم 7 20 1 10 مالوکی اصل خزونش رقم 2 10 رقم 3 11 رقم 4 12 رقم 5 3 توت او شاکا من دارشی اگر نمیکشدم جمعون کارتنم ایسا میکشیدم 3 توت پذیر افریکین اگر اگمالی او شاشیده حساب پدرکدو اکجانم نمیکشید ساعت 2 6 22 شد وقتی نموز شیپرانگو اگر حکیموجون دا واتساپ برنز دا بولو برو اکجان بیون زنگ بزن بودو اگر اگمالیون دا واتساپ برنز هم بولو برو اگر موجوجون خود خد چک پاپایی چک هست اکجان اگر گرجون خمتا مموت همدون زنگ بزرگا اینجا میگن تشیدن انا بوکیای اکای اومجون اکای سی در همین نمره که نفس 29 تراک 60 دامیز به بعد خود پاک همین نمره واتساپ های التماس در واتساپ ما برسیم اومجون به زنگ بزنم بود داوم تیم اکای گرگ شیپالان 700 اکای موجی شیپالان اکای موجی شیپالان نه سال اکای سفرمه شیپالان چندم لابد کل جان نام دلاب چون جانم دلاب گاوریس چند مون اکای موجون 200 شیدار مریم اکای سفربک 2800 اگر پاس که دبناز روی میکنه که رقم یک اکای شمشود رقم 7 شیپران 600 دیگه دونا اکای اکمال شیپران 1200 1000 او میمونه که جون 200 پداکار اکای میلیون 1900 اکای موزیک همینجای پاس یا نیست خدا نگامون شیپرانو این داشتی این و دو شیر اکای گرگال جون اکای اومجون شیپران در واسط ما برسیم اومجون اخیرون التماس را کمیون کلیس که زندان بوده داوم تیم خدا نگامون
Ау! Там сахт шурӯъ на. Всем добро пожаловать. Мерем медонем акаҷонои ман. Акаҷонои мо медонем шерпалангов. Акаҷонои ман, шумо акаҷонои ман. Мерем дальше. Алло, здравствуйте. Это Меджан? Как у вас дела, брат? Спасибо. А вы играете на канал Азатини Хатиджи, да? Ма омадам, как бы дрохи. Давай, акаҷон хуб. Ака маҷон шоше на мерем. Ака Умеҷон рақами 3 1900 карта 12 ака мерем дальше. Ака Акмал рақами 5 рақами 4 1000 карта 12 ака мерем дальше. Ака Акмаҷон ау мегим. Ака Шамшод рақами 7 ака Шамшод ҳамҷаи? О, ака Шамшод рақами 7 600 карта 12 ака Акмал ҳамҷа. Ака Умед омад, ака Умед ҳаминҷа мерем. О, ака Акимов ава боша. Хешод ака Акимовҷон. Акимов акаҷони ман омади шена мерем. Акай Сафар буромад. Акай Муҷоҳид рақами 2 900 карташ 12 мерем дальше. Окей. Акай Гург. Ку бача, о, ака Умаҷон ҳаминҷа. Акай Гург рақами 6 ау мегим. О, акай Гург рақами 6 700 карта 12 мерем. Акай Муҷик ҳаминҷаи? Ҳама ҳаминҷа. Акай Шамшод ҳаминҷа. Я одами дига мондага занг мезанам медоре тамом. Ака Акимовҷон ау зинда бош акаҷони ман. Ака Акимов рақам холи шуд кем бозӣ мекунӣ шена. Очират данависад шена. Алло, салом алейкум акаҷони ман. Сози худ акаҷон саломат. То соз инч хонагӣ хуб ака. Шигр акаҷон. Ана акаҷони ман хай медонем омадам акаҷон. Чари кениша рақам мутан рақами холияй. Селкори да як даводаи зиндагӣ димегӯ. Зиндагӣ ба ту ҳалол. Гаврест. Тамом бурдан бигин даварои 300 рубла медонем та дига да ягон чи кор дода мешавад акаҷон. Ака бир рақам гаврест хоб акаҷон мегам. Ако як пура шерпалангу. Ака Муҷик рақами 1 2300 дига мерем. 1 2 3 4 5 6 7 мерем. Ака Ҳакимҷон, молчаба. Ака Ҳакимҷон. Якум одам хити шерна мерем. Ака Ҳакимов рақами якум одам. Дуюм одам ака Сорбонҷон хити шерна. Ака Сорбон. Мерем ха ака Ҳакимҷон ҳаминҷа чахша қалам аяла боза мегирем. Охир рақами 5 ва рақами 6 мерем. Ҳама дар бурбори шерна. Зиндаву сарбаланду сонобод бошед. Туй дар ин хона муборак шав. Мерем. ҳам аксар шумо ака Ҳакимҷон ау мегем шебна. Акаҷони ман ҳам аксар шумо шерпалангу зиндаву сарбаланду сонобод бошед. Туй дар ин хона муборак шав. Лабигади. Рақами 5 ва рақами 1 мехишем шерпалангу мерем дальше. Ака ау боша. Бале. Акай мехонам. Ака Умеҷон 1900 карта 12. Ака Акмал 5 4 1000 карта 12. Ака Шамшод рақами 600 карта 12. Ака Муҷоҳид рақами 900 карта 12. Ака Гир рақами 6 700 карта 12. Ака Муҷик рақами 1 1300 карта 12. Мерем дальше. Ау мегем ин шерпалангу рақами 6 22 мерем 7 7 31 1 10 2 20 3 21 4 ака Муҷоҳидҷон салом алейкум ака. 10 салом. Сози худ акаҷон. рақами 5 22 акаҷон ман баъд пери гуфту занг мезанам омадагам акаҷон. Яке дуре тамошо кардам акаҷон. Бозиса буресам. Хоб акаҷон баш. Мерем рақами 1 7 савол шамагин. ҳам аксар шумо шерпалангу зиндаву сарбаланду хонобод бошед. Туй дар ин хона муборак шавад. Набигади ло
خولای ازم اونو دکتر بامزا دکتر پامه برم اونو تکی بپزا میریم در شکر جون من هم اکساق شوشه پلانگو زنده و سربلند باشی او شاکر شمشو جون ما با شما میفخریم اکر اکیجون پنج سه میزنه که میلاد اکر اکیجون ای دو خونه اکر اکیجون و ای دو کاری که زد ما هم دو حسگیم شد میریم اکرم در اکر موجود همون میگه شه پلانگو هم اکساق شوشه زنده و سربلند و خونه باشیم توی در این خونه مبارک شد میریم اکر امید شیپران 1800 دیگه دونه اکر اکبرجان شیپران 800 رو دیگه دونه اکر شمشون شیپران 1100 رو دیگه دونه اکر مجاهد شیپران 800 دیگه دونه اکر گل شیپران 600 دیگه اکر مجاهدان 2200 دیگه دونه این درس خمیسه او اکر خوشبختجان سلام علیکم خوشم اکر ما صدوش ما کجام اکر یک 22 شگری خدمت سال اکر سوستی اکر دو ده اکر سه شیپرانگو 20 اکر 4 10 اکر 5 31 اکر 6 11 اکر 7 شرینا 10 اکادمی ما بول اکر 5 اکر 6 میشه پلنگو همه در بول بولی بوده اکر خوشبختان شکر شرینا سلامتی چکر اکجون زندگی و کار بولی باشه وقت دومادی اکر من از پارس کنم کارو شاشوا آن خیلی دیگه میگم وقتی رو شان ترسم میرم اکادمی ما زنده و سربلند باشه او میگه میشه پلنگو هم اکثر شما کنم اکسن دو او میشه گرچه ده زنده و شکر خوشبختجان زنده و سربلند خانه آباد باشه توی در این خانه مبارک شد میره درسی ها اکر اکبرجان او شاشه نه رقم 6 میریم اکر درسی زنده و سربلند و خانه آباد باشه میریم اکر امید شیپران 1700 اکر جان اکر اکبر شیپران 1200 اکر جان اکر شمشور شیپران 1000 او اکر جان اکر مجاهد شیپران 700 اکر جان اکر گل شیپران 500 اکر جان اکر مجاهد شیپران 2100 اکر میریم درس رقم 6 رقم 6 22 رقم 7 12 رقم 1 شیپرانگو 20 رقم 2 شرینا 20 رقم 3 21 میریم رقم 4 10 رقم 5 شیپرانگو 11 اکا بول رقم 6 او شما رقم 7 میریم 22 میریم در شیپرانگو گلا دا او تا کردن که فون تا کردن جنبون خوش رو چقدی لرزان تا یک همون میگه میریم این نر تو میشری نه زنده و سربلند خانه آباد باشه شیپرانگو دوست آن باشه که دیگر دست دوست در پریشانی و در درماندگی برین درستی بولشی میشی این نر تو میمکدونه اکو یک لایکی میزنی شیپرانگو اکادونه ما یک لایکی میزنید اکای حکیمو شیپرانگو همینجای شری نه اکای حکیمو جوی ما همینجای کدنی ما اکای خوشبختی ما همینجای کدنی میرین درست رفتنی هفت میریم اکای امید شیپران 1600 اکای اکمال شیپران 1000 او اکای شمشود 900 اکای مجاهد 600 اکای گرگ 1000 اکای موجیک 2000 میریم رقم 7 شرینا 3 کرور او رقم 1 10 رقم 2 20 رقم 3 11 رقم 4 23 رقم 5 10 رقم 6 21 اکادمی بول رقم 1 او شاید رقم 1 تو تاش میکنی اکای شمشوری او شاشه نه هم اکثر شاشه پرنگو گل لبوله ترکتر تر میری داشتی جانانه بها شده است کمی آوی بازم سپاس هم اکادمی جان در واتساپ نیست بعد همین پاس میشه نه پرابلم نیست میری اکای خوشبختجان همینجا اکای انا حکیمو همینجا شیدا میره داشتی اکادمی هم اکثر شاشه پرنگو اکای حکیمو همینجا شیدا میره هفت زن رقم 1 تو تاش میکنیم اکای قربانی اکای حکیمو نباشه گرم نیست اما اکای که نباشه داخل میکنیم او اکای رومانجان خوشحال اکای ورزا خوشحال شیپرانگو
اکای شمشون 7 تا پاس کردن بریم دارچی. اکای شمشون 7 تا پاس کرد شینا بریم دارچی گپ نیست. اکای شمشون 7 تا پاس کرد و 902 شینا بریم. اکای سوربون رقم 7 تا بتون اکاجون. اکای روماجون سلام علیکم خوش اومدید. اکای ورزشی خوش اومدید. اکای روماجون سال با اوچال. اکای سوربون رقم 7 بریم. اکای سوربون راکت میکنیم بریم دارچی. انا اکای روماخت رقمی 3 را بتون اکاجون. گپ نیست. اکای روماخت رقمی 3 بتون اکاجون. خب میریم. اکای اومجون 1600 تا رو میکنیم. اکای روما رقم 3 اکای سیاج خولی میشه ناباد اختار شینا شون اکاجون. اکای اکبر شیپالان 800 انا تو اسکاتی کی جادم جا 800 دیگه دونا میریم. انا اکای شودمون 902 اکاجون 1500 دیگه دونا پول تای پاس اکاجون میریم. اکای سوربون رقم میکنیم رقم 7 میریم. اکای مجوید 500 دیگه دونا میریم. اکای گرگ 1900 دیگه دونا میریم. اکای مجوج 1900 دیگه میریم. گوشه اکا رقم میکنیم. اکای روما رقم میکنیم. اکای سوربون رقم میکنیم. پولو اکا میپارتیم میریم دارچی. ها مقصد شون شیرین از زنده و سربلند و خانه آباد دوشین توی در این خانه مبارک شود لبگرد جبگرد. اکای روماجون خطا اکای سوربون رقم میکنیم. اکای ورزون حوض خوری بشه رقم تو شینا. اکای ورزون چون دو قطعه درمادی یا سلام علیک کردی با گم شدی برفتی کی پارتو. اکای سوربون 800 پارتن میشه 700 روبل دیگهش میریم دارچی. اکای روما 300 پارتن میشه 200 روبل دیگهش میریم دارچی. اومد 1500 اکای شمشوجو کارتا زدی سوش کردم میریم دارچی. 1500 اکای 1600 اکای روی کردیم براف. اکای روما پول دم اکای شمشوج برنج از یکیم 1000 تا رو میکنم میریم دارچی. هم دا بود بوری هم دا پیشروی میریم. اکای شمشوجو میتونم یکیم 1000 کارتا زدگی بود روی کن بهتر میریم. هم اکثر خوش اومد خدمت من او اکای سفرجو خوش اومد رقم 1 دا او چالش تاکجون رقم 2 22 بعد اکای انا وارزو خطی رقم 3 دا ای نه هم خالص رقم 4 20 همین تو مردی اونا کارگی رقم 5 21 رقم 6 دا رقم 7 21 bu رقم 2 اکای موجود او رقم 3 میریم. هم اکثر شون شیرین گل ترزا کف سایمون نوش کنه خوش میجوز برزا آمون میگه میشه فلانگو هم اکثر شوری اکای سفارو داوش شبرز میشه سفر بک اکاجون داوش شبرز میشه نه میریم اکاجون ما هم اکثر شون شه فلانگو زنده و سلامت و خانواده باشه تو دانی خونه مبارک شه آمون میگیم دوست اون باشه که گیر دست دو اکای موجیجون اومد اکای موجیک در پریشانی و در درماندگی اون نار تومن رقم 11 رقم 2 رقم 2 رقم 3 میشه فلانگو گاب نیست اکای سفر بگون گاب نیست شه نه خوب اکاجون روی صفحه داخل اکای رو ماجون صد دیگه میمونه میریم اکای 1600 میتونم کارت زد دبایش شه نه میریم اکای اکبر شه پلان 800 اکاجون تا 600 رو دیگه میریم اکای سوربون شه پلان تا 600 رو دیگه اکای موجی شه پلان اکای موجوید تویش 1000 دیگه دونا اکای گرگ شه پلان 800 رو دیگه دونا اکای موجی شه پلان 1800 رو دیگه دونا میریم دار شه پلان هم اکثر شده زنده و سربلند خانه آباد دوشه توی دنیا خانه برا شد میریم اکاجون پولی اکای پارتونو شه پلانگو او اکو جونو میسه شه پلانگو خولی میشه جنگ شه پلانگو پولی اکای شمشوده پارتون 1600 شد این اکای 1500 تویش 1500 900 600 میریم دار شکدون ما رقم 3 شه پلانگو 22 رقم 4 22 رقم 5 20 رقم 6 20 رقم 7
رقم 7 10 رقم 1 رقم 1 10 رقم 2 رقم 2 11 اکادمی ما رقم 3 و رقم 4 برک است و 22 برای 300 روبل میریم در اکادمی ما شیپالانگو برای رقم 3 و رقم 4 میریم در اکادمی اکای سوربون رقم 7 دوارم دوباره گابل اکای سوربون جون اکای گرگ اکای موزیک میریم یک پرسنال تنیس اکای گرگ اکای موزیک رقم 1 رقم 2 5 او اکای مجوجون درم رقم 2 اخیر شیلان میریم در چی اکای مجوجون خود 1000 دوریم و 1000 دوریم میریم در چی رقم 5 اکای اکمال دواره نمیداره شیلان میریم در چی هم اکثر شون شیپالانگو ندورد اکای بارزو میتونم اگر ندورد گابل اکای اکای اکمال رقم 5 دواره 300 روبل نمیداره شیلان سینی چون رقم 4 میریم شیپالانگو هم اکثر شون کده میدون 1800 اور شوا بریم در شیپالانگو هم اکثر شونی اکای اکمالدون جواب تشیر نه رقم 5 دواره 300 روبل نمیداره اکای بیدون بولو یکی میریم در چی زنده باشه اکادمی ما بکشون جواب نده در اکای بارزو میتونیم شیپالان اکای بارزو جون 300 روبل پاسیم رقم 5 اکای ایخود شیلان میریم در چی رقم 5 اکای بارزو میریم چی اکای بارزو بی نه پارتا اکادمی بی اکای اکما رقم 5 تا دواره میداری ها تموم اکای بارزو جون پارتا شیلان سوی بشون اکای رقم 7 اکای سوربون 300 دیگر مونم میریم در چی رقم 6 اکای انا گرگ اکای گرگون شیپالان 500 دیگر مونم رقم اکای موجیک شیپالان 1500 دیگر مونم رقم 2 اکای مجوهید 700 دیگر مونم اکای اکبر رقم 5 دواره میدونم 300 روبل دیگر مونم میریم در چی همه در بود دوری همه در پیش تای شیپالانگو گل لبوره ترزا کسی همون نسخه خوش جوش بزن میریم اکادمی ما همه در بود دوری همه در پیش تای رقم 3 7 6 500 روبل اوکی گفتم میریم در چی اکای گرگ اکای اکمال اوکی اکای گرگ اوکی رقم 3 اکای روما ببین بالا چند سه نیشون از چور میشه پلنگو از چور رقم 4 من 4 کشیدگی شروع بس چور کشیدگی رقم 4 20 5 10 6 21 7 10 1 20 2 22 3 12 رقم 2 اکم وجود اوش رقم 3 میوش کرد من دارش همون میگه شیپالانگو اکم وجود اوش شینا هم اکثر شیپالانگو زنده و سربلند خانواده دوشیم توی در این خانه مبارک شوال بگدلو اولای از رمضان و دختر با مزار که در شیپالانگو زنده و سربلند خانواده دوشیم توی مبارک شوال رقم 2003 میریم دارش اکا مازه هر رقم خاطر شینا دارش اکادمی من خاص 300 دلار کارمالمو میریم او میگه شیپالانگو هم اکثر شوال رقم 4 میشه شیپالانگو بو ای چای پلنگو میریم Tamam kanka malum pul dolusu saçma falan. Rakam ise tutaş makine şöyle ne? Rakam ise tutaş makine. Kas mesela o şahane hafta dalşı. Akay aman şey falan tamam akacak o. Akay akmal şey falan sade partoy. Akay sorbon de sade ona. Akay mujoy şey falan hafsalıç da zor. Ana 400 دیگه اونا اکای گل شه 50 تا 400 دیگه اونا اکای موجو 1400 دیگه اونا اکای موجو اومد اکجون بیو سیستم پرو تماش da بریم صدرون بله اکای مردم نه کارت دا بوزو دوانو سادگانو بله اکای مردم سنگی کارت دا بوزو دوانو سادگانو شنا رقم 3 20 رقم 4 20 رقم 5 32 رقم 6
22 رقمی 7 20 رقمی 1 21 رقمی 2 20 شیر پلنگو بول رقمی 5 6 میریم اکر رو مردم پافتور شیرینان اکادیون من هم اکساشون شیر پلنگو زنده و سربالان سه پافتور تمام اکر رو مردم پافتور باشد رقصت چشم کنیم شیرینان میریم دارشی او شامی اکر میرم رقمی رقمی 6 همه در بود بوری همه در پیشروی شیرینان دوست آن باشه که گیر دستی دوست در پریشانی و در درماندگی زینده و سربلند و خانوابا بشه شیر پلنگو توی در این خانه مبارک شود لبگردی دو میگه میریم رقمی 6 میریم شیرینان او شاه اکر رو ما رکتا جان اکر مردم 500 دیگر دونه اکر سرمون شیر پلنگ 300 دیگر دونه اکر مجاهد 2300 دیگر دونه اکر گیر شیر پلنگ نه اکر رو ما 300 روبل دیگر دونه اکر مجاهد شیر اکر گیر 300 روبل دیگر دونه میریم اکر مجاهد شیر پلنگ 1300 روبل اکر مجاهد همین جا هست اخر برو اکر شورا جان شما اکر خالد اگر بگید آقا شب نمیسمد یعنی اکر ورزو بای بوک یک اکر ورزو بای خیلی اکر جان اکر برو مرا بعد یک آدم خیلی اکر جان خالی میشن شیر پلنگو رقمی 6 دا اکر خالی خیلی خالی شان شیر پلنگو میدونی رقمی 7 20 رقمی 1 گاو اکر جان 3 توز رقمی 2 10 رقمی 3 او 10 رقمی 4 20 رقمی 5 22 اکدو او میگه شیر پلنگو بول رقمی 1 و 3 توزات میره داشت رقمی 2 اکر موجود جان شاشینا هم اکثرشون شیر پلنگو زنده و سربلند و خانوابا بشین تو در این خانه مبارک شما میگه لبگردی دو میگه میریم زنده و شکوی ما اکر ورزو با این 3 توزات هم خشی خمیشم وقت دو سال پلنگه میتی اکر یا نموجود جان 2 سال پلنگه با شیر پلنگو باید فهمی باشی میریم درسی یعنی تو در رقمی 2 تاش میکنیم تمام اکر موجود در واتساپ باید باز کن تا رو میکشیدم میره در شم اکسر شد شیرینم زنده و سربلند و خانواده شد پلیز ما 200 روبل اکر رو ما شیر پلنگ 200 دیگر دونه اکر کماجون شیر پلنگ 300 دیگر دونه اکر سرمون شیر پلنگ او دونه اکر مجاهد شیر پلنگ 10200 دیگر دونه اکر گرگ شیر پلنگ 200 دیگر دونه اکر مجاهد 1300 داشتی جمعی 800 10100 2000 او دونه اکر این دارشی هم اکثر شون شیر پلنگو زنده و سربلند و خانوابا بشین میرم رقمی 2 21 رقمی 3 22 رقمی 4 21 رقمی 5 10 رقمی 6 شیرینه رقمی 6 30 رقمی 7 رقمی 7 10 رقمی 1 رقمی 1 20 12 بو رقمی 6 اوشا ناسی در رقمی 7 میبه پوچمه خوزی دادمی نکی پول اکر موجود چخلی پردم نمورتو بره او شبکه گرجان شیرینه تمام اکر صبحونه و پافتور شده اکر تشکر شیرینه گاب تمام اکر صبحونه گاب پیتره من داشت اکر 6 رقمی 7 میریم هم مدام بول شیرینه اکر ورزو شیر پلنگ میگم اینترنت چخیلی سوال شده مسکو آمدی بود چی من داشت رقمی 7 هم مدام بول شیرینه من اکر ورزو میگم مسکو آمدی که با اینترنت سوال شده نه هولند همونجایی میریم رقمی 16 رقمی 7 میریم شیرینه ترای مسکو سر کنه اگر وقتی دیگه طرف راه نمیتونم مثلا تو برام اون طرف بودی ترای مثلا این طرف کنار شدن طرف خنکی رو کنی آدم خنکی افتاد همونجوری خنکی کرده اکر موجود از طلوع کردم اکر سرم 500 پاس نمی اکر رو شیر پلنگ 100 دیگر دونم اکر اکماجون شیر پلنگ 100 رو دیگر دونم اکر سرم 400 دیگر دونم اکر موجود 100 دیگر دونم اکر گرگ 700 رو دیگر دونم میرم دارشی اکر موجود 1100 روبل دیگر دونم میرم
همه در بود دوری همه در پیشروی شیرینه اون میگه میگه رقمی 7 رقمی 7 شیرینه 11 رقمی 1 21 ساعت 23 و 28 رقمی 2 30 11 28 رقمی 3 21 رقمی 4 32 رقمی 5 3 کرور رقمی 6 خیلی سه تا زمان سه توز برماد برو رقمی 5 رقمی 6 بریم اکای مجدد واسه حوز خالی بشه شینا بگی همین اکو دام شینا بگی ما حوز شدن بیشینا چند همین پارتا هم اکثر شینا زنده و سر بلند کنه آباد شین خود سحر به جنگونه شد خود سحر بوزی ختمو میره شیطانو دارش زنده و شکل هم اکثر شما دوست اون باشه که دست دو در پریشانی و در درماندگی هم از رقم 6 تو پاس میره این نه خون شیرین اکاک ماجون او میگه شیرین بریم کار پیشنهاد که اکای روما او میشه اکاک ماشه 500 دیگه اونا اکای سوربون دیم خود 300 دیگه اونا اکای مجاهد او اونا اکای گل 600 دیگه اکای مجوجان 1800 روبل دیگه بریم دارش پلنگو رقمی 6 رقمی 6 20 رقمی 7 20 رقمی 1 10 رقمی 2 22 رقمی 3 22 رقمی 4 11 رقمی 5 10 اکادون رقمی 2 رقمی 3 ورقه با 20 تایی به پلنگوی برادرم مرحمت 300 روبلی ورق اکا یک برزو تایو شده ورق خودش بدرو ورقش شی پلنگو سوری ها مورا ای اسکار سر کدام کیسل کامرا قش گاودنم ورقش شی پلنگو رقمی 2 رقمی 3 اکای سوربون رقمی 7 اکا رقمی 4 5 اکای گرگ رقمی 6 اکای موجی رقمی همه پولش شی پلنگو بریم تو من زیوان میبرم که من تراسل میکنم یک گنده بگو این زیوان ما میبرم در راه میپرد سگو پارتگی طرف اکشان میگم گنده و سیروز نده طرف گام نیست با سیروزگی میگیم این چیزی که من شوخی میکنم این زیوان ما میبرم میپرد واقعی بردو نه دارشی چیزی میگم شوخی کردی نه دارشی او تی که تو مرا هر گفت گنده میگوی نه دارش 1800 شده هم اکثر خیلی زنده و سربلند و خانواده باشین توی در این خانه مبارک شد اون میگه میرم لبگرجا بگردی لو حولای ازم اونو بسر بمازه بستر همه برم اونو کسی میپزه اونو نا بخش 5 خط که میرم میگه شی پلنگو جانم پاپش ده درد رو نبینم جانم ده درد رو نبینم بریم اکادمی با اکا جمشید جان استای اکادمی حاضر رقم خالی نیست شینا نه که صبر که میشه اکا جان صبر که میشه او چه خطی رقمی 7 اکای سوربون او میشه اکای روم انا اکمال جان 100 میپرد شینا اکای گرجون 300 رو دیگه اون شینا رقم اکای انا اکای موجیک شیر پلنگ اکادمی ما همینجا 1500 دیگه اون اکا جان بریم دالشی همه دا برد بوری 7 6 اوکی میگه 3 و 5 اوکی بدای 7 6 اوکی 500 روبل اوکی بوده میریم همه در بود بوری همه در پشتری رقمی 3 رقمی 3 21 رقمی 4 10 5 رقمی 5 20 6 رقمی 6 22 7 او کجون رقمی 7 10 احمد بگیم من کجون اگر رقمی 1 10 نام ما احمد بگیم رقمی 2 3 او شارتای مجاهد میلیون 22 شکستی او میگه من شی پلنگو او میگه هم اکثر شی پلنگو زنده و سربلند و سلامت باشین توی در این خانه مبارک شما لبگردی لو خولای از رمضان اونو دستر نماز بگه میدارشی خود سرک همون توبره اکای مردم اوه اکای راسته پاکتور انا اکای وارزم همجایی اکای احمد تشکر زنده و شکم جوجو میریم اکای سعید همجا اکای سعید
Akay Vardov همینجا Akay Vardov میری جواب نیست Akay سعید همینجا Akay سعید Akay سعید Akay شاهروخ بود که بود Akay جمشید همینجا شد پلنگو رقمو خوله شده من بلین گل کرده Akay Romacan آی şeyna من درسی کی بود اینجا ای کن Akay جمشید همینجا Akay جمشید Akay شورات همینجا تمام Akay جمشید رقمی 4 5 خوله کدام شما گیری Akay Vardov همینجا باشه Akay سعید میریم Akay Roman Akay Akmajo خوشان şeyna من درسی Akay Sorbon şefana raketa من درسی Akay Mujik şefana 1700 دیگه اونم من درسی Akay Gırk şefana 200 دیگه اونم من درسی Akay Mujik 1400 دیگه من درسی Akay Vardov ay 4 5 کدام شما گیری şeyna 5 Akay Vardov چرا بودم تا 5 Akay جمشید گیرید میریم Akay جمشید رقم 5 Akay سعید رقم 4 بودم تا şeyna Akay سعید رقم 4 من درسی Akay سعید رقم 4 اکتاب کنیم Akay جمشید Akay سعید اکتاب کنیم şeyna میریم Akay Roman اکتاب کنیم Akay جمشید Akay Sorbon Akay Roman دو چور آره خود یا رقم یه خولش هم میتونه şeyna Akay Roman جون raketa Akay جمشید جون raketa Akay سعید جون raketa Akay Sorbon جون raketa اگر بوده اون şeyna من درسی یا مقصدشون شیرین زنده و سربلند خانواباد بشه این توی در این خانه مبارک شد اکجول من رکته میکن شیرین تمام گاو نیست میگیم کی چانس پارت شیرین میگیم کی چانس پارت شی پلنگو Akay جمشید 300 پارت 200 رو دیگه شما میریم درشی Akay Roman 400 پارت 300 دیگه شما میریم درشی آمد کو Akay سعید تا وقتا به جمعه بخیل نشه میریم هم اکساخ شما کجونه ما میریم میکرفون شی پلنگو هم در بول دوری هم در پشتری هم اکساخ شما میریم رقم 3 شی پلنگو 21 میریم رقم 4 20 5 رقم 5 22 6 رقم 6 22 7 رقم 7 20 1 رقم 1 10 2 رقم 2 21 اکادمی وارم میدونیم 300 رو سوگو رقم 5 شانس برای اکادمی ما اکای خوشبخت که جوشی شینا اکای خوشبخت اکای سعید جون که جوش اکای جون اکای سعید تمام اکای مجاهید هم میدونیم اکای موجیک هم میدونیم اوه ای بچه بیا کد آقاد میکن مخدوم اکای موجیک 1400 رو میدونی شینا اکای روما 3 هم میدونیم میریم اکای جون رو وارم شد رقمی 5 رقم 6 اکای موجود رقم 1 اکای روما رقم 3 اکای موجود رقم 2 میشه پلنگو 7 جور اکای صوبون رقم 7 میریم اکای صوبون رقم 7 میریم اکای صوبون رقم کنیم رقم 4 سوی باشه رقم 4 اکای گرگالی 4 اگر نگیرن گام نه ای اکای پولش اومد شه پلنگو میگیره وقتی اکای بارزو رقم 4 دوباره میگی شینا نگرد اکای گرگالی میتونه شینا میریم هم اکساش شه پلنگو زینداوس اکای صوبونجو نمیشه شینا اکادون توگو نمیگه اکادون ممکنه شه پلنجو ممکنه بعد دیوارا پیش اولا فرقش اکادون ما نه تو کشیدن تو وقت که باید فرقش شینا میریم تو اکادون اونجا که یک کاری خطا کنه تو مرزی گلی بکش ما کارتا گل کش اکادون تو گاش پاس اینا با همین اکای رو چه بگم اکادون ما هیچ چیز که توگو اکادون ما وای اما
Doğru parça kadar ama la parayla kartlar köşeden. Akay vardı ama da akay vardı. Akay vardı şey falan akadı ama dişlerine akam çok sorudur. Akay sayı noşugi kadı pul parti pul ne kadar bu haş tapak yok. Benim de arşi. Akay Sorbon haft tabi gün öne şeyler. Akay Sorbon cevap ediyor. Akay haft tabi gün öne ka. O. Benim çora mı gemedi artık. Hamada bur buri hamada peşer şeyler. Bir de bunu türede. Akay vardı o çora da bu davara bir gün şeyler. Akami 5 6 var akay 6 vereyim. Ama ne bari ben akay vardı o çora bir gün mü akay vardı ve şey 5 gün o şigir efi kapımından verin daha bir şey. Okey vardı o çora bana hizmetin daha bir şey. Akam ne akay mujijon. Akay mujijon hazır saat şerinar. Rakami akay aman olmuşum. Rakami de akay mujoy rakam hazır 400 diye bunlar. Akay Sorbon de sadr diye bunlar rakami ha. O akay Sorbon de sadr diye bunlar men darshi. Akay ana vardı. Şaşay falan şaşsal gel xod taburna karta da var durardım. Şaşsal diye bunlar. Tamam Gabriel. Jak dysy miela katon. Zadum metr şaşsa değil. Dövse da. Naşit. Xeli. Ha hada xela. خیلی فرق کنه من داشت. اکای بارزو مرا فهمیدم که او بگو لیکن خود پلنگو 1800 شوا. دو اوکی گفتای. سه هم اوکی گفته گیر من داشتی. او تمام من صدورم. او بار اکای جامشجار رقم 500 داری. من میگم که پلنگو رقم 6. همون دا برد بوری. او میگه من رقم 6. 11. اکای گیر اول او بگی. رقم 7. 7 12. یک دا د دا سه 20 چهار 22 5 10 اکای وارزا او شرخه پام بریم اکای با 22 با میون شری داسا بریم هم اکثر شو شیرین از زنده و سربلند و خانوباد بشین توی در این خانه مبارک شوان الله بگردیجا بگه دلا بگردیدو ای بو میگن که دیونا کارتش نمیذارن نگاه کارت دیونا خداویا اکای صبح 7 تا پاسو کلام میشه نه اکای خودش اکای شوراجون نه خولی بود اکای نبودی این خولی زاکن مینیمال دیس کم پاس خولی میشه نه پاسو اکای شوراجون همینجا بود خولی میشه نه من دارم شوردا اکای پایین یکم بودم وقتی خولی داخل میشه نه من دارم هم اکثر شون کنم اکای گرگ اکای رومان پاسو اکای روماجون من اکای جامشه 100 اونا اکای سوربون 100 اونا اکای موجود شیرپران hazır اکای مجاهد 1300 دیگه اونا اکای مجاهد من داشت tamam اکای گرگ شیرپران 100 دیگه اونا اکای موجودون 1000 اول اونا استراخوفو با کولا اکای موجودون میریم اکای سری 600 1300 دیگه اونا میریم 1400 ولی 1300 دیگه اونا اکای ماجرا اکتا ببین 5000 çok olmuş şeyler bir bozar hiç kanada kim edana Neri. Hamada bur dori hamada peşavi şerman rakami 5 rakam 5 rakam 5 11 rakam 6 rakam 6 12 rakam ya akam tori kad rushan ham xisod ya rushan shino da roy sola rakam 1 rakam 1 11 rakam 2 rakam 2 20 rakam 3 rakam 3 22 rakam 4 rakam 4 da akademi bu rakami سه او شاید خیلی شومی. اون میگه نه سه ای دو چه پرانگو باشه این دو سه خوب خود میکنه. هم اکثر شاید شیرون ارزنده و سربلند خانواده باشیم
توی در این خانه مبارک شد لابد پاکویته ناتوکرا ببین لابد جا بگردی لابد دو خولای آزمازان اونو دختر با ما زامگه منی دارشی سه دکتر اومده او شاشه نامه کمی چور هم مدد بوربوری شیپالانگو هم اکثر خشن شیپالانگو دوست آن باشد که دست دو در پریشانی و در درماندگی زنده و سربلند خانواباد شیپالانگو من سه رقم چور که تشکلی اون مگه میشه نه هم اکثر شده تا تمام دوستان رو گم نکنید دوستان مهربان رو گم نکنید در جهان به دوست بودن مشکل آسان کنید و کسان رو گم نکنید نرم دارشید اگر اومده شیپالان 600 اومد 200 پارتی خود طرف خود دازد 100 گدوشی 600 اومد کارت دادوی اگر جمشید او اگر سوربون او اگر مجاهد 1200 اگر گرد شیپالان او اگر مجاهد شیپالان 100 اکجانی ما اگر سرجان شیپالان 2200 نیم دارشید او میگم اکجانی رقمی ها چور هم آدم بردبوری رقمی چور 20 خاکی خنگ رقمی 5 20 خاکی خنگ رقمی 6 بسیار نرماله رقمی 7 بسیار نرماله رقمی 1 11 رقمی 2 20 رقمی 3 بسیار اکو دو صدروی برام بده رقمی 6 7 3 برکت دو صدروی مرحمت اکوی برادر مرحمت 6 7 3 برکت رقمی 6 7 3 ندوی مرحمت اکو برزو رقمی 4 انها اکو مجهول رقمی 2 انها اکو جمشید رقمی 5 انها تمام اکو جمشید اکو مجهول مدور شینا اون میگم اکو هم اکثر شو شیپالانگو زنده و تمام اکو مجهول رقمی 1 دمارای 200 دلار دور مکجون همون مکسخ شما دی همون گام اکو مجهول رقمی درام دروی همون میگم شیپالانگو اکو مجهول کدوم کارتا نمیدونم چوا همین کارت یک بار 3800 رو کلا 1300 اون نگودی یک بار کارت هزار اکدو گیرتون با 2000 سال میشه کارت 2000 مون اینا بون صد مون است درو 700 ای این ده اود شروع بریم شاش هفت سه برای کردیم شاش هفت سه شاش شده رقمی هفت میشه فلانگو 1200 رو با شرکت جمع شدیم رقم میشه شیدا انها بریم رقمی 4 اکای سایجون شه اکای سایجون 2000 گم اکای ورزو شینا رقمی دا اکای مجاهد شیپانان 1000 آدونا رقم 5 اکای جمشید 100 رو دیگه دونا بریم رقم دا اکای مجاهد شیپانان 700 رو دیگه دونا بریم دارش اوما اکای ما اوما شیپانان مل کفونو کدوم از اوشا 1200 رو بود او مگه بریم همه پیش داری همه در بردوری شینا رفتم رقمی ها 11 رقم 1 22 رقمی 2 21 رقمی 3 10 رقمی 4 10 رقمی 5 21 رقمی 6 21 اکای مجوجون شیپان او شاکه و 22 و میوشکن دازدی رقم 3 میری رقمی 2 او شاکه مجوج اون میگه شیپالانگو میری نه میونه اشکال سانگو شیرنا میونه اشکانی شده تا شیپالانگو زرچین تک گاندگی چسبیدیست اکای درماجون چی چسبیست شیدا ها کارت باید بورد تمام اکای گرگالیجون را حضب باید چه میکنیم بریم بود دارشیم یا سیده خیلی کنم خوشنو بریم دارشیم آنا شخش شیپالانگو بریم دارشیم همون میگه شیپالانگو هم اکثر شده زنگاه سربان 7
هفت میتونیم اکای شهرا و نباشه داخل میکنه اکای روما اکای ورزو و اکای همون نباشه همون شد اکای شهرات همینجا نباشه اکای ورزو میتونیم اکای شهرات اکای میام همینجا اکای شهرات اکای سرمونجو شما شینا من داشتی من گل نبوله ترزا اکای سایمون اوچه خوش میجور شده هم اکساش اکای اینترنت کاسه شده افی او اکای شهرات اکای میام همینجا شینا اکای شهرات هفت تایی اکتر کشینا من داشتی اکای روماجو 500 دیگه دونا اکای جمشید او دونا اکای سرمون شما کجا میریم اوه تمام اکای شهرات اکتر کشینا رقمی هفت من داشت اکای مصطفی اکای موجی شیرپران اکای مجاهد 900 دیگه دونا اکای گرد شیرپران اکای میتونیم اکای موجی شیرپران 700 1900 1800 روبل دیگه دونا اکای ورزو 1900 روبل دیگه دونا من داشت اکای شهرات اکتر کشینا اکای شوراجو اکتر که میتونه شیرپرانگو هم اکثر شو شیران زنده و سربلند خانواده دوشه توی در این محفل مبارک شد او میگه میریم هم اکثر شو شیران هم گله هم بلبله شیرپرانگو هم توی دور امین دالچی اکوک جوشن شیرپرانگو آنها او اکای شورا هزار شده دو در اکای شورا جو وقت 900 روبل شیرپران 900 روبل من دالچ ای هزار دیگه توی بخشی یه رقم داریم اکای شوراجو هزار دیگه من شیرپرانگو رقم دو شیرپرانگو دا رقم سه 20 رقم چهار 20 رقم پنج 20 رقم شش 23 رقم هفت دا رقم یک 20 او رقم شش رقم هفت بریم من دارش هم اکثر شو شیپالانگو زنده و سربلند و خانواده باشیم توی در این خانه مبارک شوند لبرگدی نمیگیم زنده و شیپالانگو هم اکثر شو نمیگم 5 هفته هم اکثر جمع شده 5 هفته باشه رکت هم که میره شیرین هم اکثر شده اکثر گرد هزار پاس شیرین کارتا زد من دارشی انا مرا باربخ پاکو پاندار کوبی دو بیتی همین دو گیرتگی بیفته من دارشی دو تا واردی دیگه رقمی هفت بریم شش اوش را میگیم اکای روماجون شیرپران 400 اکای جمشیدو 300 اکای شورا شیرپران 900 میریم اکای مجوی 800 اکای گل شیرپران 1400 این خود میرا کارتا زد اکای موجی شیرپران 1700 شیردن اکای سعید شیرپران 1800 روبل دیگه این دارسی ها اومد اکای جمشیدون رقمی هفت شیردن او میگه میریم 22 رقم یک دا رقم دو شیرپرانگو دا رقم سه 22 رقم چهار دا رقم پنج 20 رقم شش موافق طلای بچه ها 22 اکوی برادر رقم شش ها برکم مرحمه برام 200 روبلی شیرپرانگو 6 ها برکم 300 روبلی میریم اکوی برادر مرحمت برام 300 روبلی شیرونه رفتیم اکادون برکم رقم شش رقم ها هم اکساق شما دیم دار شیرپرانگو گلان دا او تار کردیم رقم ها رقم سال کردیم الو سلام علیکم سوزی اکا شکری الو شنو تاکا جون شکری الو چوکای ده بچه بخدا حریف مو کننده پروسا
سه خیز برای شی پلنگو سه 22 شیرگار ماش خوب گام زدم جو خوب گام زد خوب بریم اکادیمو سه خیز 22 شی پلنگو برای درو مرامه صاحبه برای او 5 برای اکاد جامشیر اکاد 5 بریم اکاد ورزو چرا میگیر اکاد ورزو سه خیز برای شی پلنگو بله 200 اکاد جامشیر 200 شیرا 1 2 4 صاحبوش اکاد مجاهد اکاد مجاهد اکاد دو بریم 1 2 3 1 4 صاحبوش 1 4 اکاد ورزو چو اکاد تجکه شما شینا اکاد ورزو چو بریم اکاد مجاهد اکاد یک کمزور شینا اکاد تجکه شینا شما خجوم بگی تا اکاد مجاهد تا یک بگی گاب نیست این خیلی شی پلنگو اکاد هفت نیست مونده گیم برای اوه هفت نشون دیگه اکاد یک بین شیرنا همه دا بود بوری همه دا پشتری شی پلنگو 200 رولی برای شی پلنگو گیرید اکاد مجاهد گیرید شیرنا اکاد هم اکثر کنه برای 200 رولی شی پلنگو گل دا بولی تریزا کس همون نوز خوش میجوش بیدا من دارشی اون میگه شیرنا هم اکثر شی پلنگو دوست آن باشه که گیرد دست دوست در پریشانی و در درماندگی من دارشی 200 رولی برای اوش کده نگه شیرنا بریم اون میگه شی پلنگو هم اکثر شیرنا بریم رقم 5 یکی انا جمشید او میشیم رقم 10 اکاد مجاهد شی پلنگ اکاد مکوش 600 رولی گد اونا رقم 4 اکاد ورزو شی پلنگ 1600 گد اونا اکاد مجاهد 1500 رولی گد اونا 1200 اوش کده شی پلنگ رقم 1 رفتیم اکاد مجاهد رقم 1 دا ولا پول رقم شاود خود دا پیش خود فکرش میکنیم 20 او خیش دا خود نداره رقم 3 11 میبینی که پول رقم 4 22 کل بولش صد او خوبه رقم 5 20 رقم 6 20 مورا با کار میگن که رقم 7 20 اکا بول رقم 4 اکا با 20 زمین دارچی ای با جانوی دا با کار میگن کانترک واسه گیم نمی دو سه روزه دا بوله میگن میخیزم میویا خطیمو کار میکنم من دارشی 4 زن رقم 5 میشه نه هم اکثر خشون شی پلنگو زنده و سربلند و خاناباد بشه توی داره خانه مبارک شد 4 زن رقم اکا جمشیدون پاسور شیرنا هم پاسور بگی او شاکا من میتونم چیکو میکنم اف شیرنا باشم پرزیدن واسه شی پلنگو کار بولش بخشه باید بریم اکو رقم 4 زن رقم 5 کاش میکنیم بریم بعد لبوش نشون میتی هی همه کارش نشون میتونم بریم اکی رامان شی پلنگ 300 دیگه دونه اکی جمشید شی پلنگ چند پارت دیگه 300 پارت 200 دیگه دونه شیرنا بریم اکی شوراجون شی پلنگ 800 دیگه دونه اکی مجاهد شی پلنگ 500 دیگه اکی گرد شی پلنگ 1300 روبل دیگه اکی مجاهد شی پلنگ 1400 روبل دیگه اکی سرجون شی پلنگ 1600 ده 1800 ده 1700 روبل دیگه دونه هولی بو باکوسو اول اکی جمشیدون کوری بچه فقط این تگ همین استاد تگش خولیه تگ همین امیل سما ما فقط با دفاع را شفا میدن رقم 5 رقم 5 20 رقم 6 رقم 6 11 پران کدام میگیره رقم 7 رقم 7 11 رقم 1 رقم 1 22 رقم 2 رقم 2 10 رقم 3 رقم 3 10 رقم 4 رقم 4 20 شی پلنگو بو رقم 1 اکل او شاگه رقم 2 اکل مجیجون شا خیلی با همین جنوس تگی خیلی با همین جنوس تگی چه اکل گرگان نفهمید معلومی گفتا بریم هم اکثر شون شی پلنگو رقم 1 رقم 1 رقم 2 بریم
یک زن عجیب میشه پلنگو. او اکا حکمتلو سلام علیکم. شیطان شما خجون صدق خوب اکا حکمتلو سلام علیکم صدق اینجا من نه. اما پرزاکا. یک زن کمی میشه نه. کمی میشه پلنگو زنده و سربلند و خانوار شد توی دری خانه مبارک شد. من دارشید. اکای روما شیطان د صدر دیگر ما اکای جامشه شیطان صدر دیگر ما اکای شورا شیطان 700 دیگر ما اکای رقم ده کم مجاهد شیطان 400 روبل دیگر ما اکای گرگ شیطان 1200 روبل دیگر ما اکای موجود شیطان 1400 1900 روبل دیگر ما اکای سعدی جان 2600 دیگر داشت اکای از چخه شیطان سلامت تو رقم 2 22 رقم 3 11 رقم 4 11 زنده باش اکا رقم 5 20 اکا یک مطلب باشه شده 6 10 رقم 7 21 رقم 1 20 اکادون ما بول رقم 2 هر شب سه باشه تو میزنم رقم 2 داره ما با اون شیطان نمونوش اکادون رقم 2 داره رقم 3 میرم من خود مردم با شیطان نمونوش 2 داره رقم 3 میشه پانانگو هم که سخت شده گل دبوله ترزا کسا اونو خیلی خوش میجه بیزا و شایدون هم دیگه نمیشه رقم میده رقم سه میشه بیزا اون میگه من تو رفتن درسی اکر مجوجه و شاسته اکر بحرینجا سلام علیکم اکر شما شیطان سوز بکن اکردون هم اکثر شما شیطان اون اکر مجوجه با چون که قواقع دمش گیرسی شیطان رقم سه میشه شیطان انگو دوزه رقم سه میره داخل جلونه داخل جلونه مخ این میگه ما خوبه بریم اکای روما شیپانان 100 دیگه دونه اکای جمشه شیپانان آود میمونه اکای شورات شیپانان 600 دیگه دونه اکای مصطفی اکای مجاهد 900 دیگه دونه اکای گرگ شیپانان 1100 دیگه دونه اکای مجوجان شیپانان 1800 دیگه دونه اکای سعیدجان شیپانان 10500 دیگه دونه اگر دست خود رو بوی بکش مینت کس رو نکش نکنی نه رقم 3 22 رقم 4 21 رقم 5 21 رقم 6 10 رقم 7 10 رقم 1 22 رقم 2 او شاکر 10 رقم 3 بومه میون رقم 3 اشکال بیزارا جدی رقم مجوی زچن تا گندگی شینا زچن تا گندگی بریم هم اکثر شما فدنو اکای جمشید اکای روما پافتوش پلنگو بریم دارسی هم اکثر شما شیران گل ترزا کس همون نوسه خوش میجوش بده اون میگه میشه پلنگو هم روز میمونه شما نوخواد جنوب بکنم در شهر آسیا همون غربی بریم دزن اخان شد ندمونه باش میشه پلنگو میره مکدون پافتون شیرین بله اکت جگه جو دوغره اکدون ما شیر خورو ماری اکدون ما میریم اکدون ما جو پافتون شیرین میریم اکای روما اکای جمشه پافتون شیپلنگو اکای روما جو جواب میتیم اکای جمشه جواب میتیم اکای شورا شیپلن 500 دیگه دونه اکای مجو شیپلن 1400 دیگه دونه اکای گرگ شیپلن 1000 دیگه دونه اکای مجو 1700 دیگه دونه اکای سجون 2300 دیگه دونه بریم اکای روما اکای جمشه جواب میتیم شیپلنگو یک کدانایز میگه اکو جوابتان پاس شما که اکای کجکه در رقم میتیم بریم اکوی رقمگیر باشه مرحمت بنویسین شید پلنگو انا اکای شهرات رقم یاف شید پلنگ 500 رقم کارتا دا بوزیان بریم تمام اکای موجود یک رقم در رقم جکی تمام اکای شهرات اکستابل میکنه اوچ رقم شینا
بریم موز اول اکه موژیک نویس از او سال هست بریم من نبوی خیشید اکه جمشید نستم بریم اکه تجکی همینجا اکه تجکی همینجا شینا بریم دارچی او اکه تجکی رقم 5 میگیری اکه موژیک دو خالی شد نوبت اختیار کردن در ختم رقم دیگه میتونیم بریم تمام اکه رقم میکنیم بریم اکه شهرت نویس رقم 7 500 اکه تجکی رقم 5 رکتا اکه مجاهد رقم 2 1400 کارتا بوزیاد بریم دارچی اکه گرگ رقم 6 اکادون 1000 کارتا بوزیاد بریم دارچی اکه موژیک شیرپلنگ رقم 1 اکادون ما 1700 کارتا بوزیاد بریم دارچی اکه بارزو رقم 4 اکه بارزو رقم 4 2300 کارتا بوزیاد بریم دارچی اکه روماجو این اکادون گاب خدا اکادون اوش نشیدن بریم او اکه تجربه کنه اکه میریم هم اکثر شدن زندان کاربلند خانواده بشین توی دایی خونه مبارک شود لبگدی رو میگه بریم این چیزه من محکم نه کنه است هم روشون چه اکه تجربه کنه طوری الان کنار نه میریم اکه تجربه جو رکتم کشینا بوده بود اما ترکی جو بود بچه‌ها تمام مش فایده تو دی هیچ گناه کردی تو گناه لازم که یکیش واسه چیزا کردی هر سال تو شو خیلی ما واسه تو رو اکه تجربه پول رو روی چه اکه عزیز اکه تجربه 400 اکه عزیز اکه رو سفید بریم پنج کمبوزی نمیکنیم دام نیست اکه جونش کرو تو نفرات شدن بریم خویو تو میگه شریک بیلیارد چیه همین چه اکه عزیز اکه عزیز ما روی سفید شی پلنگو رقم 3 رقم 3 شی پلنگو 22 رقم 4 اکه تجربه ما دی رقم 4 11 رقم 5 اکه تجربه رقم 5 10 رقم 6 رقم 6 11 رقم 7 رقم 7 3 والد رقم 1 رقم 1 31 دی رقم 2 رقم 2 10 بو رقم 7 اوش رقم 1 می تمام اکه جمع شده 5 دیگه بزرگ کن 5 بود دادم اصلا نه اکو ما هم اکثر شش فلان اکه رو ماجرا ببین دست کنه و شکو واسه بالات بزنم 31 زدی و شورا میرم اکادمی ما هم اکثر شش فلان و خودم یک توارم میگم من کلونکو مو مایده میگم ای یو بانی بود بزو که سارا میرم اکادمی ما رقم 7 رقم 1 می اکادمی ما هم اکثر شش فلان زندان سربلند خانواده شش فلان توی مبارک شد او میگم دوست آن باشه که گیر دست روز در پریشانی و در درماندگی اکه رو مجا پاستور شرینار رقم 1 میشه فلانگو هر چی بود وای ساکتش کارترکی که دست من کارتا بریم رو مادر استو بعد کارتا گیره تو کارتا گیریم دست من استو بریم رو مادر خط خط رقم 1 میشه فلان اکه رو مجا پاستور اکه رو ما میریم هم اکثر شون شرینار زنده و سربلند و خانواده شه کوش تاشه حلال دوش نمیشه میریم یک گل بکش تمام اکه موجود گلش میشه شیدا میریم اکه شوراجو شیپران هزار آد میمونه اکه تجربه شیپران 300 دیگر میمونه اکه مجوی شیپران 1300 دیگر میمونه اکه گرگ شیپران 900 دیگر اکه موجود شیپران رقمی 2 اکه رمجان پافتورا کجا ما اکه رمجان جواب میشه اکه موجود باز اکه رما سرگه داخل میتیم اکه ورزو 2200 دیگر اکه رمجان رقمی 6 پافتوری شرینار اکادون جواب میتیم شیپران اکه رو من نیستم کرده چون اکه موجودی رقم 3 رابطه شیرنا
اکای موجودی رقم 3 بتون شیپاران اکای موجودی اک اوچ رقم میسه بریم اکای شورادوی دو خولش رقم داخل تو شینا اکای موجودی رقم 3 1600 یاما اکای موجودی دو اوچ برسمود اکای شورادوی دو خولش 90 رقم رقم 1 تا اوچ 20 رقم 2 11 رقم 3 اکای موجودی 10 رقم 4 11 رقم 5 20 رقم 6 22 رقم 7 12 bu رقم 6 رقم 7 برید اکای اومده او کلمه است شینار اکادون هم اکساق شو شینار زنده و سربلند و خانوابا بشه توی در این خانه مبارک شود لابگردی جا بگردی لو بگه برید اکای اومده شون اکا او تمام اکای اومده او کلمه شینار میره در اکای شورا در رقم تن وقتی شیپانانگو صبر نشه میشود هم اکساق شو شیپانانگو زنده و سربلند و خانوابا بشه توی در این خانه مبارک شود میره در دوستان آینه یک دیگر 4 گلی یک گل نیست 7 گل 7 تمرین 1 گل بدون دو 4 گل اون میگه میشه پلنگو گفتم توی دو گل میکنم من دارشی میون چاشتا اکای شورا 100 گل اکای تجکه شیپان 100 گل اکای موجود شیپان 1200 گل اکای گرگ شیپان 800 گل اکای موجود شیپان اکای گرجون شیپان 1400 گل اکای بخشش اکای موجود شیپان 1400 گل اونا اکای ورزو 2100 گل اکای گرجون 1400 من دارشی رقم 7 شرینا 11 رقم 1 22 رقم 2 20 رقم 3 20 رقم 4 20 1 رقم 5 شیپانگو 10 رقم 6 11 اکادوری ما بور رقم 1 اوشنگا رقم 2 میره تو پاس میکنه هم اکساق شد شیپانگو اکادوری ما زنده و سربلند و خانوابا بشین توی در این خانه مبارک شود لبگردی جا بگردی لو میره دارشی رقم 11 رقم 2 میشه پلنگو هم اکساق شو اکادوری ما زنده و سربلند و خانوابا بشین توی در این خانه مبارک شود میره دارشی زنده و شکر هم اکساق شو پلنگو دوستان آینه یک دیگر هم میگن تو میره دارشی ای دوست بیا که همدار شویم ای دوست بیا که همدار شویم رقم 1 میزنم میریم رقم 2 اوشا اکادومی ما اوشا پلنگو اکای شورادو 800 دیگه داشتن اکای تجربه شیپاران 100 روبل دیگه میمونه اکای گرگ شیپاران اکای گرگ شیپاران 1300 دیگه میمونه اکای موجود شیپاران 1100 روبل دیگه میمونه اکای موجود شیپاران 1800 روبل دیگه میمونه اکای ورزو 2000 دیگه میمونه شده اکای ورزو جو اون میگه شده رقم 2 11 رقم 3 20 رقم 4 شیپارانگو 20 رقم 5 22 بعد رقم 6 30 میون شکست رقم 7 13 میون شکست رقم 1 12 bu رقم 1 ne kanı da 30 تومن به در چکانه ما da 30 به حد تومن تشه فانو خیال 30 da 30 da فیزیک کارون تا وقتی داوله تاوله نتوان نمیرد من در چه فلاگو رقم رقم 1 من جانو لا میاد تو خگنو بازی خگرسی همون میگه من شهر زنده و چکانه ما Всем добро пожаловать на канал Азитин TV. Надеюсь, что этот канал вам будет понравился. Мене дальше академия, мене дальше больше меньше. Ama kısa şey falan. Düz 10 boş şekilde ders düz. Rakam yak daydan gibi. Akay şura şey falan o şaka. Ben dersi. Akay şura hazır sesat. Akay teceke şey falan. Akay teceke hamice akadyon. Oğud meşe akadyon. اکای موجود شیپاران 1000 اود نوناکا اکای گرگ شیپاران 1200 دیگه دونا اکای موجود شیپاران 1600 دیگه دونا اکای ورزو 1900 دیگه دونا این دار شرونا رقم 1 11 رقم 2 21 شیپارانگو رقم 3 20 رقم 4 20 رقم 5 11 رقم 6 21 رقم 7 12 21
акаҷони ман рақами 2 рақами 6 варака 302 марҳамат. Ако вара медон рақами 2 6 вараш рақами 2 рақами 6 мерин далш акаҷони ман 2 6 вараш марҳамат медонӣ 300 рубли. акай таҷаки рақами 5 мерин далчи таҷаки рақами 5 акай барзоб рақами 4 акай шӯҳрат рақами 7 акай муҷи рақами 1 рақами 3 ҳама дар бурд боли 1800 рубл шашина мерин далчи акай таҷаки шайпалан 300 рубл рақита чашм мекашенар мерин далчи гӯл лаболе треза реза кас ҳайвон нос кунад хош миҷош береза дӯст он бошад ки гира даст дӯст дар парешонӣ буда дар будакӣ мерин далш акаҷоно накошаина рақами 2 6 вара кардем 2 нишон рақами 3 мерин шӯрина ошава 1800 рубл када мезад шӯрина акам мега 6 када ки меояд шӯрина хотя 900 бер папалан том гатохи михай бетам ҳамаш лада ноходан задаги хел кам мега давдан пара фемта бер акай таҷаки шейпалан ракета акай барзоб шейпалан 1600 гад рақами 7 рақами 7 акай шӯраҷон 1000 огъ мерин акай муҷи рақами аксия шейпалан 1000 огъ мерин акай таҷаки рақета мекунем акай барзоб 1600 акай шӯрат 1000 акай муҷи 1000 огъ акай таҷаки рақета ҳама ақсақша шӯрина зиндаву сарбаланди хонаводаш акай таҷаки жданаки парта мекунфа шӯрина мерим аву мегин шейпаланго ҳама ақсақша акай муҷиҷон киҷоши шейна акай таҷаки бахшиш акай таҷаки киҷоши шейпалан акай таҷаки киҷоши акаҷон мерим акаҷон акай таҷаки несай акай таҷаки киҷоши шейна акай таҷаки киҷоши акаҷон неси ако рақами 5 ако касамега шӯрина акаҷон рақами 5 ҳеҷ канамегар акаҷоно шейпаланго ако рақами 5 ако касамега букафон шӯрина акимов рақами 5 нари акай акимов 5 ахир шейпалан мерим давбараи акай акимов давбараи шейпалан бигирш акаҷон акай акимов давбарае бигирм шӯрина тамом мерим рақами 3 ҳафчоке рақами 3 акай ҳакимиҷон ба 100 мепарса шӯрина мерим рақами 3 11 рақами 4 акай таҷаки бачамо гудак месӯхад рақами 4 10 ҳурмат акай акай бозии сериёз рақами 5 20 рақами 6 20 рақами 7 рақами 6 22 рақами 7 11 6 22 бахшиш рақами 1 20 2 12 бу рақами 6 ошава ин рақати 6 ҳеҷ каза нафарде
بریم او میگن شه پلنگو اکای سفر بیگ او چی از اکلتا کجا اکای سفر بیگ ابوز اینا ها ولی اکای اومجونه با که سفر بیگ اوز اکای شورات های اکای اومجونه میریم اوش بیگالی بلی بریم اکای جونو میرسه شه پلنگو اکای سفر بیگ اوش چه اکای حکمت جون اوش چه میرسه شه نه بعد بازی پراسا اکای جون بریم اکای شهر پشتر اکای هفت اکای سفر بیگ جون اوش چه میرسه شه نه 5 متر اکای شورات اکای شورات اکای 5 بتون لکا اکای شورات اکای 5 بتون لکا جون آه میریم اکای شورات 800 گرم 75 میریم اکای تجربه خوشحال اکای مجاهد شیپران 900 گرم مونا اکای گرگ شیپران 1100 گرم مونا اکای مجاهدون 800 گرم اکای باردوب اکای گرگ هوزی یه بدبا میکنه هوزی سول میکنه اکای باردوب 1500 گرم انا اکای باردوب اکای گرگ زد اکای گرگ 1100 جامی 2900 آب شیریم اکجام خاطر کارتای برای زدگی میریم دارشی اما قصه شو شه پلنگو زندان سلمان باشین میریم رقمی هفت 12 رقم 1 11 رقم 2 11 رقم 3 20 رقم 4 20 رقم 5 20 رقم 6 11 انا که میریم اکجانه ما 11 یعنی تو 20 داریم 20 12 میگیریم 11 میگیریم 20 میگیریم اکجان رو برای شد رقم 3 4 5 200 3 4 5 برای کرد 200 شه پلنگو من دارشی 5 برای دکه اینجا کشیدن برای رقم 3 4 5 من دارشی اکه مجوی دو اکه شورا رقم اکه حکیم وجود رقم خوری شابتون شیدن یک اکه گل شاشن میریم وجود یک اکه گل رقم شاش تمام اکجان خوری شان یکم اول اکه انا اومجونه وفقا که اومجونه سنا بشون رقم شیدن سه نشون رقم 4 بریم من ناری اکه حکیم وجود اگه ساعت خوب کلی شیدن نه اما خطر سر خوب تگی تو اکجان ما من درس هم اکثر شدن دوست آن باشه که گیر دست دوست در پریشانی و در درموندگی من درس پلنگو زنده و سربلند باشه 1200 شهر کده میزنم که بیان قبل نشه نه قبل نشه فقط یعنی خطیما فقط چخشخ کنه بس شیرن که بیان بدن دست شیرن نری وقت دونر من درس سه رقم سه نشون رقم 4 میشه نه هم قصه شه پلنگو دل نبوله ترزا بگو اکه ما دهانیم لبوی براش درمازا میگه ایلا رقم میده اکای مجاهد شیپران 700 دیگر رقم هفت اکای انا شهرات اکای شهرات 600 دیگر رقم دو اکای موجیک 600 دیگر رقم 6 اکای گرگ 2700 دیگر بریم دارشی اکای اومجون نه میخواد گفتو که روز خالی شد اکای اومجون بتیم اکای اومجون هیچ جونا روز خالی میشه اکای اون وقت شیدن هیچ جونا اکجون بریم دارشی حاضر ساشا بریم رقم 4 12 5 10 6 21 7 10 1 اکای موجیک 11 2 21 3 11 اکادیونو باراش شه پلنگو میدونین 600 رقم 62 اکادیونو ما باراش رقم 62 باراش رقم 6 600 روبلی کو اکوی برادر مرحمت گام اکا حکیم ندارن 5 دسته زین گام اکادیون سویبو رقم ندارن اکا برادر 4 600 روبلی باراش شده میریم
بریم اکای شورا رقم 5 شیلا اکای موژیک رقم 2 شیر پلان 600 روبلی دا بریم اکادیونو اکای شورا رقم موژیک جواب تشریونار اکای موژیک دا یک کسی هم بدون نره اکای موژیک رقم یک کسی بریم دالشی اکای شورا رقم 75 شیر پلان جواب تو اکای شورا جون 5 اکای حکیمو رقم 5 اکای حکیمو رقم 5 بریم دالشی 7 خولی مونده شیر پلانگو 7 دواره 600 روبلا خولی های دواره توخا دواره اکای صفابک 7 تمام اکای صفابک 600 پارتیشنا اکای صفابک توخا دواره شینا اوزه گیری تاشه شیر پلانگو 7 تا گیری تاشه نه اکای صفابک توخا دواره خولی رقمی ها باید دو دکتر کشینا 600 روبلا اکای انا حکیم جو خدود 700 پارتیشنا 100 نام میز بیده که دواره 300 روبلا درو تاکو 200 دوشی اکتی 700 میره در شیر پلانگو او میگه شیر پلانگو هم اکتا شماده 6 نشون رقمی 7 میریم همه دا بود بولی 3600 انا که برین شیر پلانگو یک مسمی برین شیر نه اکادیونی ما یک مسمی برین شیر پلانگو هم اکتا شما در اکادیونو زنده و سربلند اونو ابو بشه اکای موجودیو خیلی شیر پلانگو 600 و 600 گره پاپی داد و 400 پاپی کهیمو میره در شیر او که اکای حکیم جو حضور اصل داشته نمیریم اکای حکیم خطی رقمی شوره خطی رقمی ششه برین یک مسمی برین شیر پلانگو страховка برای شیرین اکای موجودی اومده افیت پیش بگید چه بید افیت کافون اومد شیرین بریم اکای سفر بگم پول اومد بریم دالشی اکای ورزوب شیر پلنگ 1500 داشتین 100 دیگه دونا اکای موجود 10400 پارفتی 1800 روبل دیگه دونا بریم اکای موجود اوشدیم اکای سفر بگم رقم 6 اوشدیم اکای ورزوب 900 اکای موجود 1800 اکای او اکای سفر بگم او بریم دالشی هفت چور پاپ یک دیاسمی ها اکای موجودیون یک دیاسمی اوکی یک دو اوکی اسمی گفتن اکای موجودیون التیماس های من فهمیده سمشه یا او بنویس کنیم افیت قفای یا نشیرنا قفای افرش 6-5 رفتم اسمی 6-5 اسمی اکای حکیم اوکی شیرنا اکای موجودیون افیت پیش کردی شیرنا اکای موجودیون اوکی گفتن اکای موجود اوکی گفتن اکای حکیم اوکی گفتن من دارشی اکای موجودیون آواز من فهمیده او بگو شیرنا التیماس من دارشی او کافو میگم بکفون شیر پلنگو همه دا برد بونه همه پیشنوی هفت چند رفت اگه هفت خطی کی رفت اگه شیرینه هو تمام هفت همه خطی کی رفت اگه شیرینه ها هفت چور گاف نیست رقمی هفت دا رقمی یک 22 رقمی دو دا رقمی سه 22 رقمی چور 11 رقمی 5 20 رقمی 6 11 تمام اکادونو هیچ که خطیش که بگیم رفتگی نیسته بالا شید وارا 1800 وارا 1800 روبلی شیر پلنگو اکوی برادرو مرحمت وارا 1800 میرین دالشی وارا 1800 روبلی میرین چور پاس وارا اکا اکیو 5000 رو وارا چه رقمی اکا رقمی 3 اکا اکیو رقمی 5 اکا گرگ شکالش کنه شیرنا جواب میتیم میرین دالشی
Акай гир рақами 6. Акой бин ай майдун. Варадуру. Марҳамат. Акой варадуру. Акай гир рақами 6. Мерим. Одамо бин ай майдун. 7, 2, 4 хулай шепалангу. Гирифтум акаҷоно гирифтум. 7, 2, 4 хулай шерина. 7, 2, 4 хулай шепалангу. Несай шакаҷони ман. 7, 2, 4 хулай шерина. 7, 2, 4 хулай шепалангу. Ҳеҷ канеса акаҷони ман. 2, 7 бара 1800 2, 7, 4 хулай аку. 800. Будурака. Мерем акаҷони ман ҳам ақсар шои шепалангу. Акай Ҳакимов пулу домад акаҷон. Мерем далши. Акаи гирд хел шепаланг. Чанд дорӣ? 2700 дорӣ. 2, 7, 4 хулай шерина. 2, 7, 4 давари 1800 хулай шепалангу. 2, 7, 4 мерем далши. Шерина 2, 7, 4 хулай акаҷони ман. Мерем гил лабуле треза реза кас саймун нос кана хош миҷош буреза. На акай ту бояд бара будура. Акай волк дамиҷаи. Аҷинот шивол ҳамиҷаи шепалан рақами 2, 7, 4 ма акай 2, 7 самадаги эде устара ту худиш бояджем. Оҳо пулш омад 2, 7 таги. Гап нест. Акай сеош ту сафар вақт омадӣ. Мен даъти 4 моҳ холимо шепаланго. Рақам 1 нишон дар рақами 2 меен шепаланго. 1 нишон дар рақами 2 меен. Ош шавад аки 7 холия шепаланго. 7, 4 холия шепаланго. 4 холия аки 1800. Мерем далши. Я рақами 8 холия шепаланго 1800 акаҷоно. Мерем далши. Ҳам аксар шо шепаланго. Зиндаву сарбаланду хонобод бишои. Я рақами 4 давари 1800 холия шоаги. Кадом шаги макадмеш кивор ҷои ҳафта 7 моҳ холия гап нест. Мекам фой макай гиргаҷо ош акадом мезана шерина. Мерем далши шепаланго ош акадоми мезана. Роза акадоно мерем рақами 1 нишон дар 2 мерем. 2, 3, 4, 5, 6, 1, 2, 3, 4, 5, 6, 1, 2, 3, 4, 5, 6, 1. 1, 2, 3 даис мемонем. Ҳала ки мерем. Акай сиёвуш 3600 о парта акаҷон рақами 2 рақами 4 о ошдем. Акай гирг 2700 шерина мемота. 2700 минуси 1800 900 дигар акаҷон мерем далши. Акай Ҳакимов о ошдем мерем далши. Ҳала ки шепаланго 3600 ҷамъи 1800 ҷамъи 1800 ҷамъи 800 ҷамъи 1000 шепаланго ҷонон 9000 о шава ҳиш кан. Бирен ягон сими шепаланго. Акаҷонам акай гирг бура шепаланҷо қата акай Ҳакимов наме ягон сими. Акай гирг 9000 шепаланго бик ягон сими бирен шерина. Ҳакимов рафтаги. 5 6 дусми. Окей дай. Акай ҳаме кафами акай мужик хатиш канаат шерина. Акай мужик хатиш канаат акаҷон. Ягон рақам та набуди шепаланг. Тамом хутора фаҳмидем. Акай мужик мегем. Як хати дусми ки мера шепаланго. Акаҷоно як хати дусми ки мера шеринар. Мужик рафтаги. Чӣ мужик рафтаги ман нафаҳмидам. Ки рафтаги шеринар. Акай немерава. Мерава. Акай мужик рақам як рақами 6 дусми окей боша ман мекафонам шерина. Ҳам хати 5 рафтаги агар окей буги мекафонам шерина. Мерем шепаланго ҷо метака. 5 6 медонам 5 6 дусми рафтаги рақами 2 окей уфта акай мужикам рақами 2
22 3 21 4 20 5 30 میلیون 22 شکست 6 22 1 10 اکا حکیمو او شاشه نه از سال حکیمو بعد دادی میریم داشت او میگیم 2000 درصد شش میتیم اکای سیوجو رو افضل شیپارانو بالو آتش او میگیم شیرین هم اکثر شما کدنو زنده و سربلند و خانواده شین بریم او شوا گرگای اوش اکای حکیمو چند شد اکای گرگای دوشه نه اکای حکیمو چند شد اکای گرگای دوستشان بریم داشتی دو پاسور tamam اکای وجود دوازی پاسور tamam اکای حکیم وجود دوازی برای از گم بولو برای حوزی ها فضل فرو بپیشه نه بریم داشتی رقمی شش اکای وجود خطر اکای پنج دفعه اینا دیگه شیر نخوده اون میگه میریم اکای شورا شیپلنگ 400 اکای مجاهید 600 اکای گرگ 2800 اونا اکای مجاهید اکای مجیجون 1600 اکای ورزو 800 بریم داشتی 3 4 5 6 بریم اکای اومجونز خودش شینا سال میکنیم خوری شاکو یکم ودان خودی شینا و دارش میریم بلیم نمره اکای اکیم کشه بیچون اکیم دکمان یودون کای پول پارسالشون نمروش نیست با خودون دا نمره پول پاردگی ولی اکای موجی 600 داشتید 1400 پارسی 3000 میشه کجون 1200 شمیز بکنم 1800 اکای میموندک پرایوی نکجون انا درخت هم دلار 1600 کجون اکای حکیم اون نمره تابون است که با خود نمره تابون کنم پای نشه بریم من اکای حکیم پارسا شدن رقمی 6 20 از ببندم دو رقمی 7 3 توز رقمی 1 10 بریم رقمی 2 20 رقمی 3 12 رقمی 4 10 رقمی 5 21 او شاه هفت داشتی من پول اکای جون 7000 تابع شینا اوشتی چواکا زادی شاه من دارشه رقمی 1 همه دا بود بولی شیپالانگو همه پیشنوی امون میگه میریم بیل دا بولی ترزا کس همون نوز کنه خوش میجوشون بولی دا شینا اون میگه اکای دیل چوجو اکای میومده دا میومده اکای میومده اکای حکیم و پول گذاشته باشه وقتی جان بنویسی پول گذاشته نه میریم دارشی حافظه اکام میگه شینا هم مقصد شیپالانگو زنده و سربلند اون اوبولشون تو در این خونه اوبولشون میریم دارشی رقم میگه شینا اکای شورا شیپالانگ 1000 آد میمونن 200 پلاکت دوست چند چی چند اکجون اکای مجاهید شیپالانگ 500 دیگر اکای گرگ شیپالانگ 2700 دیگر اکای موجیک 1400 دیگر اکای ورزو شیپالانگ 600 دیگر اکای اومدون افیرا پیش که فیل خفا شیدا رقم 1 22 اکجون رقم 2 30 رقم 3 11 رقم 4 20 رقم 5 30 رقم 6 11 رقم 7 12
академия бараш шепаланго бара медош 300 рубли. Рақами 2, рақами 5 барака бара 300 рубли шепаланго мери. Бараш рақами 2, рақами 5. Акой барадро марҳамат 2, 5 барака 300 рубли шода рақам 3 мери. Омад о шоака акмиҷон мери. Акай шурат 7. Акай гирк 6. Мери дарши. Акай гирк 6. Акай муҷи як 3. холиша гап нест. Ҳозир ховчиатро акай меҷон давара. Мери, акай варзоб 4 мегири 7 таги таши паланго. Акай варзоб 4 меги шена. Чанда нака? Гам акай ҳаким угнагира дахил 4 меги шена. Гам акай мери. Нагира гам акай ҳаким нагира сойбуш. Акай варзоҷон аками 4 меги шена. Мери. Ҳама хитабшон шена зиндаву сарбаланд шаку. Мери давш аву меги мешена. دوست آن باشد که گیر از دست دوست در پریشانی و در درماندگی مری دارشی اکادمی ما شپالانگو اکای گرگله پنجاکی میده باید در پنجاکی کور دورومه کجا پنجاکی میشه شو مری دارشی اکای اکی موسی اخی چون اخی دو نشون از همه اکای اکی موجود 300 پنجاکی اکای اکی چون اخی دو رقمی ها اکای شهرات 700 رقمی 6 اکای گرگ 2400 رقمی 3 اکای موجیجون 1400 دوشه 800 میلیون شینار من دارشی بیر همه اکی موجوی فیل پیشینا اکی امیجون فیل ها پیشکن بیر اکی موادی بیر اکی چور تو در اکی سی همه در بردو کدوم از اون 800 شا اومد میریم رقمی 3 21 رقمی 4 20 5 20 6 20 7 23 1 21 2 21 7 و شاکر رقم یک بریم اون مگه میشه پالاگو هم اکثر ششونه زنده و سربلند خانواده بشین تو در این خانه مبارک شود لبرگدی جا بگدی لبرگدی دو مگه بریم او حنیفه با پیش موتوره با پیش مگه بریم هم اکثر شاید خجانه ما اکن مجیجون شکلی دست نیست در اکن هم گیشی کارتون اومد نخیلی تشینه می درسی اوشا می درسی زنده باشه خجانه ما هم اکثر شما دین دوست آن باشه گیر دست بگیر اکن شهره 10,300 گرم خجان بریم اکن مجوی شیپران 400 دیگر اکای گل شیپران 10,300 دیگر اکای مجوجون 600 دیگر اکای ورزو شیپران 500 دیگر من درس رقم اکای مجوی بوزه بطن من پراوی نکنم رقم 1 10 رقم 2 22 3 21 4 22 5 30 6 10 7 تمام عدد گل میشیم تمام از رقم 6 میری بالا جدید هم اکثرشون شده زنده و سربلند خانواده باشیم تو در این خانه مبارک شود لبگدی جا بگدی لبگدی دو حوله از امازان نونون دخل آزای این داشتی
بره مکروی من هم اکثر شد شیرنا زنده و سربرند خانواده باشیم بره دارش 15 رقم شب شده شیرنا دوست آن باشه بگیر دست دوست در پریشانی در درمانی آن شاکه میدیم شاش بیاره شاش بیاری شکر کنیم سوی بش گل گفتیم میدیم 15 شاش میشه شیرنا یکی دیگر گلی کنیم یک سفری کچ چیکار میشه میریم اکای شورات 2700 اکای مجاهید 300 اکای گرگ 200 اکای مجید شیپران 400 اکای ورزو 400 نه درسی ای دو پاکه جان اکای گری دو پاکه 20 از پید نکشه نه 7 21 سیلا گل نکردی اوخه اکای مجید جان سوش بند پاکه جان یک 22 اکای حکیمو مقصد شش شعو اکای گل نکردی خیلی تو اکای میده 22 3 21 بنویسم 4 از پنکه 10 5 10 میرم اکادمی وارا بده رقم یک رقم میده برادر مرحمت تگی تکی گفت یا یا کاشلی من نوشتم خجون من گفتم شنا بعد خیلی که گفت رقم کو خودش بگم کاشلی من گفتم خجون میریم رقم یکی در بود شد اکای موجی رقم 3 میریم اکای رقم 6 میریم ولی خاله باشه میگه شپانگو میریم حکیمو اکا 5 وقتی میگن شنا چرا بتو تک حکیمو اکا شورات 57 اکا حکیمو 4 تموم اکا حکیمو 4 اکا اومجو هم ادرو شنا 7 5 ایو دما گیت شنا تمام برم اکوی ما هم اخشق شد پالانگو زنده و سربلند و خانابو بشه برم گل از او تا کردن که خون تا کردن گل در بوله ترزا کس سایمون نوز کنه خوش میجوش برزا برم در شد پالانگو آیش از اکای موجود اکای حکیم و اکای شش چیزو که بکنه تموم برم در شد او میگه شد پالانگو هم اخشق شد زنده و سربلند بشه اکای اومجو زنده خودش هم بوزه بکشه نه هم اکثر کردن زنده و سربلند شپانگو یک لایک رو زیر میکنید یک لایک رو زیر میکنید نه داشتی زنده و شکردن ما هم اکثر شمارین او دوست آن باشه که گیر دست دوست در پریشانی و در درماندگی میرم رقم 2 همه بود بوریمه رقم 3 جوجون 100 میگم رقم 4 شکای گرگ 2200 1900 گردونا میریم اکای شورا 2100 گردونا اکای که با او میشیم او شد پالانگو 4 6 اوکی گاب نیست رقم 2 20 اوکی میگه اکای که اوکی میگه اکای گرگان اوکی میگه رقم 3 10 4 10 5 10 6 22 7 11 1 21 شاش و شا هفت میری اما ها تو چای نوش کنم بریم هم اکثر شد پالانه رقم 6 رقم تاش میشه اینا گل در بوله ترزا کس همون نوسته خوش میجوش برزا او میگه میریم او شا گل در بوله افتماد بعد تک میره در شد پالانگو زنده و شکر ما تا اکثر وجود پاپته شدن میشه دوست آن باشه که دست دوست در پریشانی و در درماندگی او میگه شد پالانگو
بابا صح شما که جنوب زنده و شیران زنده و تبارد کنه آباد بشه توی مبارک اکای وجودیون دست ده کارتا پاس که شیران من دارشی فرانسه داکای حکیم و پیت شیران هزار سوده داخل شیران من دارشی اکای شهرات شیرپالان من متکجون کوشی 1900 روبل دیگر اکای مجموعه شیرپالان دسته دیگر اکای گل شیرپالان 1900 داشتی جمعی 1300 2200 نشست 3200 نشست 3100 روبل دیگر اونا پای با کارکات سوپرمون 1900 جمعی 1300 3200 3300 دیگر اونا اکای مجاهید اکای مجید شیرپالان میپارتم اکای ورزوب 300 روبل دیگر اونا اکای ورزوب آنجا خول نشید اکای اومدو بعد همین که خول میشه شیر صبر که بعد همین که خول میشه نباشه کارشا تمام اکای مجید کمونه 1400 روبل دیگرش بری دارشی من اکای مجید که بگیم دست ده اکای خاص کفش بگم بریم اکای مجید آمدی کارتا کفونه شیرم اکای مجید آمد اکای جون اکای مجید آمد شیرم بریم دارشی اکای مجید آمد اکای مجید خواه نه پولش آمد اختش نیستن ببینه اسمیش نه کجون گرد در پافتون پولش شده پارتو پولش آمده باشه آخر بازی تماشا کردن چی خیلی کفایه من دم بودن اینترسه اکای موزیک برای پول نمیگم اکادیانی ما میگم بازی بود تماشا کنم گفتن که پول همه اکا آمادگی شیرنا اکای موزیک جون ما گفته سام که همه اکا پولش آمادگی شیرنا همه اکا بتون پولش آمادگی های مقصد بوده بازی تماشا کنم بریم اکادیانی ما که باشه شیرپالان ما که باشه اکادیون میمونه تا 1500 روبل دیگر میره دارشی رقمی ها دا رقم یک 20 رقم دو دا رقم سه 21 رقم چهار 11 رقم پنج 20 رقم شش 12 21 کدوم بالا بدون شیپارانگو بالا بدون 300 روبل شیرین رقم یک سه بالا کا اون میگه من شیرین هم اکثر شما ده به خاطر پنج زنگ میزنم تو نمایشگاه زد بگه او چه نمایشگاه وایرال شگیه بریم اکای گرگ شش اکای جور بالاش رقم یک رقم سه اکای گرگ رقم شش بریم چهار اکای حکیمو رقم چهار بریم دارشی رقم 275 سوی بوش اکای شورات 5 بریم دارشی اکای مجاهد دارد اولا هم داشته نه اکای مجاهد دارد داشته فران بریم اکای حکیمو رقم چورای بریم دارشی اکای مجاهد رقم 2 اکای مجاهد خیلی توز میکفون میشه اگر بود دوام داده باشه در جواب 100 گرم پارتی 500 نمیشه بریم دارشی
هم اکثر شش فلانگو زنده و سربلند و خانوباد بکن تو در این خانه مبارک شد. او میگه میشه فلانگو هم اکثر شد دوست آن باشه که گیر دست دوست در پریشانی و در درموندگی من درسی مریم او میگه شروع هم اکثر شد تا تاونین دوست ها رو نکنید دوست های مهربون رو کنید در جهان به دوست بودن مشکل است مشکل آسان خیلی کسان بود 1800 اوش آشکاری نکرده مثل رقم دمیشه فلانگو رقم مجینی شونزون رقم یک پیش من درش اوش آکادون ما من درشی رقم میشد رقم گرگ 1800 رو دیگر نونه رقم میشد رقم حکیموف حکیموف جون شیر پلانجو خود 500 رو دیگر نونه پرامی رقم 57 رقم 57 شیر پلانجو نونه تکا مریم اکای شهرت 1300 رو دیگر نونه من درشی اکای مجوی خیلی سرگرمی پرداشتنه مریم هفت تای اوکی بوده من خداشه پلانگو میکه خونم کس میده او شود 1800 رو بود مریم گاب نیست او میگم رقم میده 11 مریم رقم 3 10 رقم میشه که حکیم فیمو 11 رقم 5 11 رقم 6 یک کلابرای 12 شده 2 رقم 7 10 2 رقم 1 20 مریم بول شو که جون بول چون خورد هم 20 زد بوار کنید 20 زد 11 10 11 12 11 10 اکای موجود اوش هاشه نه 500 رقم 7 بتیم اکای ادنو چیور بول چون خورد میشه بگو بعد در شده دو بردن بول دو گاب نیست انا مریم اکای ما تو تولی بوکسون اکجون سالک سلام اکجون من هم اکسپ کنید اکای اومجون همجا اکجون دو پاس اکای اومجون همجا ایست اومجون باشید اکای اومجون همجا اکای اومجون مریم اکای من هم اکسپ شد شد پلانگو رقم یک زد رقم دو مریم اکای مجوجون شد شد هزار رحمت شمالی بودی که شد من درسی اکای گرگردور سب میگو دمو بینید شد پلانگو ولی اکای هفت سپاکر او شده شد اکای اومجون همجا اکای اومجون هم اکای گرگ ده اخد شد مریم ده اخد اکای مجوهید همجا اکای مجوهید مریم اکای شهرات شد پلانگ 1300 داشتیم 1800 1600 گردم بله اکای مجوهید شد پلانگ اکای مجوهید شما اکای من مریم درشی اکای گرگ دو شش 2400 دیگر اکای موژیک اکای گرگ 10400 دیگر اکای موژیک 1500 جمع 1600 2800 در رقم تمرین کنیم 2600 رو دیگر ببین درچی اکای امید همینجا اکای امیدجون اور اکای یک کجا میاد اکای نگه داخل بکشه اکای ورزو نیست 300 شد کردم اکای ورزو نیست که ما پاس بگه در طرف متکجون میریم 200 پارتون او اکای ورزو اکای انا همینجا شما کجا صبر نکنید همینجا اکای حکیموف رقم 4 بتون بازی میکنه اکجون اکای حکیموف دلشو رقم 4 بتون بازی میکنه در اکای اکای یک مطلب بتیم یا بچه من همینجا دارم اکای همینجا اکای حکیموف رقم 4 خط بازی میکنه نه یک مطلب بتیم تمام گاب نیست اکای یک مطلب اکای بچه من جواب ما اکای داخل میتونم اکای یک مطلب رقم 4 میگه نه جواب میتونی شد پلانگو جواب میتیم
акай гурҷон шерпаранҷон 2800 2600 шерпаранҷон дар рақам дорӣ. Мери бачаи акай аминҷон рақами 4 мегир. акай аминҷон акай аминҷон рақами 2 акай аминҷон рақами 2 бачаи ман аминҷа рақами 4 ухтоист. рақами 4 ахир рахта мекунем. Мери далши акай гурҷон куҷош хата шена 2800 рақам дурова акаҷон 2600. Тамом бачаи ман аминҷа рақами 4 ахир рахта шена буда сар кунем. Мери ҳама вақт сахшо шерпалангу аун мегӯ шеринар зиндаву сарбаланду хонобод бошед. Туи дар ин хона муборак шавад. Мери далши аун мегӯ шерпалангу гул дар болои тиреза кас ҳамон ноз кунад хош миҷош реза. Мери далши ҳама вақт сахшо акаҷоно кафа хофиз чихелӣ чихел нафам акамҷон. Мери рақами 2 салом алейкум соди хуб бурад. рақами 2 22 рақами 3 чоқе бурад 22 шигири худо. рақами 4 22 соди хуби. рақами 5 20 6 3 10 7 10 кор рақами 1 10 ако бур рақами холӣ ҳаст бурад. бур рақами 6 ака игматон нав рақами холӣ бу фаридтон ҷавод акаҷо ман навис вараш шерпалангу вараш мегӯ бур рақами 6 гӯшавад. ака игматонҷон баъда нашуди рақами 6 ва 3 10 чоқе саломатӣ чоқе шеда. рақами 6 рақами 7 берем. аун мегим чума береха шерпалангу рақами 7 ҳама дар булбури шерпалангу гула дао тар кардем кафона тар кардем безек бухаҷон берем олага игматон те бозӣ кунад. рақами 4 дар акаҷон бозӣ карди сарози холиш ҳам метошад гап нест. тамом акаҷон бехаҷон шон давро занг занон камтар хали бисёр одам бемо занг мезан. хуб давай акай игматон акай игматонҷон бе акаҷон холиша навбати хид акаҷони ман. акай шӯҳрат шерпаран 1400 дигар мерем. акай гург шерпаран 2600 3000 оғоз мемон акаҷони ман. правильно. акай мужиҷон 2400 дигар акаҷон. правильно. акай варзов шерпаран буро вардоша. акай аминҷон 100 рубл дигар ман. бери далши окей. акай игматонҷон даҷа бешена рақами 7 20 рақами 1 шерпарангу 20 рақами 2 22 як пас кардем шерпалангу. рақами 3 11 рақами 4 11 рақами 5 11 рақами 6 20 акаҷоно бур рақами 2 рақами 3 мерем. аун мегӯ шерпалангу ҳама қисашо шеринар зиндаву сарбаланду хонобод бошед. акаҷоно як лайкиро зер мекунед шеринар як лайкиро зер мекунед мерем шерпалангу далши оша акай гурга мегим урас мекунед акай гурги мо гул наболи тиреза акай саримон ноз кунад хош миҷош бурезам мерем далши зиндаву сарбаланду хонобод шерпалангу дӯст он бошед ки дар дасти дӯст дар парешонию дар дармонагӣ аун мегӯем шерпалангу ҳама қисак шо акаҷони ман зиндаву сарбаланду хонобод бошед шеринар. дӯза рақами туташ мекунед шерпалангу ҷонона баҳор шудасту кай меой гули гулдонам бар васли ватан шудасту кай меой гули гулдонам. акай шӯраҷон шерпалан 1200 рубли дигар мерем. акай гург шерпалан 63400 дигар мерем. акай мужик шерпалан 2200 дигар 23 акай як се тоист. акай амин оғоз мемонад мерем далши ҳама бур боли шерпалангу ҳуй баромад. рақами 3 21 чун ман ҳамихали фаҳмида тамоми рақами 4 10 5 20 6 22
نه اکجون 7 31 1 20 2 3 بله اوشا اکا به اکای پاس گام نیست اکای گمتلو همجا اکای گمتلو اکای بچه من همجا خشای شیرن زنده باشه اکجون هزار آن کنه بود کردی بچه من همجا همه اکای گمتلو همجا اکای گمتلو بریم هم اکثر خشای پلنگو زنده و سربلند خانوابا باشیم بله اوشا Hikmatli Tollibov همینجا اکجون اکجون رقم 4 میگه شیرنا من رقم 3 همه دا بولبوله اکجون ما تش گاب نیست بهت میشه اکجون همون میگه رقم 3 میگه 4 میگه اکجون هیکمتلو میگه اکجون شیرنا میره در زنده و سربلند خانواده افیا پیش اکجون بله اکای شورا هزار آقا اکا اکای گل 3800 دیگه نونا اکای موجود شیرپلان 10000 آقا نونا نه بکمون تا قیمت بگیشا تمام اکای هیکمتلو رقم 4 اکا رکتا کن شیرنا اکای هیکمتلو رقم 4 رکتا کن شیرپلانگو بوزا میدارونیم او میگه شیرپلانگو هم اکثرشون شدن زنده و سلامت و خانه آباد باشن توی در این خانه مبارک شود لبرگدی لو خانه آزادان خیلی بامزه دیگه میری ای جانانه بهار شده است تو کمی آی گل گلدانه من جانانه من بریم اکای هیکمتلو پول نمک شده بریم اکای هیکمتلو میجومیم شیرپلنگو میجومیم شیرنا به پارتون بوزا میباید شیرپلنگو هم اکثر شده بریم گاب نیست رقم 3 خود پلوی کرد کنید رقم 3 بسیار پارتوشی بریم رقم 4 30 5 رقم 5 بسیار 6 رقم 6 20 7 رقم 7 22 1 رقم 1 31 2 رقم 2 بسیار دیگه سی نمره برو بو رقم او شاکای وجود بریم دارش اکای هیکمتلو پیشو شو خیلی رقم 4 شیرپلنگ نه سومو دومد نه خیلی شیرنا بریم همون میگم اکادمی من هم اکثر شیرپلنگو زنده و سربلند و خانواباد باشین توی در این خانه مبارک شد لبرگدی دو اولای اعظم ازن نونو دکت بمازن دکت هم میبرن و میپزن اوشتم اکای گرگا اکای موجیکا بریم اکای هیکمتلو هزار خواسته میریم در شکل میزنگیم شیرپلنگو بریم رقم 2 اکای هیکمتلو چک پک در کنید خیلی دو شیرنا اکای شهرت شیرپلنگ میمون تقریبا 800 روبل دیگر اکای هیکمتلو بیا اکای 900 گرم خود تایی برای میری دارشی اکای گرگ رقمش شده تقریبا 3600 دیگر نونا اکای موجودان 2400 دیگر نونا بریم بکفو تمام اکای هیکمتلو جو افرا پیش شیران 900 کارت دوازده میری دارشی رقم 2 4 اختای رقم 2 11 رقم 3 21 رقم 4 11 رقم 5 22 رقم 6 10 رقم 7 10 رقم 1 11 اکو بگو رقم 5 رقم 6 میره شیرپلنگو و 22 زد میره درش رقم 6 هم در بود ولی هم از پیشهای شیرنا اکادمی یک لایکی رو میزنیم ولی یک رو تاریخ نمیده شیرپلنگو زنده و سربلند و خانواباد باشه توی در این خانه مبارک شود لبرگدی لو میگه رقم 5 رقم 6 دیکت میشه شیرنا زنده و سربلند باشه اکادمی خیم دوباره هیجان بگیم او نه کنی شیرپلنگو هم اکثر شده اکادمی ما
بریم رقم 15 رقم 6 میشه نه 5 اکای شورا شپالانگو 5 اکای شورا اکاکمو اکای شورا 1200 دیگه اکای اکمو 5 اکای شورا اکای حکمت‌جان 800 دیگه اونا اکای گرگ شپالان 3400 دیگه اونا اکای موججان 2200 دور دیگه اونا بریم در رقم 6 رقم 6 20 رقم 7 اکای شورا 7 22 رقم 1 20 رقم 2 شپالانگو 11 رقم 3 10 رقم 4 10 رقم 5 21 خوب رقم 1 رقم 1 من اشاکدونو رقم بر 22 بر میوشکن 10 لابگادی جابگادی لابگادی لابگادی جابگادی لابگادی لابگادی لو اولای از ماسای نمو جتا زماسا جتا کامل با نمو تکیمه پدا من در شکدونی ما زنده و سربلند و خرابو بشین تو در این خونه مبارک شد لابگادی لابگادی لو ای دوست بیا که هم در شویم نه رقم ما رقم 1 همانا بولدور شکارانگو رقم ما زنده و سربلند خانوابا بشین توی در این خونه مبارک شد میگه من درشه او میگه من گلش شده بریم بخدو ندیم شکر اکای گرگل جون ای دو گلش کشش نه بخدو کمیته نه در درستی زد درست کشیدم اکای شورا شپالان 1600 دیگه اونا خیلی دادیم میریم اکای مطلو شپالان 700 دیگه اونا اکای گرگ شپالان 3200 دیگه اونا من درشی اکای موژیک شپالان 2000 دیگه اونا کجا میریم اکجا بخشای دو اکای گرگل گلش کشا که پیشگی از اکجا گرگل شد او میریم رقم 1 21 رقم 2 3 کرول رقم 3 22 پداش چسبیده رقم 4 رقم 3 20 رقم 4 11 رقم 5 12 رقم 6 11 رقم 7 11 اوش رقم 3 رقم 2 اوش رقم 3 میریم اوش اکای انا گرگا واسه کارو با میوشکای دستم با معلومات من درسی بزن رقم 3 کوتاه بکشه پلنگو دو شش گل گابل دو شش گل باشه دو شش گل بکشه پلنگو آو مگه میریم دوست اون باشه کی عدس دوست از پریشانی و درموندگی میرم اخیرا من رقم 3 همونا بولدور شپالنگو تا اون دوستان رو گم کنه دوستان مهربان رو گم کنه در جهان به دوست بودن مشکلات میریم اکای شورا شپالان 1400 دیگه اونا اکای گرگ شپالان 600 دیگه اونا اکای گرگ شپالان 3600 دیگه اونا اکای موژی شپالان 1800 دیگه اونا میریم اکای ورزوب شپالان اکای ورزوب خصوص میریم داشی رقم 3 هم دا بولدوری رقم 3 20 رقم 4 11 رقم 5 20 رقم 6 10 رقم 7 11 رقم 1 12 رقم 2 23 رقم دادم 11 20 20 11 میگیریم 12 میگیریم 11 میگیریم 10 میگیریم 11 میگیریم شپالانگو 3 و 5 برای کرد 300 بریم اکوی برادر ما همان برای کرد رقم 3 و رقم 5 300 سه نشون اچو میریم او اکو بوی برای خیلی من درشی правильно буду афкинам правильно буду акай шура рақами 7 мерим акай шура акай гирг 26 мерим акай мужи рақами 1 акай шура акай гирг 26 акай мужи рақами 1 мерим акай акимо рақами 4 да барам дорӣ навис на дорад акай акимо дахол мешина акай ҳикматулло рақами 4 да барам дор шена 4 бара тамом акай ҳикматулло 4 бара гап нест мерим шепалами хатуда 1800 боша шена акай ҳикматуллоҷон дурума накаҷон акай акимо акай ҳикматулло дурума накаҷон мен дар штада акай чор мешепалангу гилада овтар кардем кафона сар кардем гил набуде автомат автомат так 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 دوست اون باشه که گیر دست دوست در پریشانی و در درموندگی این دستم شپالنگو همه کش کنه همون بگیم همون بگیم زنده و سربلند و خانواده باشه توتان دوستان رو گم نکنید
دوستان مهربان رو نکنید. در جهان به دوست بودن مشکل است. مشکل آسان کنید و پسان رو نکنید. بریم. رقم 7 اکای شهرت. لما توغل کشیدم 35 رقم اکای شهرت 1100 روبل دیگر اونم دارشی. اکای گردو شش 3600 3000 اونم دارشی. اکای مجوجون 1500 اونم دارشی. انا اکای حکیم و شیرپلنگ 300 روبل دیگر اونم دارشی. 35 سال شما می اچور کشیم شیرپلنگو. بریم. او بریم. میکفون خشه پلنگو. میکفون شه پلنگو 1807 اوکی بوده. یک کف اوکی بوده. بریم درش. رقمی 4 26500 اوکی 26 نوشی اکای کرک اختی گو. رقمی 4 رقمی 4 شه پلنگو بریم. رقمی 4 11 رقمی 5 رقمی 5 21 رقمی 6 رقمی 6 11 رقمی 7 رقمی 7 20 رقمی 1 رقمی 1 10 رقمی 2 رقمی 2 10 رقمی 3 رقمی 3 22 سه را اوش شوانگی وکار با 22 زاد من دارش عون اگه شی پلنگو هم اکساق شاکر مجوجه اوش شیدن من دارشی گل دا بوله ترزا کس ایمون اوسه من دارشی عون اگه شی پلنگو هم اکساق شما دین دوست آن باشه که در دست دوست در پریشانی و در درمونگی من دارشی سرزا رقم شما منیم توتاون دوستان رو گرام کنیم هم اکساق شما دین عون اگه منیم گل ترزا بو میگم این رقم بسیار نمیدونم چی میگم میزنی زدن آید بیشی پلنگو سه میرس همه که دیگه شاشری نه گاز اکای یوسف خودل اکای گر اکای شهرت شی پلنگ صد دیگر اکای موتور شی پلنگ ده صد دیگر اکای گر 2800 دیگر اکای موجیک 1500 دوش اکجون 1500 جمعی 1800 3300 درخت همینوش بکنیم 3100 رو دیگر نیم دارشیم رقم 4 20 5 11 6 11 7 20 1 20 2 23 3 10 شی پلنگو بو رقم 2 میره رقم 3 و 23 او میگه وقتی اون هورو گلی автомат کنه تق من دار شکل ما سیم دوبرو پجال و شی پلنگو زنده و شکل ما هم اکثر شکل زنده و شی پلنگو به دار چی درا اوش شاگرد تا گرگا میرین علت دار چی هم دادی همیشه یودیت همیشه میریم اکوی ما میریم اکای شهرت شی پلنگ 900 و 700 روبل دیگر دونم میرین دارش اکای گرتو شی پلنگ 100 روبل دیگر دونم اکای گرد شی پلنگ 10800 و 3200 روبل دیگر دونم پرای نکا اکای موجیجون 2900 روبل دیگر دونم پرای نکا میرین دارشی 3 10 4 21 5 11 6 نموز 20 21 او هفته وقت سه بعد گپ کنم وقت نکنم ببین خاور وقت بریم توریست رقم 12 همین بکشیم تموم 2 اکتبر نموز
11 بو رقم آکادون کارتون هم میکشم وقتی نه سوال 9-20 جایی من خودم نه 19 میرم آکادون ما وارم دوشه پلنگی کامپیوتر کاتگوری یک پاک کامپیوتر داخل میاد خود دار در تلفن 19 شد ولی آکادون نموسخم آکادون هم وقتی میخوره چه پلنگو شام خونی میری ده هفت خیلی دیگه دو میکنیم ده هفت خیلی بود دو میکنیم بعد شام میاد دو برای بازی دو میکنیم چه پلنگو نگاه نموز ناخن بازی رو بگویم خیلی که چه پلنگو میری آکادون میگم میگه همه پاس شد ها آکادون میگم 2900 آکادون نه هوز دواسه آکادون میروی میکشه نه آکادون میگه 2900 دیگه آکادون حکیمو گودار خدمتون رقم سه بعد پیروز میگیره که حکیمو دو سه خوله آکادون شما یک سه گال آکادون میگه زنده باشه آکادون خیلی بزرگ است آکادون حکیمو بعد پیروز دو سه میگیره اون شاه دو شش یک سه یک سه میام باید تو همه کشه پلنگو اکای شورا جون دواسه بنس مکان شوراتون اکای حکمت جون دواسه بنس مکان حکمت لویون اکای حکیمو تمام توغریار انا اکای که بود تمام اکای گیر خاک تمام روزان اکای انا مجیون سون تارو میکشه نه زنده و سلامش 1000 ما اکادمی بازی کرد 2900 رو کرد ولی گابلیس خب خدا نگهدار شما o zaman اکای گیر خوش ما اکای گیر زدن 3200 إيه رقمی 7 زدن رقمی 7 واسه ولی زد رقمی 7 زد 700 دوش 1300 رو دیگهش کارش کرد 1300 دیگهش که من همون پلیس میز میکنیم دارش
Akacolu ha bak sakşa şöyle. Rost میگه خوی. Akacolu ha bak sakşa şöyle palango bexajon. خدا نگهبان فیلشتم. با شاید که فیل بابا خودم زنگ زنگ به دوش که چخشم یک خونه باشی. نه برای خیلی. اکه شیر سهرو رقم یک خوله میگیری اکجون. ببین رقم یک خوله من بچه‌ها فرار میکنم هم آمده داشته پلنگ رقم خوله بود میشم. حالا здравствуйте. Это Шеврот? Вин. Budur akı Şevrot. میگی تمام اکه شیر سهرو رقم یک. شیر سهرو رقم یک بریم دارش. اکه شورات از گفته میبویا بکفون. کلمه. او اکه گرگانی ما شما زندگان هستن. میریم. الو اکه ایمتون سلام علیکم اکه. اکه جان سال بیخ بکه جون. اکه بوزه سال کلمه دور بجنگیم. هاش شما میخوای خود تمام آموزش بدن خود پس میشه که اگر کارت نزند. شما که جون. اکه گرگ همینجا. اکه شورا همون اکه شورا جون هم اکثرشون شوینا. اکه شورا همون اکه شورا. او اکه شورا همون نمیری. اکه شورا همون دار. اکه شیر. اکه گرگ سوید. اکه گرگ. همین جای میریم. اکه حکمتلو. خیلی خوش همین بدی رقم خورد میشه. اکه شیر رقم یک. برکت هم میکنیم. اکه حکیمو. دستا دوی سرگم یا. میریم. اکه حکیمو اومد اکه. اکه حکیمو اومد اکه جون. اکه میشه ما بچه فرار کشیدن. او اکه حکیمو رقم سه. دستا دوشی سال بود دیگر اکه جون مخشون اکه. اکه شورات 1300 کارت دبوزن و 1100 دیگر اکه جون. اکه گریشش دو 3200 دوشی. اکه حکمت رقم چون او میشیم. اکه شی سهرو رقم میکشیدن. اکه شی سهرو رقم یک رقم میکنه بوزه سهر میکشه پرنگ ماست که پارت میشه. اکه شی سهرو رقم میکشه پرنگ. بوزی یک سه پنج سرش دکه. بوزی یک سه پنج سرش دکه. چقدر اکه میجون گفت نفهمیشه نه. اکه شی 500 پاکت چورتا دیگه شونا. اکه میجون رقم میگی شی پرنگ. اکه امید. ای بلا ما چی میچوره کنه بچه وقت دو. بلی. بلا چی میچوره کنه. بریم. اکه شی سهرو رقم یک اکه شیرم می. اکه اکیمو رقم سه 1009 اکه شورا رقم 50 1100 اکه جون. بریم. اکه شش شی پرنگ 3009 اکه جون. اکه حکمت شی پرنگ رقم 4. او نمونه بریم. اکه رقم یک اکه جون اکه شی 400 دیگه نمونه. هم اکه سخت شون شی پرنگ بوزی از سال میکنه میریم در رقم 7 دیگه رقم یک میریم.
همون میگه شیر پلنگو اکل اومد همینجا اکل اومد جون زینه و سربالان و شکل ما هم اکثر شما با جای دودان سیلکه باران تلفون پامو جون احمدم کلیپ شاهم عبدالحلیم روی فیسم یه در شکل ما هم اکثر شما شیر پلنگو دوست اون باشه که گیر دست دوست در پریشانی در درمانی بودی در درمانی در کجا کرد اکل اومد جون در اینجا نه بودی صدوره اکل اومد جون اکل اومد افیر پیش بعد یک رقم چورا بگی شیده میری رقم یک 11 شیر پلنگ ها مقصد شما که داریم رقم 2 12 میری شروع رقم 3 10 رقم 4 11 رقم 5 20 رقم 6 شروع 10 رقم 7 20 شیر پلنگو بور رقم کشید 20 یه بچه 10 میگیریم 12 میگیریم 11 میگیریم 10 میگیریم اکو بالا رقم 5 رقم 7 بالا کشی پلنگو مرحمت بالا درو اکا جون ما هم افسر شوید بالا میدونیم رقم 5 رقم 7 بالا کن میریم 5 7 بالا کشی روی نه اکا گرگانی دو شاش میریم اکا گرگانی دو شاش راست شی پلنگو اکا رقم 3 اکا رقم 3 میریم رقم 1 4 داوای سربلا خونمون شی پلنگو 1 4 سویگو رقم مرحمت 4 خولیه اکای شیر صحرا رقم یک کمگی شیر صحرا رقم یک کمگی رقم نمونه یک سیلکم پارتو با چول دونن شیرنا رقم یک که چول خولیه شیر پلنگو اکای شیر صحرا رقم یک فلاورم دو رقم جون میریم ها مقصد شو اکادون رقم یک که چول خولیه اکای شیر صحرا بچه همینجا بشه آوز تابلون شیر پلنگ رقم یک اکتای شیر نا میره درچی 5 رو کجوری ما اکو رقم یک چو اکو با در این کار برای سیلکم پارتون در بچه فرود کنیم خولا میره درچی هم مقصد شو شیر پلنگو هم مقصد شو زنده و سربلان میشه میریم اکو رقم چول گاب نیست حالا که شیر پلنگو رقم 5 رقم 6 میریم یا فرمون 1500 باشه شده نبادا گاب نیست اکو گاب نیست یک دو سه اکادون میریم اکه حکیم شیر پلنگ به 100 میلیون و 700 پارت شیر نه میریم 3 و 4 اکه گرگ شیر پلنگ 2400 گرم میریم داشی اون میگه ببین اما اکه شیر با حیرون یا اوست باشه رقم 6 20 6 رو شدیم اکه شیر همینجا اکه شیر میریم 7 12 1 21 2 23 رقم 3 10 میریم رقم 4 10 میریم رقم 5 11 شیر پلنگو بور رقمی 2 اکر او شامگه با 21 زد پراوینا اکای شیر او اکای گرگ او شیر پلنگ از خانه کارتون میریم اکو رقمی مرحمت بدریم رقم میگه شیر نه هم اکثر شما کدون رقم 4 خولیه اکو در بودی پلاتو رقم 4 خولیه اکای شیر همینجا اکای شیر صحرا میره او شاکای انا گرگ شیر پلنگ اوش گرگ میره در رقم 3 هم در بودی شیر پلنگو من چیزا امیدی مردم دارم میریم اکو رقمی رو دور شیر پلنگو رقم میگیم شروع نه اکو رو دور رقم میگیم شیر پلنگو هم اکثر شانه دوست هم باشه که گیر دست دوست در پریشانی و در درموندگی میریم اما چمی اکای شیر همینجا هستی نستی و بسید در پارت شیر نخید نستی میریم درشی
همون که میکردن اونم مونده که سیکا پارتون دکفون همه هم میکشم خوبی نکنه سیکا پارتون بچه ها فهمیم که میریم دارشی موزه گل که بشه پلانگه بازده گل که نمیشه شده نه میریم دارشی اوزه سوکون کنون اکه اونجا صد دیگه دونا اکه شورا شیپان صد دیگه دونا اکه گر شیپان 10400 جمع 1500 3900 3700 دیگه دونا میریم اکه دیگه تو نصف اکه شیرم نصف پول دیگه من میگم اکه شیر خو همینجا باشه او سلام رو شیر نه یک سوال پایین که تو ده کیلو اکه شیر خم یا 400 دلار تا جو دارشی نه ولی پاس میکنم بخدو بولدینگه که 12 باشه کارتون چه میبره شیپان به اسم آگاه کنم نه وی پدر ناله ختمه هد را کنم شاید در کنم تا خواهی ختمه هد میریم اکا جونوی من اکمه هستی که شفاکشو میکنیم چورا او میگه میریم هم اکساق شوی شوی گلا دا او تا کردن که فون اصلا کردیم میریم اکو رقمی odamı bu tevki var oğlum pırçanın. Akome diyorum akşam gün şey falango. Akşam çor xora ben silke parto akome benim aymaydı akşam çor xora şerina. Merin dar çakadın هم اکساق شوی شرina زنده و سربلند خانواده باشین توی در این خانه مبارک شما من دارش لابرگدی جام گدی لابرگدی دو نه دار شکه جنو اکو میدونی شد من لکه شد من ادامه فایل کشه نه هم اکساق شوی اکا جنو او میگه شی پلنگو اکا گل داره بخواد اکا گل سیکا پارت این دو پاره میاد که زایی به زور ممکنه یا دابوزی تن سیکا پارتی او اکا گل نه خالی سیکا پارتو شده نگو اون سیکا پارت اکا گل سوسی تو من تو زایی به زور کنه گات ها دابوزی تن سیکا پارت بیرون دابوزی با سیکا پارتو میریم خواهد توی خپافتون که بچه میبینم میریم اکای شیر اکام یک چور ده سال دروب دیگر باشه نه میریم دارسی همه دا بود اکای شیر همینجا اکای شیر میریم اکای شیر همینجا اکا جون دابوزی نیست خواهم اکام هم کرده میگه گفشنی بابا میتشم یکی من اکای شیر همینجا اکای شیر اکای شیر همینجا اکای شیر اکور اکامی چور خوله یک چور خوله و اکا نمیشه کلشا پاس میکنم بریم اکای شیر همینجا اکای شیر اوخه اکای شیر می باشه همه فیل پدنال تا پیش که اکا ممکن مونده دم میتونم فهم کردن ها رقم یک چورا میگه اکای شیر بچه فیل پیش دابوزی بیش اکای شیر نباشه بخل کارتا پاس میکشه میوخی بریم رقم سی 200 گل مگه که رقم سی 21 میریم رقم 4 10 میریم رقم 5 30 میریم رقم 6
11 بریم. رقم 7 20 بریم. رقم 1 20 بریم. رقم 2 22. Bu raqam ako ham aksar şöyle parango. Sem dobro pajama bugün şey parango ham aksar şöyle. Dünya ham acaba vali vatan daya ki bugün şey parango. Ham aksar şöyle zinde و سربلند خانواده شیم. توی در این خانه مبارک شد. لبو گلی بگیم رقم 5 رقم 6. Akay şuhraga o şaşena. Totavonun دوستان رو گم نکنید دوستان مهربان باشید. در جهان به دوست بودن مشکل است مشکلات رو خسارت نکنید. نه در هم اکثر شوید شفرانو. ای دوست بیا همدرد شوید. ای دوست بیا همدرد شوید. ای دوست لبکه جان اکا. بله خیلی رقم 5 و 3 اوه بریم. رقم 5 و 3 در شفرانو. حالیتا و پیش میگیم هم اکثر شوید نه. گلاد دا او تا کنه که خونتخون اصار کنید. برین دار شکر کنیم 5 و 3 شوید نه. برین جانون الله و پیش امیده پارسه و برین دارسی. اکه حکم و شیپانان اول دنیا اکه شورات شیپانان حضور انا 300 روبل گلم برین دارسی. اکه شیر اکه گرد 3500 گلم اونا اکه شیر اول دنیا برین دار شکر کنیم هم اکثر شوید رقم 3 بسیار بریم رقم 7 22 رقم 6 بیشتر رقم 7 22 رقم 1 20 رقم 2 10 رقم 3 شیپالانگو 22 رقم 4 شرینار 3 دما رقم 5 شیپالانگو 11 اکالیون بو رقم 4 اوشن رقم 5 شرینار هم اکثرشون شیپالانگو زنده و سربلند خانواده بشه توی در این خانه مبارک شود لبو گلی شرینار زنده و شکر با اکا حکم جون پافتور شرینار اکا حکم پافتور بریم رقم 14 رقم 5 میشه اکای و مردم سلام علیکم شما اکای و مرد خودشون شیپانان سلامتی و صلح سنتین میریم پافتور تا اکای اکای میریم داشت 14 رقم 5 میریم همه بولگاری شدن اکای و مرد 14 شدن سلامتی و صلح کجون اکای اکای شوراجو 1100 رو دیگر دونم اکای میریم داشتی اکای شیری خوشان اکای شوراجو خوشان اکای هم اکسا خوشان میریم اکای گرگ شیپانان 3300 دیگر دونم میریم اکای شیر رقم 4 شیپانان 400 رو دیگر دونم میریم داشتی او مگه من شیپانانگو شیگری خدا کنم آجون الحمدلله صلح سین شده که صلحش من که سلامتی صلح رقم 5 شیپانانگو 20 هم اکسا خوشان شده اکای شیر دیل تیگی رقم خولت 21 بیتر خولی میشه که رقم 7 12 8 رقم 1 20 رقم 8 هیچ کنه 20 اگر عمر بزرگ کنه رقم 3 11 رقم 4 31 اوش رقم 4 میرم رقم 5 همه در مورد گوری همه در پشتوی گل در بوله تریزا کس تایمون نوز کنه خوش میجوش بیزا برین دارشی بولش شیپانانگو او میگه شیرون نار زنده و سربلند خانواده‌اش شیرون برین دارشی توتا و نه دوستان رو گم نکنید دوستان مهربان رو گم نکنید در جهان به دوست بودن مشکل است مشکلاتون شده کسان رو گم نکنید ای دوست بیا همدرد شد اکادیون و صبر نکن اون شدویت شیپالانگو در اکادیون سرکر رقم خودش هم بجنگه شیرون رقم خودش هم بجنگه اکادیون ما زنده باشه شیپالانگو هم اکسر شده تو رفتنگی اکای شیر نخواهید شد اکادیون اکای اکیمون شیپالان 600 پاوردی 400 دیم خوب میرم اکادیون اکای شورا شیپالان 100 رو دیگر اونو میریم اکای شیر اکای گرتوی 3100 رو دیگر اونو میریم اکای شیر 200 رو اتوی 800 رو دیگر اونو میریم دارسی اکای شیر 30 دیگر خانه شده اکای 5 20 اکای اومجون روز اکای من رقم 6 22 خولی نیست اکای صبر که میشه اکای رقم 7 20 رقم 1 اوقاتی خولی بود فعال کنده بودی 10 رقم 22 رقم 3 10 رقم 4 20
академия ма рақами шашиду барака марҳамат барамедони 300 рубли ако ҳам аксар шо шепалангу э дар то миллион шепалангу ванаша рақами шаша рақами ду мери дарси барадару марҳамат ака акму рақами 3 мери дарси одамои рақамдуро умеҷон се гил тадавара шенар мери 5-7 акаҷон гирифта мери дарси ана акаи шӯҳрат акаи 5 рақами 7 акаи умеҷон 4 гирифтай мери акаи умар рақами 1 акаи умар рақами 1 акаи умеҷон рақами 4 мери дарси акаи шердил тигр акаҷони ман сабр мекунед акам сабқа мешава акаҷони ман ҳамин ҳозир холӣ мешава шепаланг акаи умарҷон рақиста мекунем акаи умеҷон рақиста мекунем шепалангу мери дарси ҳам аксар шӯшера зиндау сарбаланду хонобод бошед او میگه 1800 اشتراک کرده میشه شیپالنگو ما با شما هم طرفا میفهمیم هم روحان هم جسمان او میگه میگه کجنو دوست آن باشه که گیر دست دوست در پریشانی و در درماندگی تو خاکدون درخمو دوباره پس شیپالنگو ادبوزی پاسه بوزی داشته نه میگه درس اکای اوماجون اکای انا نوشه اوماجون اکتر که شش شده هم شیپالنگو 1800 اشتراک شده نه 1800 اشتراک شیپالنگو بریم اکای سر اکای حکیم و شیپالنگو 100 روبل دیگر دونه اکای 5 هم اکای شوهرات شیپالنگ 300 روبل دیگر دونه بریم اکای عمر رقم 1 راکتا اکای اومجون راکتا ادیو اکای شیلیو رقم بدون راکتا کجون بریم کی پارتو اکای اومجون پولش اومدن اکای اومجون اومد پول آره اکای عمر اومد اکای عمر جون اومد شینا بریم جانون تو خواهی گناه بازم پارت کنم اکای عمر جون 200 گه با من پارتو شیپالنگ دیگه 500 مونی بدهید واسه اکای حکیم رقم 3 شیپالنگ 100 اکای شوهرات 5 300 اکای عمر رقم 1 ایروزاش او 200 پار می پارتو کردم اکای اومجون رقم 4 او من دارسی میریم همه در برد بوری همه پیشروی میره شیپالنگو رقمی 7 کس مثلا او شان نزدیک رو افتادن شیپالنگو رقمی 7 شرینا دا رقم 1 شیپالنگو 22 رقم 2 شرینا 11 رقم 3 شیپالنگو 20 رقم 4 شرینا 11 رقم 5 شیپالنگو 11 رقم 6 20 اکادمی بور رقمی 1 او شاکادمی دارچی من دارچی اکادمی وجه 300 شکر شینار اون میگم اکادمی عمر او شان میگم بس شوت 22 داخل اکای اومجون اومد اکای اومجون پول میگه شینا افیرا پیش میشه شیپالنگو همون سر با حضور برای کارت کنم میشه توکا بریم هم اکثر چون شینا زنده و سربلند و خانواده میشه بریم توی در این خانه مبارک شد اکای عمر 1600 رسم دو شیدا یعنی درستی پولی شما رقمتون میجنگیم شیپالنگو میجنگیم یا از رقم دو میریم تا 1600 مون شیپالنگو 1600 باشه یعنی درستی بریم اکای عمر داداس ما 1600 دور شینا بریم اکای حکیم و شیپالنگو او دونا اکای شورات شیپالنگ 100 روبل دیگر دونا اکای انا گل شیپالنگ 1900 دیگر دونا کدومی ما اکای شیر شیپالنگ 600 روبل دیگر دونا بریم اکو رقم یک چون خولیتا خولیش هم میتونه کدونا بریم رقم 2 هم اکثر شون شیپالنگو 20 انا هم تعلیوش خطی 3 10 4 21 5 12 6 11 7 21 1 21 اکادمی من رقم 4 7 1 برکت 200 مرحمت صویبو رقم مرحمت برکت 4 7 1 میریم برادرون رقم 4 7 1 برکت میدونم 200 شیرونر اکای گل 2 6 دوش دای اکای اکمو 3 اکای شورات 5
برای درچی همه در بود بوری همه در باشه پلنگو او شاید کنم میگم 1200 بود اون میگه شده هم اکثر شده پلنگو زنده و سربلند خانواده تو در این خانه مبارک شود در درجه بگه دیگه بگه او زنده و سربلند خانواده شده پلنگو هم اکثر شده کنم سیم dobro پجال و شده پلنگو سیم dobro پجال و ما با شما هم میفخریم هم طرفا هم روحان هم جسمان بریم درچی دوستان بعدی برای اکیدون پس بشم شده اکیدون شوراجون بعدی برای نزدیک هم باید کمایی بریم موزه دوم بتیم بریم درچ اکیدون ما همه در بود دوری شیرونم رقمی 4 نشانه رقمی 5 میشه پلنگو 1200 اوشا بریم رقمی 2 6 اکی گل شیپان 10500 دیگه دونا رقمی ساکن اکیمو 500 پاس شیپان انجام میمونه تا 300 رو دیگه اون اکیدون 300 دیگه اکیدون جون بریم رقم 5 اکی شوراجون با 100 پاس شده من درچی دیگه همه در بود دوری همه در پیشروی 1200 اوشا شده را قدمی میزنه برای درچی گل در بوله تراکتور میگه درچی رقم 5 میرم اخیدون میکه خوشه پلنگو رقم 5 10 رقم 6 21 رقم 7 22 رقم 1 10 رقم 2 21 رقم 3 10 رقم 4 11 اکیدون بو رقمی 7 اکل او شایان درس رقمی 1 او میگم همه در بود بوله پلنگو این درس هم میشه زنده باشه سلامت باشه آباد باشه خانواده باشه توی بباره شد اکل حکیم جان میگه اوشا ولی اکیدون ما میگه اوشا شده نه درسی این نه تو میشه پلنگو دوست آن باشه که گیر دستی دوست در پریشانی و در درموندگی بریم رقم 7 رقم 1 تو تش میکشه پلنگو تو تش هم معموله که میره درس بسیار خانم یک کارت نه بیارم این کارت هم کنش نگم این یک کنش نگم میره اینه که نه ای بیداد میره ساقه کارت نام نوشته نه شروع کارت نام کجونو تمام کجونو سخن او مگه شی پلنگو هم اکثر شده کجونو زنده و سربلند خانواده و شی نکجونو کارت ناو که ای پچکک شده شی پلنگو اگه موریش خدا بگیش من درسی شام شده کارت کسی میبینی چی آمده اکل شام شده شما کردن گپ تا نفهمش بگی شیدن مگزه چو که کردن ما من درسی او میگیم 1 2 3 4 5 6 7 8 9 10 میره خوب بدونید رقمی 7 رقمی 1 میشه فهم پراوینا او شاه خونه شد اکل اومده خونه شیدن میشه اکل یک اتاق شیدن همزور ابلا کنیم به جای شید پلنجم فقط افیت پیش شیدن افیت پیش کمپانی افیت کافو شید پلنجم من درس رقمی 7 رقمی 1 میشه نه زنده و سربلند و خانواده و شکرگنو
نه اکادمی سخن کرده سخناتون در زمین نمیمونه این شغل کن چرا به توی تگیمون یک هم کارتون رفیمه میریم رقمی ها زن رقمی ها گوی شویدن زینده باشه شیف پلنگ او میگه میره درشی اکای حکیم و شیف پلنگون ده سر دیگر اکای انا شهرات نه سر دیگر مکجون سر میتودی اکای انا گرگ شیف پلنگ ده ازور سر دیگر دونا اکای شیر 400 دو دیگر دونا بریم ولی مثل خول بشم به جنگ شیف پلنگو رقمی یک ده رقمی دو 21 سه رقمی سه 22 چهار رقمی 4 20 5 رقمی 5 20 6 رقمی 6 12 7 شیف پلنگو 21 بول رقمی 3 اکاده او شاشنه رقمی 4 بریم همه در بول همه در پشتری شنه اون میگه شیف پلنگو هم اکثر شد شیف پلنگو گلی کتاگی تو اون دوستا گم نکنید تحقیقی نگیم از زنده باشه کوی ما سیم دوبرو پاجالوا دو سیم دوبرو پاجالوا شده بریم دار کنه همین شد او شاک و دونه من اکا میگه بو کارت نو دیگه این شما اکا یک لایک میده شیف پلنگو اکا دونه ما یک لایک میده شیرنا میره دار چرا همین 13 همین 4 همونا بوری همونا پیشنهاد شیرنا زنده و سربلند خانواده باشین ساش اکا که بخواد باقی مثلا خدمت میگم اکا کیوم 700 اکا شورات 700 اکا گیر 100 اکا شیر 200 نه داشی رقمی سه اکا شیر رقمی سه 10 رقمی 4 21 رقمی 5 رقمی 4 10 رقمی 5 20 رقمی 6 11 رقمی 7 21 رقمی 1 11 رقمی 2 12 رقمی 3 10 اکادمی ما اینو جمعش بکنم وارا میدونیم سه سالی 5 7 وارا کشه پلنگو اکادمی ما 5 7 وارا مردم بیل میدونیم وارا وارا رقم 5 رقمی 7 اگر بوم نکنه رقمی 6 میشه پلنگو اکای گر رقمی 6 ده من دارشی بریم اکادمی ما اکای حکیم وجود میگه داره شه پلنگو من رقمی 1 4 سه سویبو شرونار اکا حکیم رقمی 3 اکا حکیم رقمی 3 میریم پس چوارده odama mardum verir akay umar akam yag merim akay umar akam yag merim dashi çormu xolimon akay beri aymaydo akam çormu xolimon davarayı 300 rubla men ham aksa şena zinda و سربلند خانواده بشین توی زمین خانم و برا شوا akay akvardo akam çor هم akay akvardo akam çor اخد akay umardo من فهمیدم یک اگه چور اگه akay akvardo çor دادیم رفت شنا یک اکتاکادو اکا اومد یک همه شینا بریم هم اکساق شون شینا اکا اکواردون چولا اکا نزدیم اوشی چولا چولا اکدن اکا اومدون یک اکدن اکا اکواردون اکتاک شینا من دارشی کات داده 1800 اوشتا شینا پای نشده اکا میشاش بریم اکا میسره بکافه تمام کافه سوپاین اکا میشاش ده اکا گرد 1500 دیگر دونا رقمی سه اکایی انا حکیم و شیف پلنگ 400 دیگر دونا رقمی یک اکای عمر او اکای عمر 1300 گرم اکای تا اینجا خشون شیدا سوزی خوبه اکای باش کامنامو یشیده یکی مرین اکای اکبر رقمی 4 اکای تمکنیم نریم اکادیونوی ما هم اکسات شون شیف پلنگو زنده و سربلند خانواده بشیم توی در این خانه باید باشگی بعد اکای تو یه داو چمن اسمون یکی مدام اکای عمر اگر اکای عمر نباشه اکای عمر اکای امیجون امیجون نباشه اکای عمرای این اکای تو جینجو خیلی شینا بریم درش اکای اکبر جوشی اکای اکبر اکامی 4 شیف پلنگ اکای اکبر اکامی 4 جوشی اکجون
Hamma kasa xuşan şerpalango. Hamma kasa. زنده و سربلند و خانه آباد بشین شروع زنده و سربلند و خانه آباد بشین توی در این خانه مبارک شود میریم اکای اکبر جون کجاشو شیدن میپرتیم اکای اکبر جون پولش آمد شیپالانگو میککنیم میریم دالشی اکای اکبر جون پول دما اکای اکبر ختم بیو پول تمام کرد 1800 اوشا کدوم شیرنا گل دبوره تریزا ریزا کس سرمون روز کنه خوش میجوش بریزا میریم دالشی اکای اکبر من شیدن میریم اکای اکبر جون شیدن میریم رقم میشه شیپالانگو دا یک چور 500 اوکی کجون رقمی هفت شش دا رقمی هفت دا یک چور اوکی شیرنا توشید اکای شیر دیلجوز نشه شیرنا یک کم نمیشه بودن اکاجون روز نشه شیر نگتای میریم رقمی یک دا رقمی دو 20 رقمی ساکه حکمو 12 4 21 5 21 اکو مرحمت نفسانی برا اکاجون رقمی 4 و 5 برا کم نفسانی و اگر رقمی 4 رقمی 5 900 شیرنا میره سویبو رقم مرحمت او میگه میدون شیپالانگو برای 900 روبلی 4 و 5 ورق شیپالانگو 4 و 5 ورق در 900 روبلا اکای ما رقم 1 اکای گل 2 6 اکای حکم رقم 3 اوما اکای رقم 1 اکای گل 2 6 اکای حکم رقم 3 میریم رقم 7 خوری مونده شیپالانگو اکای شورا 7 تنم دوشینا میریم اکادونه من هم اکسان شوی کدونه داشت شیپالانگو اکا دماید 900 روبلا رقمی 7 خوره اکای شورا رقم 7 همون اکای شورا رقمی 7 بریم درشی همه پولش 5400 و شیپالانگو چون شده پای میریم بریم اکادونه من یک اونسی بریم شیپالانگو اکادونه من یک اونسی بریم شیپالانگو اکا اکادونه خود 500 پارت تمام شده شیپالانگو بریم یک اونسی اکادونه من بریم یک اونسی چاب بریم تقسیم بریم بریم درشی گلند او پای کنیم که خونه ساکن شده دوست آن باشه که میره دست دوست در پریشانی و در درونگی میره درشی میریم میره درشی او اکوی من هم اکسان شیپالانگو زنده و سربلند خانوباد بشین آنا 3 و 6 اوکی افتگیه 3 و 6 اوکی میریم درشی میریم 3 و 6 اسمی اوکی میگه اکای اسمی دوسمی که حکیمو دوسمی تموم رقم 1 اکای عمر جون 400 گل ماشینا میریم درشی اکای عمر جون 400 گل شیپالانگو میریم درشی رقم 2 6 اکای گرگ 400 میپارتیشن رختم میریم درشی توی 300 اکای گرگ 300 پارتیشن میریم اکای حکیمو شیپالانگ 500 پارتیشن میریم رقم 3 500 اکای شهرت 200 گل پارتیشن میریم اکادیون ما شیپالانگو اکای حکیم جون 500 اکای شهرت 200 اکای گرگ 300 میریم او اکای حکیم همجا شینا میریم 5400 او شاه آمده اکای حکیم همجا شیپالانگ میریم واقعا پول پارتیده چی بیجاش که
دت میکنم به خودم دور مغزم دت میکنم بعد گفتم پول پارتی داده اکه اونجا باید شیرینه هم اکثر شده شده پرنگو ویگیش 5400 کدوم بزن او شده شیرینه رکتا تا اکه اونجا میکنم اون 3 و 6 دستی رفته گم رکتا 5 10 6 22 7 20 پری 1 12 2 11 3 20 4 10 bu rakam 6 ben bir size o şarkı beni dersi هم اکثر شد اکای گوشا دست شده در اکای حکیمو او مگه میشه پلنگو هم اکثر شده زنده و سربلند و خانوابل داشته دوست آن وجودگیر دست دوست در پریشانی و در پوست و در مو دمش اکو هم اکثر شده زنده و سربلند و خانوابل داشته رقم او شماگه من درسی اکای شورت پاسپور اکای شورت اکای 75 بریم او میگن اکای شورت پاسپور شینر گرد او تا کردیم که پاسپور سر کردیم دوست آن باشه که گیر دست دوست در پریشانی و در درماندگی میره درشی اکای شورت پاسپور بریم اکای حکیم و شیرپرنگ 100 دوش تکه جون نه 500 پای 600 که حکیم جو خدا دو خدا 600 200 دوش تکه حکیم جون 200 2100 دیگه دونه اکای شورت 200 میز 600 روبل دیگه دونه اکای گرگ minus 300 bir dakika çok anlaşmalıyım. 3400 زدی 3100 anlaşmalıyım. 5400 minus 2000 minus 3400 minus 300 3100 2900 anlaşacağım. Akay 40 2900 benim dersi. Akay şey oldu buna benim. Güzel akay şuracım güzel şeyler. Hem aksak şöyle bir rakam haf. Biz rakam yak. Bistiyak. Rakam 2 bistiyak. رقم 3 21 رقم 4 20 رقم 5 20 رقم 6 20 بیشتر سه رقم بلو گذاشتن وارش شی پلنگو بره بعد صدوی وارش شی بود صدوی وارش رقم 1 2 3 1 2 3 وارش شی پلنگو من دالشی برا درو مرحمت صدوی وارم دورشی پلنگو اکای گرس رقم 6 اکای شهرت اکای 5 رقم 7 بریم اکای گرس اکای شهرت 5 7 هم دالشی رقم 4 soyu düşmedi اکای 4 اکای مار 4 نویسم بریم اگر soyu düşmedi اگر قبل بریم اکای مرجان اکای 4 همین کو ندارم و هر من یک کلمه و تونتون میکنم چاله همین بولدینگاری من اکای بولدینگاری که در کانال بازی میکنم کیروش نفتمات شیرنا کیروش نفتمات بریم همون شیف من برگرد دیگه میگم خویوشون گرانات او نار تو میشه فلانگو من دارشی اکا و مردم چون اکتا شینا یک نشونه رقم دو میریم زنده و سربلند خانوابا بشیم خودتمون میگن که پراکنده لشکر نه اوید بکن 10 بازیگر خوب به از 1000 من دارشی او میگه شیر فلانگو با وارا میشن همون من دارشی زنده و شیر فلانگو نه تعریف رفتم چیم من دارشی او شاکدون و کدوم از شیر فلانگو میرم رقم 2 همه در بود شیرین زنده و سربلند شاکدون ما با شما میفخریم دوست آن باشه که گیر دست دوست در پریشانی و در درماندگی اکه حکیم جو شیری نیوک اکه 2100 کارتا دوباره شیر نختا اکه گرگ 2900 2700 گردونه اکه شهرت 200 روبل گردونه اکه مرجان خطا 200 روبل گردونه شیر نه بریم دارشی
اکو میکروفونم 1200 او شاشه پلنگو ما با شما میفهمیم رقم ده رفته دالشی 22 بعد نیست رقم 3 10 رقم 4 10 رقم 5 11 رقم 6 21 رقم 7 21 1 10 شیر پلنگو گپ تموم بور رقمی دو اکه او شما رقم 3 رقم 23 به درس جانم بهار شده است تو کمی آیی گل دانه در وصل وطن شده است تو کمی آیی گل دانه نه اکادون هم شعر میخوام شما هم ریتم میکنم گلانی شما دوالی باشه رقم 22 رقم 3 میریم او شاکه اکنون فهم من درشی زنده و سربلند و خانوار شیرم من درشی ها اکتب شما خدرم از رقم 3 پیلی میشه خود او اکه اکنون شیر پلنگ 2000 اکه شاهین آه اکه گرگ 2700 جمع 1900 3900 2700 جمع 1200 3900 2700 3700 نشینه میریم رقم یک شو 700 جمع خوش بگی تمام اکه اینجا سال میخوریم میریم اکه شه رقم